ክበር ንገስ ክበር ንገስ
بينها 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 بحتني يسوس بينها نبيت እግዚአብሔር نخيد مسبالو نستحقسكم እንቋዕ ብድሓንን ብሰላምን نبيت እግዚአብሔር መጻኹም ኣብርሑን ቀረባንኮንኩም መደምና ተከታተሉ ዘለኹም ድማ مساي حبيركم كتصليو نزمعت زي قويتا انتي كبل دليلو كنسمع مئنتي برخت كنركب مئنتي نزمت زلو معالتاتنا دما دحان خونلنا مئنتي سكي بحنساب كوينا نتسألي قدس اقزي ابهر ندلسكي هاليلويا راكا تابوشي نرابا ترابوسا تي نتسألاتو زموت قويتا كبرو قديفو زورد املاخ يس هيوتو هيبو زفكر املاخ نتسألاتو راكاتا رابا سارابوشي هاليلويا نتسألاتو زموت هاليلويا راكاتا باسارابوسا نتسألاتو زموت قويتا راكاتا رابوشي هاليلويا منفس قدوس كان عدمو نابل بناس كان عدمو بزمعت زنتاي يخبلنا دليو قويتا راكاتا رابا راباشي منفس قدوس ندلي كالونا ناي كبر غاشانا نسخاخا نسخا زيت خبرو لهيوت كنتون كساراني موغويتا لومي ترخبلنا نبلكا اللونا يس هاليلويا እግዚአብሔር ከምዚ ይብል ኣብ ጎደናታት ደው ኢልኩም ተመልከቱ እቲ ጥንታዊ መገድታት እቲ ጽቡቕ ጎደና አይናይ ምዃኑ ሕተትሞ ብኡኡ ተመላለሱ ሽዑ ንነፍስኹም ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም يس هيوت مرجعي هيوت وساني زاد لي راكاتا راباشي اسكلو معنتي كنوسن نعو خنبر راكاتا رابادا رابوشي منفس قدوس يس هيوتي نسخا بين خاغزايو صلماتا يا حلوني نعخا زي خبر هيوت اي حلون نسكبلو منفس قدوس ادلي كالو خسكبلو بملو حيلي بملؤ لبي بملؤ نفسي نعخا ادل الله نعخا خجلجل وسينا الله سكبلو راكاتا رابوشي انتاي مهرنا قويتا انتاي ارأي حد يقولنا قويتا راكاتا رابادا رابوسا منفس قدوس ندلي كالونا كابكال معلتن العلي لومي الزينا ندلي كالونا تدلين نعخا نزم حبرزي أزيخا تدليو إخا قويتا ننفس وكفنا تدلينا إخا منفس قدوس نابل بنا نعدمك كالونا سخاء تبلوخ نسمع نسخاء اتبلنا نابزخيدو اتبلنا نابزمتو اتبلنا كمزي قبرو اتبلنا نسخاء بينخا إخا قويتا نتناتكا عيوخ نعيو مئنت خنكل لومي حيلي كعتق ازقبا ازي تقل اللخو حيلي كخون تقل اللخو زسنفت نفسي لو معنتي كتسقل اللخو يس زدخمه نفسي لومي حفي لو تسقل اللخو لو معنتي متساق كخون تقل اللخو هاليلويا اتن خريستوس زتن سو منفس ابانا الله راكاتا رابوشي ابزيا عالم زي اطرح زي كنا افتات مصون راكاتا راباسانا بوشي از منفس زي منفس قدوس ندلي كالونا بزيناتكا هلاونت بزيناتكا هلاوي زغبر عيو كله دخامي موغويتاي بسغا خين ملالس ردعنا نبلك كالونا راكاتا رابادا بوشي يس هاليلويا حيل فرسايت بهغوني خاغويتا حيل فرسايت بهغوني راكاتا راباسا لومي بمنفسكخ راكاتا رابادا اسكي تصوعون منفس قدوس نفتي سوزر ايكم انتي اتقونع مقدم انت خارئين ناس كلو معنتي نعو نتصبابيو نمنفس قدوس اسو زي بلو هيوت كنتو نسو زي بلو هيوت كسارة يسرعت سبي زخون اسكي منفس قدوس عدمو مالتكم كوينو بملو لبخم بملو حيلخم بملو نفسخم يس هاليلويا لو معنتي خم وخون الناسكي إذا قبا إزي حدا نجر حيزو خيد نفس وقف ناس حدا نجر حيز ناس كخنكيد من مللاس راح زي كونه يس هاليلويا حدا نجر كاب قويتاسي حدا نجر حيزنا خنكيد
يس نزمنات زغلغلنا يس هاليلويا حدا نجر حنت قال تزارب إلوه حنت قال تزارب ودي دماك حويه كم زبله يس هاليلويا لو ما أنت حنت قال أخلتي يا بسم يسوع حنت قال أخلتي يا بسم يسوع أراكات رباسا يس هاليلويا أراكات ربوش إن ربادا ربوسا أينا يتقنع مجدي أينا يتقنع مجد خرئنا من أنتي عينتنا خفته منفساوي عينتنا خفت يسلومي ندلك كلنا نبلون قويتا منفس قدوس يس بزد لينا زبله كتركبلنا لومي نتصللونا نسخ عبي خان بلك كالونا نسخ لعلي حتونا خان بلك كالونا نسخ لعلتن حنا ان حسبو خان بلك كالونا نسخ نحنا يس هاليلويا لعلي اتي نلمنو إخان نبلك كالونا أو قويتا منفس قدوس لومي نزقوبا إزي كتنجربو تصل الله فوسي كخون متصقان كخون مسبر تختصقان بلا الله بشميسوس قوس لزبالة كزنان تصل الله يس نسخا لوهي خا قويتا لبخادم ما تحوتي قويتا كومي خادم ما نعانا مهير كانا مو قويتا لومي ترخبلنا نبلك كالونا لومي ندلك كالونا قويتا رابا شي رابا شينا عرفت تدلي دو يس أب قويتا تعرفوا تدلي لورن لوم عنتي راكاتا باسانا بوشي يس أب قويتا نعرف دلي لويتا يس هاليلويا راكاتا راباسانا ماندو سارا بادا باسا يس أنا لو وهيل بيون تحت أرعتي فوكيس صوريون قليلي مو أرعتي صرو خبايون تمهرو ننفسكم كعرفتي كترخبيكم كم زبلاك قالوا يسلو ما أنتي عرفت تدلي اندحر الله نفسي تحللوا نفس لو ما أنتي أبقيتها عرفت له بشميسو سلام الله أبقيتها ملوء بملوء بمتصقع أو بمدقاف عرفتي سلام الله أسوخ أنا عالكاي أسوخ أنا عالكاي بيسوس سمراكا تراباسا اتزبلك هاقبر لومي اتي قويتها زبل الناس كنقبر لوم معنتي راكاتا بوشي يس هيوت وساني يدلي مقدنا ممرات نحنا ديسيجن يدلي بشم يسوس يس هاليلويا انت اخوسين كزلخ حوي انت اخوسين كزلخ حفتي نعو ختقلقلي يس وسين كديخي نعو ختقلقل وسين كديخ حوي يس هاليلويا انا لوهي بلكالو يس انا لوهي يس لبي تحوت ارعتي فوكيس صوري ونقليلي مو ارعتي صرو خباي وانت مهارو ننفسكم كأعرف تخترخ بيخم أيناي مقدي يتلكع أيناي مقدي يتلكع يس نفسي تحللوا إن حر الله من رجع إذا خخون عرفتي كتركب أبي يسوس لومي إذا من رجع أنا خخون نسكا سكلو حلنوا بلبهم توهبوا سكن منفس قدوس توهبوا لو ما عنت بيسوسم توهبوا منفس قدوس دليلنا له قرباي ابلنا له راكاتا ربادا دابوشي كابتم فاسنا زقرب منفس قدوس اوش تنازلو يس هاليلويا نعو خنا سمردينا ابز مدر زلنا ويس بستفل علي نجر تتحيزنا تتقلل فنانا لنا سكلو ما عنتي كابز تتقلل فنايو نجر كنوص ادللو قويتا زتت ألالفنا ينجر كوت أنا قويتها إدللو إسكنا برانا نمن مسل إسكنا برانا نمن مسل نيسوس دو مسل ريكاتا رافادا دا بوشي إسك سبات أبانا مت يوم يعرفوا دو سبات أبانا نحنا تزاربنا يوم يسوس كم تزاربوا ميسوم عمدو إسكالو معنتي إسكفتشوا نفسهم إزقوبا إزي بزنا جرزي قويتا يحطولو يس هاليلويا عرفتي زي رخبة نفسي أب قويتا عرفتي الله أب قويتا سلام الله ملو بملو لومي وسانة ناب قويتا كخون كمتي دانيال أفتي ناب بابلون استمارخو لؤوان كمو لك كافتنا بابلوناوين مقبي كبلع نخيب اللع زحلنا لو ما عنت دمان منفس قدوس توهبوسك يس هيوت ناي وساني هيوت وساني دليو يس أيناي مرجع مريض كازلخا ونيسوس تقلقلو لخا يس هاليلويا يسوس جن أبا خير اللودو يس عرفت رخيب كادو اللخا بيسوس يس نسخة زي عرف كخالقت كتعرفاي تخيلني خا لو مسكا ناو
معرف يخون بالله بيسوسم صار قويتا خن صوري تواهبنا صار قويتا خن شكامينا تواهلنا بيسوسم لو ما أنت زنجر زخون تصل الله بشم يسوس فقد كامبر فقد أيخون كم زبله فقد كامبر فقد أيخون اسكتب النفس لو ما أنت عرفت تركب يا بشم يسوس يس أبز مدرزي حد عيالله بشم يسوس يس بخنتو بزيت أنت أمانتي بشم يسوس لو ما أنتي راكات رابوش تتحزت نفسي يس لو ما أنت حرنت كونت تصل الله يس أجماد استطلالفت نفس لو ما أنتي أجماد أخبت تصل الله بيسوسم ندحريت زقوات أجماد ندحريت زقوات أجماد كبت تصل الله بيسوسم سماياتنا يترى أيراتنا يترى بيسوسم سمايات يترى تطعنو أجانن تبسم يسوس تقطز قبر زبلة نفتنا يجزي بهر نجار كين قبر كين قلب أمراض حز بيسوسم كبدت زبلة بيسوسم كل على تصل الله بيسوسم سماياتنا يتريو سماياتنا يتشندحو منفسك ينجرب بنا قويتا يفلت أنا بيسوسم لما أنتي እግዚአብሔር አቦይ حجزنا نبلك كلنا دقفنا نبلك كلنا رديئتنا خباخا يزمت قويتا رديئتي سي كابت سماين مدرنز قبر أملاخ يزمت أن خمز بلا بشم يسوس أب قبوتات أين دليون أب سبات أين دليون يس هاليلويا كاب سبات رديئت أين دلن كاباخا جن رديئت ندلي اللونا قويتا رديئت ندلي اللونا كاباخا يت رديئت زركب مو قويتا كاب كالا أين دليون رديئت كاباخا راح يزركب قويتا نوسنا لنا لو معنتي سماياتنا يجندحو منفسكا يفلطنا يس كم تاسبيت زفر كدانكا خمس تنكفت مو خمس حويت تفلطا لو معنتي محواينا خفلطنا تصل له محواينا خفلطنا تصل له اقسالنا كحوي تصل له مسبرتنا خصقن تصل له راكاتا بوشي لو ما أنت زقوهيت نفسي يس كافت منفس كاس تلعله كافتنات كهلاونت تلعله زي أبهير حقوس كخون زي أبهير سلام كخون فقري كخون زي أبهير أبوه يس المات زرقه زرقتات كله خمنقص زي أبهير زي تخلو تخل زبالة خلو بشم يسوس كاب سوري محوب لالخو بشم يسوس زي أبهير زي تخلو تخلي نات كازي كونه تخلي يس مهروتات كله بشم يسوس كاب سورو خحررت الله بيسوسم ريكا تارا بوسا يس أطواركا كن عطا كن لبس كن العل إخات أوي خنا قويتاي نتفحصو يس سيطان راكا ترابوشي نترسون منتج مقوامو انت خنكل نترسون منتج يس هاليلويا راكا ترابوشي مقوامو انت خنكل يس أطوار يس كن عطا والتا أمنت كان العل بشم يسوس تصل له ريكاتا راكاتا راباشي يس أمنت زدخمت لما عنت خطل عال فنحنيح كخون تصل له فنحنيح كخون تصل له بيسوس كريستوس قويتا ترد أملاخيخا يس نزت أوعوخا تملس أملاخيخا نبعت تدرز أملاخيخا يس نتمنم زي كونه يس هاليلويا سب تقبر أملاخي خمو أبخا نوكل اللونا يس أبقل تمسقا أي نوكلن يس زمن ناس خخبر اللون بلك اللونا يس عرفت ما انتي كنركب تصوركا خنتصوري خاتصويع كنا كومي خامي هير كنا موغويتاين عخانت امتالنا يس أتا جمارن دمدامن امنتنا زخون كاغويتا نابخا نتأمت اللونا يسم انت خين حللن أبرخنا دما ولل ما انت خيبل لو ما عنتنا عخا نتأمت اللونا يس مجمرتان مودتان كل برنامجنا قويتاي بمنفسك زي أبير كم راح تصل له زربانا بتأو تقامم بتبب كون تصل له ريكاتارا بوشي يس نبرخت نفوسي نمفتح من انتي خنكون قويتاي
እግዚአብሔር ካባና ጽቡቕ ፍረ ክቕንጠብ ጽልለኹ ብሽም ኢየሱስ እዚ ፍረ ክንፈሪእኻ ጸዊዕካና እሞ ጎይታዬ ሎማዓንቲ ከምኡ ክንኮነልካ እደልለኹ ሎማዓንቲ ከምኡ ክኾነልካ ኩሉ ነገር እጽልለኹ ብሽም ኢየሱስ ሃሌሉያ የስ ሃሌሉያ እቲ ኣብኡ እነብር ኣለኹ ዝብል ከምቲ ንሱ ጎይታ ተመላለሶ ንሱውን ከምኡ ኮይኑ ክመላለስ ይግባእ ኢሉ የስ ኣርአያ ሓዲጉልና ኣሎ ጎይታ ኣርአያ ሓዲጉልና ኣሎ ኢየሱስ ሃሌሉያ ራካታራቦሼ የስ መንግስት ኣምላኽ ብብዝሒ ዘረባ ኣይኮነትን ብሓይልያ ራካታራቦሳ ብብዝሒ ዘረባ ኣይኮነትን ብሓይልያ ብሽም ኢየሱስ ራካታራባሼ ዘረባና ውሑድ ክኸውን ሓይሊ ናይ እግዚአብሔር ግን ክግለጽ ጽልለኹ ዘረባና ውሑድ ሓይሊ ናይ እግዚአብሔር ግን ክግለጽ ጽልለኹ ብሽም ኢየሱስ ንሰባት ዝጠቅም ንበረኸት ዝኸውን የስ ሃሌሉያ ዘረባ ዕሽነት ካብ ኣፍና ከይወፅእ ብሽም ኢየሱስ ሎማዓንቲ እግዚአብሔር ኣቦይ ኣፍና ክትክልክሎ ካብ ክፉእ ምዝራብ እግዚአብሔር ክትረድኣና ነጽልሎና የስ ሃሌሉያ የስ ካብ ኣፍና ዝወፅእ እዩ እቲ ንነፍሲ ዘርክሶስ ኢሉ እቲ ካብ ኣፍ ዝወፅእ ንነፍሲ ዘርክሶ ብሽም ኢየሱስ ሎማዓንቲ እግዚአብሔር ንውስን ኣለና ንኽብርኻ ኣነስ ንዓኻ የኽብር ኣለኹ ዶ የስ ኩሉ ዝገብሮ ተግባራተይ ምእታወይ ምውፀኢ ኣገልግሎተይ ኩሉ ስርሐይ ንዓኻ የኽብር ኣሎ ዶ እብል ኣለኹ ጎይታዬ የስ ደየኽብር ዘበለ ኣባያያ ሃሉስ ከበልዎ መንፈስ ቅዱስ ብምልኣት ግዝኣንስ ከበልዎ መንፈስ ቅዱስ ብምልኣት ግዝኣንስ ከበልዎ መርስ ክንገብራኡ ንሱ ዝበለና ጥራሕ ክንገብር ትናህና ጉዳይ እሱ ክገብሮ እዩ የስ ኣይሕፍረና ንሱ ከም ቃል እዩ እሙን እዩ የስ ሃሌሉያ ራካታራባሼ ራባያና ማንታ ራካታራቫዳና ማንታ ራካታቦሼ ጎይታ በጃህ ردعنا نبلك اللونا سكي فلت أنا لو ما عنتي هلاونتك يفلت أنا يس هللويا راك ترى باشي زمني كبر اللو يسوس بينغا موالي كبر اللو يسوس بينغا بينها بحتني يسوس بينها بحتني يسوس بينها زمني إبرلو يسوس بينها موالي إبرلو يسوس بينها بحتني يسوس بينها بحتني يسوس بينها كلهم معنتي بقويتا بملآت زيت تحزة البات لو معنتي بقويتا تحزة تصل الله بشم يسوس يس هيوت كاوي زفل فيلمو لعل خلون لبخا حلوو كم زبالة رابا شيري لبخا نقويتا هيب كايالو خادو بملآت نقويتا هيب كايالو خادو نتي السوز زبالة كاقال يس هاليلويا راكاتا رابا شي نعو كتنبر وسين كادو اللوخا زمني كبرلو يسوس بينها موالي كبرلو يسوس بينها
goita beinakha Jesus beinakha ዝጫረት አይደለም ዝደገዝ እንደ ኢየሱስ ባሕቱ በይ ንኽብር ኸይንደ ወንኖ ንውሽጠይ ብፍቕሪ ኸይንደ ዘመነይ ግበረላ ኢየሱስ በይንኻ መዋእለይ ግበረሉ ኢየሱስ በይንኻ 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 ባሕተኒ ኢየሱስ በይንኻ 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 ባሕተኒ ኢየሱስ በይንኻ ጎይታ በይንኻ ኢየሱስ በይንኻ ዝጫረት አይደለም ብመገዝህለ ባሕቱ ንውሽጠይ ብፍቕሪ ኸይንደ ወንኖ ንውሽጠይ ብፍቕሪ ኸይንደ ዘመነይ ክበረሉ ኢየሱስ በይንኻ መዋእለይ ኢየሱስ ክበረሉ ኢየሱስ በይንኻ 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 ባሕተኒ ኢየሱስ በይንኻ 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 ባሕተኒ ኢየሱስ በይንኻ የስ ቅንዓት የልዕል እሞ የጨድር ኢልዎ የስ ሃሌሉያ ቅንዓትና ዝተወስደሎ ማዓንቲ ክምለስ ይብሽም ኢየሱስ ቅንዓትኩም ዝተወስደ ሰባት ራካታራቦሼ ጎይታ ክመልሶ ይብሽም ኢየሱስ ጎይታ ቅንዓት ደላዓዕል ንዑ ክትግዝኦ ከለኻ ንቓሉ ክትግዝኦ ከለኻ ንድድሌት ሰብ ዘይኮነስ ንቓሉ ክትእዘዝ ከለኻ የስ ቃልካ ሓቂ እዩ ብቓልካ ቅድሶም ጽሑፍ ይብሽም ኢየሱስ ሬካታራካታራባሳ የስ ንሰብ ክሕጉስ እንተ ዝደልስ የስ ሃሌሉያ የስ ንሰብ ምሕጓስ ኣብ መፈንጠራ የእቱ ብሽም ኢየሱስ ራካታራባሳ ባርያ ክርስቶስ ኣይምኾንኩን ኢሉ ጳውሎስ ራካታራባሼ ድሌት ናይ ሰብ ብዙሕ እዩ ራካታራባሳ ንጎይታ ግን ንእዘዞ ብሽም ኢየሱስ ነቲ ዝፀዋዕና ራካታራባዳዳባዳዳባሼ እስኪ ተኣዚዝካ ዲኻ ተገዚእካየለኻ ዶ ኣብ ውሽጥኻ እስኪ ሎማዓንቲ እዚ ጎይታ የዝኻኽረና ኣሎ ኣነ ለዋሄ ኢልና የስ ሃሌሉያ ጾረይ ጽሩ ብለና ኣሎ ብሽም ኢየሱስ ልበይ እውን ትሑት እዩ ኣርዑተይ ፎኪስ ጾረይ ቀሊል እሞ ኣርዑተይ ጽሩ ኸባይ እውን ተምሃሩ ንነፍስኹም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም የስ ሃሌሉያ እቲ ኣብኡ እነብር ኣለኹ ዝብል ከምቲ ንሱ ኢየሱስ ጎይታ እተመላለሶ ንሱ እውን ከምኡ ኮይኑ ክመላለስ ይግቦ እዩ
راكاتاراباسانا مانتوسا راكاتارابوشي يس جمارن دمدامن امنتنا زخونه غويتا يس هاليلويا نعينا نطمت عينتنا خاب سب نلعل اللونا شرابا دارابوسا اتزصوعنا اموني بشم يسوس انتاي لوكي يسوس اتزصوعنا اموني بشم يسوس راكاتارابا داراباش احفرناني اما قدي اجميرو كسع مودعتا خفصمنا يراكاتاراباشي صوعوا اما قدي زحدق غويتا ايكونن زلنا راكاتاراباسا تزجمرنا يوم قدي مسو خوينا اينا نودو اتو وسانه گن كابانايو اتو نعو ممثال مسو مخان گن نحنا وسانه بشم يسوس راكاتاراباش لو ما انتسكخوم يخونلنا بملؤ لبنا بملؤ حيلنا بملؤ حسابنا نفسنا نقويتا خنفتو كنفقره راكاتاراباسا فقرو قبلبنا خندد يس هاليلويا بحطون لبنا قويتا كمتي أنا تأزازات أبوي زحلخو أفقرون أني عزلخو كم خان سخاتكم تأزازاتي انت حلخم أفقري كتصنعوا إيخم راكاتاراباسانا مانتوس يس هاليلويا يس أكايدا خاي مسلني يسوس فرلو درأيو مالتي بشم يسوس أبي هوتنا درأي يس هاليلويا قويتا ردأنا نزه حزب ردأيو قويتا نفس وقفنا ردأنا እግዚአብሔር ندلك كالونا قويتا مالتنا خوينو ردأيو نفس وقف أبزبيت الزمات أزبله لما عنتي متساق خونا اللو تصل لهم من نققح كخون فنحنح كخون بشم يسوس تصل لهم يس نقص نبلك قويتا كل برنامجاتنا السخام رحيو قويت زمني هاليلويا كبرنا عخايف يسوس بينها وإلي كبر يسوع سليم لبهم يوهب نقويت هالومي زمني يفلت أنا لو معتي كم زحونا يفلت أنا لو معتسك بحثني يسوس بينها قزعني بينها انقصك الله قبل بيوت بحثني يسوس بينها كقدفك عايزمت كقدفك عايزمت كزرفك عايزمت نو ركعتنا مانتا ركعتنا مانتا ركعتنا مانتا كجرت زمت زبله كجرت هونتنا يقويتا ነገር يس ጉዳይና ምስ አምላኺ ጉዳይ ካምስ ቆይታ ይራካታ ረባሽ وأننون يشتي بفقر خير زمني كبر يسوس
ክበረሉ ኢየሱስ በይንኻ ኤላፖስቶ ኤኪያፓ ኤላቶ ኤኪያስታ ኤላፖ ኤካፓ ኤላስቶ ኤኪያንታ ኤላስቶ ኤላላላላ ኤላንቶ ኤኪያስታ ኤላንቶ ኤካፓፓፓ ኤላስቶ ኤኪያንታ ኤላንታ ኤላላላላ ኤላፖንቶ ኤኪያስታ ኤላፖንቶ ዘመና ክበረሉ እግዚአብሔር አምላክ ዘመና ክበረሉ እግዚአብሔር አቦ ግዛና እግዚአብሔር አቦ ንሓሳብካ ክንነብር ዳና እግዚአብሔር አቦ ሓደ ክንዲ ኩላቶም ሞተ ቶም ዘለው ነቲ ዝሞተሎም መታን ክነብሩ ተባይ ተጻሒፉ ከም ዘሎ እግዚአብሔር ንዓኻ ክንነብር ዳና ህይወትና ንስኻ ግዛእዮ ብዘይባኻ ሓንቲ ክንገብር ኣይንክእልኒና ሓሳብካ ክርዳእና እምሮና ክፈቶ እግዚአብሔር ሓሳብካ ክርዳእና እምሮና ክፈቶ እግዚአብሔር ኢድካ ብልዕለና ትኹን እግዚአብሔር እምሮና ይከፈት ዕንት ልቦናና ይከፈት እግዚአብሔር አቦ ክበር ኣብ ህይወትና ክበር ኣብ ህይወትና ንረስና ከይነብር ዳና ንረስና ከይነብር ዳና ንሓሳባትና ከይነብር ዳና ኤላላላንቶ የኪያስታ ኤካፓፓፓ የላንቶ የኪያስታ የላፖንቶ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብቲ ናይ ውሽጢ ሰብና ተንክፈና ኣብቲ ናይ ውሽጢ ሰብና ይሐይለና እግዚአብሔር አቦ ብዘይባኻ ሓንቲ ክንገብር ኣይንክእልኒና ኣነ ናይ ሓቂ ጉንዶይነ ተኻልዩ ኣቦይ ንስኻትኩም ጨንፈር እታ ኣባይ ዝጠብቕዩ ፍረ ዝፈሪ ኣነ ኣባኻትኩም ንስኻትኩም ኣባይ ብዙሕ ፍረ ክትፈሪኹም ተባሂሉ ተጻሒፉ ከም ዘሎ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ናባኻ ምጥባቕ ይኹነልና ናባኻ ምጽጋዕ ይኹነልና ምፍራይ ይኹነልና እግዚአብሔር ዘይምፍራይ ካባና ይበተን በኢየሱስ ስም መንፈስ ቅዱስ ፍረ ብሕይወትና ከዓይር ዳና ሰማያትና ይከፈት ሰማያትና ይከፈት ኣማከልና ተመላለስ እታ ትፍውስ ኢድካ እታ ባሕርነት ተመላለስ ኣርዑት ትሰብር መርገም ትሰብር ነፃ ተውፅእ ኢድካ ኣማከልና ትመላለስ ዕሽነትና ድንቁርናና ዘበለታ ተዓሊ ኢድካ እግዚአብሔር ኣምላኸይ ኣማከልና ትመላለስ ብጥበብ ምልአና ብፍርሃት ምልአና ንዓኻ ምፍራህ እግዚአብሔር ኣምላኽ ኣቦ ሰናዩ መጀመርያ ጥበብ እሞ እግዚአብሔር ምፍራህ ይኹነልና ከም ማሕበር ንዓኻ ካብ ምድፋር ባልሃና ሰዓታትና ንስኻ ግዛእዮ ኣምልኾና እግዚአብሔር ናባኻ እግዚአብሔር ዝዓርግ ኣምልኾ ክኸውን ርድኣና ኩሉ ቃል ዘበለ ኩሉ ስብከ ዘበለ እግዚአብሔር ሰማያት ክኽፈት ስኻ ክትምህረና ልብና ክትከፍት ክትረድኣና ንጽሊ ኣለና بكريستوس ኢየሱስ ስም አሜን ከመይ ሓዲርኩም ከመይ ቀኒኹም እግዚአብሔር ሰናይ ሰናይ ስለዝኾነ እንታይ ይገብር ብሎ ቃል አምላኽ ሰናይ ይገብር አቦና ሰናዩ እግዚአብሔር አምላኽ ዝተባረኸ ይሁን እንቀጽሊና ነቲ ምዕራፋት ኢና ንሪኦ ዘለና እንታይ ኢና ንገብር ዘለና ኢልና biblical theology ዝብል ሓሳብ ኢና ንርኢ ዘለና መጀመርያ ነቲ ምዕራፋት ርኢና ብድሕሪኡ ምዕራፍ ተቕሲ ብተቕሲ እንዳርኣና ክንከይድና ኣብቲ ምዕራፍ ሓደ ዮሃንስ እንታይ ከም ዝረኣየ ጎይታ ከም ዝተገለጸሉ ኢልና ርኢና ነርና ምዕራፍ 2 ምዕራፍ 3 ብዛዕባ እንታይ ይዛረብ ነይሩ ካብ ጳጥሞስ ኮይኑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነተን ማሕበራት ድኻመንን ብርትዐን ጎይታ ጥራይ ዝፈልጥ ነይሩ ዮሃንስ ኣይፈልጥኒ ነይሩ ስለዚ ጎይታ ንዮሃንስ ታኽገብረሉ ከሎ ይገልጸሉ ከሎ ካብ ጳጥሞስ ናብተን 7 ማሕበራት ምዕራፍ 2 ምዕራፍ 3 ርኢና ብድሕሩ ምዕራፍ 4 እንታይ ርኢና ክፉት ደገር እዩ ናብ ሰማይ እንታይ ግበር ኢልዎ ንዓና ብዝነጀው ደይብ ኢሉ ንዝመጽእ ዘበለ እንታይ ክገብረልካ ኢልዎ ክገልጸልካ ኢልዎ ኣብቲ ዙፋን እንስሳታት ከም ዝረኣየ ሽማግለታት ከም ዝረኣየ ኣው ንጎይታ ከምልኾ ክሰግዱሉ ከም ዝረኣየ ዮሃንስ ቅዱስ ቅዱስ እንዳበለ ኢልና ርኢና ነርና ምዕራፍ 5 ኣብቲ ዙፋን ምስ ከደ ናብ ላዕሊ ምስ ተወሰደ እንታይ ዝብል ሓሳብ ርኢና ነርና ብውሽጥን ብደገን መጽሓፍ ተሓቲሙ ብ7 ማሕተም ንዑ ዝፈትሖ እንታይ ከም ዝኾነ ከም ዝተሳእነ ሓደ ብርቱዕ መልአኽ እንታይ ከም ዝገበሮ ዮሃንስ ከም ዝተዛረቦ ዮሃንስካ ኣምሪሩ ከም ዝበኸ ብድሕሩ እንታይ ከም ዝኾነ ሓደ ሽማግለ መጺ ካብቶም 24 ኣይትብከ እቲ ናይ ይሁዳ ኣንበሳ ነቲ ማሕተም ክፈትሖ እንታይ ኢልዎ ኣሎ ብቑዒ ሱር ዳዊት ብቑዒ እሱ ኣብ ሰማይን ኣብ ምድርን ስልጣን ኣለዎ ማሕተም ክፈትሕ ንዝመጽእ ዝገልጽ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ጎይታ ንኹሉ ዝምርምር ንኹሉ ዝፈልጥ ከም ዝኾነ ሽማግለታት ኩሎም ቶም ኣብኡ ዝነበሩ ኣላፍ ግዜ ኣላፍ ኣሻሕ ግዜ ኣሻሕ እንታይ ከም ዝገበርዎ ከም ዘምለኽዎ ርኢና ነርና ናብ ሰማይ ከም ዝተነጠቐ ዝብል ርኢና ኣብቲ ምዕራፍ 4 ምዕራፍ 5 ነቲ ማሕተም ከም ዝፈትሖ 6
ቤተ ክርስቲያን እንታይ ኮይና ኢልና ከም ዝተነጠቐት ካብ ምዕራፍ 6 ክሳብ ምዕራፍ 18 ዘሎ ኣብቲ ናይ 7 ዓመት መከራ ዝኸውን ቀልጢፉ ዝኸውን ነገራት ምዃኑ ሪናያ ነርና ኣብዚ ናጠጦ ኣቢልና ነርና ምስ ተነጠቕና እንታይ ከም ዝኾነ ኣብ ሰማይ ንዓና ንቅዱሳን ዓስቢ ከም ዝኸውን ኣብዚ ምድሪ ዝገበርናዮ ዘበለ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5:9-10 እንታይ ኢልና ኣሎ ኣብ ወፃእ ኮይና ዝገበርናዮ ኣብ ውሽጢ ኮይና ዝገበርናዮ ኩሉ እንታይ ክንበሉ ኢና ጸብጻብ ክንበሉ ኢና እግዚኣብሔር ዝሓትት ኣምላኽ እዩ ኩሉ ዝሃበና ዘበለ ፍልጠት ንበሎ ሃብቲ ንበሎ ትምህርቲ ንበሎ ኩሉ ዝሃበና ዘበለ ጸጋ እግዚአብሔር ኮፍ አቢሉ እንታ ክገብር ይዳሕራይ ምስ ነፍስ ወከፍና ክጻባጾ ቢ ስለዚህ ምስተነጠቀት ቤተክርስቲያናትና 7 ዓመት መከራ የላን ኢልና ተዛራሪምና ነርና ቅዱሳን እንታይ ከም ዝኾኑ ከም ዝሽሎም ኢልና ኣብ 4 ከም ዝኽፈል እቲ ምንጣቕ ኢልና ሪናያ ነርና ብዝሓለፈ ግዜ ንዑይ ክንሪዮን ኢና ብድሕሪኡ ትንሳኤን ፍርድን ዓስብን ንቅዱሳን ካብዚና ጠጦ አቢልና ካብዚና ክንቅጽል ስለዚህ እቲ ሽልማት ከና ክንሪኦ ከለና ዘይጠፍእ ስርዓት ዘለዎ ህይወት ንኣምላኽ ክንነብር ኣብ ቀዳይ ቆሮንቶስ ምዕራፍ 9 ጥቕሲ 25 እንታይ ዝብለና ንርእሱ ድሩቢ ኮይኑ ከይርከብ ጳውሎስ ንስጉ እንታይ ይገብር ከም ዘሎ የሰቅ ከም ዘሎ ብቃንዛ እንዳሃረመ ብኣካላቱ እንዳሃሰየ ይኮነን ዘስምዕ ሓሳብ ስጉኡ ናብ ግብሪ ስጋ ናብ ብልሽውና ናብ ሓጢያት ክደፍኦ ከሎ ጳውሎስ ግን እንታይ ይብል እምቢ ይብል ብጽድቂ ይመላለስ ስለዚ መወዳእታ ድሩቢ ኮይኑ ከይተርፍ ይቃለስ ከም ዝነበረ ጳውሎስ ንዓናውን ክንቃለስ ከም ዘለና ብድሕሩ ኣኽሊል ከም ንውሃብ ጠፋ ኣኽሊል ኣይኮነን ኣብ ግሪካያን ኣትሌቲክስ ክጻወቱ ከለዉ ኣብዚ ኦሎምፒክ ጌም እንታይ እዮም ዝወሃቡ ብናይ ኦሊቭ ኦይል ወይ ከዓ ብናይ ኣውሊዕ ዝተሰርሐ ቡእ እዮም ዝሽለሙ ሓላፊ እዩ ምስ ተዋሃበ እንታይ ይኸውን ድሕሪ ዝተወሰነ መዓልቲ ይደረቕ ኣነ ንስኻትኩም ንወሃቡ ኣኽሊል ግን ከምኡ ኣይኮነን ስለዚ ቃለስ ዘበለ ብኩሉ ነገር መጢኑ ነፍሱ እንታይ ግበር ኢልና ኣሎ ይግታ እዚኣቶም ነቲ ሓላፊ ኣኽሊል ምእንቲ ቅበሉ እዮም ንሕና ግና ንምንታይና ንዓይ ዘለና ነቲ ዘይሓልፍ ኣኽሊል ተዳሊልና ኣሎ ኣብዚ ምድሪ ነብሮ ዘበለ ኩሉ ጽባሕ ንጎ ኣብ ሰማይ እንታይ ክንገብረሉ ኢና ክንሽለመሉ ኢና ስለዚ ኣብቲ ናይ 7 ዓመት ቅዱሳን እንታይ ከም ዝገብሩ ከም ዝሽለሙ እቲ ካልኣይ ኣኽሊል እውን ኣኽሊል ሓጎስ ስለ ወንጌል ነፍሳት ክንምስክር ከለና ካብ ደቕደቕ ጸልማት ንሰባት ናብ ብርሃን ከነምጽእ ከለና ጳውሎስ ንኣግሪጳ ክዛረቦ ከሎ እንታይ ኢሉ ተዛሪቦ ንዓይ ልኢኸካ ኣለኹ ኢልዎ ነቲ ራእይ ነቲ ሰማያዊ ራእይ እምቢ ክብሎ ይደለኹን ንምንታይ ልኢኸኒ ጎይታ ንሰባት ካብ ጸልማት ናብ መንግስቲ ኣምላኽ ካብ መንግስቲ ሰይጣን ናብ መንግስቲ ክርስቶስ የዒንቶም ክኸፍተሎም እንታይ ገይርንሎ ልኢኽንሎ ወንጌል ክንዛረብ ከለና ናብ ጎይታ ነፍሳት ከነምጽእ ከለና ጽባሕ ንግሆ በተን ነፍሳት እንታይ ንሽለም ኢና ኣኽሊል ንሽለም ኢና ስለዚ ኣብ ዝኸድናዮ ዘበለ ሞትን ትንሳኤን ክንእውጅ ሰናይ እዩ ጽባሕ ንግሆ እንታይ ስለ ዘሎ ኣኽሊል ስለ ዘሎ እዚ ነገልገልቲ ዝወሃብ ሓላፍነት ጥራይ ኣይኮነን ወንጌል ንኹላትና ከም ዝኾነ ቃል ኣምላኽ ዝነግረና ስለዚ ክብርናን ሓጎስና ንስኻትኩም ኢኹም እሞ ኣብ ቅድሚ ጎይታና የሱስ ብምጽኣቱ ተስፋና ወይ ሓጎስና ወይ ከዓ ኣኽሊልናን ትምክሕትናን መን ይብል ንስኻትኩም ዶ ይኮንኩምን ጳውሎስ ንሰብ ተሰሎንቄ 3 ሰሙን ምስኦም ገይሩ ምስኦም ጸኒሑ ናብ ጎይታ ዘምጽኦ ምስ እዩ ስለዚ ናብ ጎይታ ምስከድና ንስኻትኩም ንዓይ እንታይ ኢኹም ኣኽሊለ ኢኹም ብኣኹም እንታ ክገብር የጽባሕ ንግሆ ኣኽሊል ክሽለመ ክብሎም ከሎ ስለዚ ናይ ወደ መዝሙርነት ሰባት ካብ ጸልማት ናብ ብርሃን ከነምጽእ ከለና ኣኽሊል ከም ንሽለፍ እዩ ዝነገረና መጽሓፍ ቅዱስ ኣኽሊል ጽድቂ ስለ ምጽባይ ምጽኣት ክርስቶስ ብጽድቂ ክንመላለስ ማራናታ እንዳበልና ሓጢያት እንዳሓደግና ብጽድቂ እንዳተመላለስና ብመንፈስ ተመላለሱ ግብሪ ስጋ ኣይክትፍጹሙን ኢኹም ኢሉ ግብሪ ስጋ እንዳሓደግና መንፈስ ቅዱስ እንዳተመላእና መንፈሳዊ ፍረ እንዳፈረና ኣብዚ ምድርና ሓጢያት እምቢ ክንብል ከለና ጴጥሮስ ክዛረብ ከሎ ኣብ ቀዳይ ጴጥሮስ ምዕራፍ 2 ካብቲ ምስ ነፍስኹም ዝዋጋእ ስጋዊ ትምኒት እንታይ ግበሩ ኢልና ኣሎ ህደሙ ኢልና ኣሎ ጳውሎስ ክዛረብ ከሎ ንጢሞቴዎስ ፍቅሪ ገንዘብ ሱር ኩሉ ክፍኣት እዩ ሰባት ናብኡ እንዳተመጣጠሩ ካብ እምነት እንታይ ኮይኖም ኣለዉ ዘንቢሎም ኣለዉ እስኻ ግን ናይ ኣምላኽ ሰብ ናብዚ እንታይ ግበር ጉየ ናብ ቅድስና ናብ ጽድቂ ናብ ኣምልኾ ናብ ፍቕሪ ናብዚ ነገራት ገዲፍና ናብ ካልእ ንኸዶ ነገራት ኣሎ ሓጢያት ገዲፍና ብጽድቂ ክንመላለስ እግዚአብሔር ኣምላኽ ይደልየና እዩ ምጽኣቱ እንዳተጸበና ሓጢያት እምቢ እንዳበልና ብጽድቂ እንዳተመላለስና ክንጽበ ከለና ንዑ ጥራይ ከም ዘይተሸለመ ጳውሎስ ነቶም ዘፍቅርዎም ኣምላኽ እንታይ ከም ዝቦም ኣኽሊል ከም ዝቦም ተዛሪቡ ኣኽሊል ህይወት ኣብ ፈተና ምጽናዕ ብናሓልፎ ዘበለ ፈተና ኩሉ ክንጸንዕ ከም ዘለና ብናሓልፎ ፈተና ዘበለ ጸኒዕና ዶ ክንብል ከለና ጎይታ እንታይ ከም ዝበና ኣኽሊል ከም ዝበና ክንጓሱ ከለና እውን ኣኽሊል ከም ዝበና ቶም 5 ኣኽሊላት እዚኣቶም ኣብቲ ናይ 7 ዓመት መከራ ቤተክርስቲያን ምስ ተነጠቐት ንሕና ኣብ ሰማይ እንታይ ንኾነሉ ግዜ እንሽለመሉ ግዜ እዩ
ስለዚህ ከምቲ በቀዳማይ ዝበልናዮ ሰባት ብዙሕ ኣቕሊል እናተሸለሙ ጥራሕና ኣው ብዘይ ኣቕሊል ከይንከውን ኣብዚ ምድሪ እንታይ ንግበር ንፀዓር ንዕየ ንጎይታ ንገዛእ ብምሉእ ልብና ብምሉእ ሓይልና ንዕኡ ንፍቃዱ እንታይ ንግበር ንገዛእ ስለዚ ጳውሎስ ክዛረብ ከሎ ንኣመንትን ንኩሉ ሰብን ንኣመንትን ዘድሕን ንዕኡ ዝሽልም እንዳሓሰብና ኢና ንፅዕርን ንዓይን ዘለና ኢሉ ጳውሎስ ንጢሞቴዎስ ክዛረቦ ከሎ ኢና ንሪኦ ስለዚ ኣብኡ ምሽላም ክኸውን እዩ ኣብ 7 ዓመት ብድሕሩ እዩ እንታይ ዝኸውን እቲ ፀረ ክርስቶስ ናብዚ ምድሪ ዝመፅእ ኣብ 7 ዓመት እዩ ዝገዝእ እንዳረኣናዮ ክንከይድና ኦሬዲ ንሕና ከይድና ኣለና ኣብ ሰማይ ዓስቢ ተቐቢልና ኣለና ኣብቲ 7 ዓመት ቤተክርስትያን ኣብቲ መከራ ዘመን ከምዘየላ ኣብቲ ዝሓለፈ ግዜ ርኢና ኢና ሕጂ እዚ እዩ ዝጅምር እተን ዓመታት እዚአን 7 ዓመታት እየን ኣብተን 3 ዓመትን ፈረቓን ክሳዕ ካብታ መጀመርያ ዓመት ዘላ ክሳዕ እታ 3 ዓመትን ፈረቓን ሰላማዊ ኮይኑ እንታይ ክገብር እዩ ክገሃድ እዩ ክግለጽ እዩ ኣብ ፖለቲካዊ ይኹን ኣብ ሃይማኖታዊ ይኹን ኣብ ኩሉ ነገር እንታይ ከምጽ እዩ ሰላም ከምጽ እዩ ትጸረ ክርስቶስ ዓለም ክትቅበሎ እያ ከምቲ ዳንኤል ዝረኣዮ እቲ ቀርኒ 10 እንስሳት ኣራዊት ምስ ወፀ 10 ቀርኒ ምስ ወፃ ተን 3 ተሰይረን ሓደ ኸ እንታይ ከም ዝገበረ ከም ዝወፀ ኣፍ ኣለዎ ትጸረ ክርስቶስ መፂነተን 3 ነገስታት እንታይ ከም ዝገብረን ከም ዝስዕረን ተን 7 ነገስታት ምስኡ ኮይነን እንታይ ከም ዝገብራ ከም ዝገዝኣ ኣብቲ ምዕራፍ 17 ራእይ ዮሐንስ ይነግረና ስለዚ መጀመርያ 3 ዓመት ፈርቓን ክገሃድ ከሎ ብሰላም እዩ ናብዚ ምድሪ እንታይ ክገብር ክመጽእ ንብዙሓት ከእምን እዩ ብዙሓት እንታይ ክገብርዎ እዮም ቅበልዎ እዮም ፀረ ክርስቶስ ከዓ መንገዲ እንዳፀረገ ንዕኡ ሰባት ክሰግድሉ ነቲ ማሕተም ክቅበሉን ከምኡ ክገብር እዩ ድሕሪ 3 ዓመትን ፈረቓን ሓደ ሰሙን ኪዳን ከኣቱ ኣብ ዳንኤል ክንሪኦ ኢና ኣብታ ፈረቓ ናይታ ሰሙን እንታይ ክገብር እዩ ነታ ኪዳን ከፍርሳ እዩ ክትፈርስ እያ እታ ኪዳን ስለዚ ብድሕሩ እንታይ ክኸውን እዩ ኣንጻር እስራኤል ክትስዩ ከሳድዶም ክጅምር እዩ ብድሕሩ 3 ዓመትን ፈረቓን ኣዝዩ ከቢድ ዓመት ከም ዝኸውን ኣብ ምዕራፍ 15 16 ዘሎ ቁጣዓት መዓት ሽዑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣቦ እንታይ ከም ዝገብሮ ናብዚ ምድሪ ከም ዘፍስሶ ቁጥዑ ከም ዝገልጽ ቃል ኣምላኽ ይነግረና ስለዚ ንራእዮ እቲ ምዕራፍ 6 ማሕተም ክኽፈት ከሎ ማሕተም ክፈትሕ ከሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነዞም ማሕተማት እዚኦም እዮም በብሓደ ክኽፍት ከሎ እዞም 4 እንስሳ ክወፁ ከለዎ ንሪኦም ቅድሚ ነዚ እንስሳ ምርኣይና ከመይ ኢሉ ከም ዝግለጽ ካብ ዳንኤል ክንጅምር ኢና ንድሕሪት ንእሽተይ ምልስ ኢልና ከምቲ ዝበልናዮ ራእይ ዮሐንስ ክንርዳእ እተኮይንና ምስ ዳንኤል እንዳተሓዝና ስለ ንሪኦ እስከ ዳንኤል ምዕራፍ 9 ጥቕሲ 27 24 መፅሓፍ ቅዱስና ንገልጽልሞ ነቲ ሓሳብ እንዳረኣናዮ ክንከይድ ኢና ንዕልወት መወዳእታ ክግበሮ ሓጢኣት ክውዳእ ኣበሳ ክዕረቕ ዘለዓለማዊ ጽድቂ ከኣትዩ ራእይን ትንቢትን ክሕተም ናይ ቅዱሳን ቅዱስ ድማ እንታይ ክኸውን እዩ ክቕባእሲ ኣብ ህዝብኻ ኣብታ ቅድስቲ ከተማ 70 ሰሙን ተመዲቡሎ እግዚአብሔር ኣምላኽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዳንኤል ዝገልጸሉ ዘሎ ኦፍ ኮርስ ምዕራፍ 1 ብዛዕባ ዳንኤል ይዛረብ ካብ ምዕራፍ 2 ክሳዕ ምዕራፍ 7 ዳንኤል ከይና ክንሪኦ ከለና ብዛዕባ ኣህዛብ ይዛረብ ምዕራፍ 8 9 11 12 ግን ብዛዕባ እስራኤላውያን ይዛረብ ኣብ እስራኤል ዝኸውን ነገር ዳሓር እዩ ዳንኤል እግዚአብሔር ኣምላኽ ዳንኤል እንታይ ዝገብረሉ ዘሎ ዝገልጸሉ ዘሎ እምበኣርሲ ፍለጥን እንታይ ግበርን ኣስተውዕልን እቲ ኢየሩሳሌም ክትሕደስን ክትነጽን ዝብል ቃል ካብ ዝወፅእ ጀሚሩ ክሳዕ እቲ መሲሕ መስፍን 7 እንታይን ሰሙን እየን ድሕሪ 62 ሰሙን ድማ ግዜ ፀበባ ክንሱስ ንሳ ምስ ናይ ኣደባባያን መካባብያን ከም ብሓድሽ እንታይ ክትከውን እያ ክትህነፅ እያ ድሕሪ 62 ሰሙን ከዓ መሲሕ እንታይ ክኸውን እዩ ቅተል እዩ ንርእሲ ግና ኣይኮነን ህዝቢ እቲ ዝመፅእ መስፍን ድማ ነታ ከተማን ነታ መቕደስ እንታይ ክገብር እዩ ከጥፊ እዩ መወዳእታ ጥፍኣትካ ከም ውሒስ ክኸውን እዩ ውግእ ክሳዕ መወዳእታ ክኸውን ጥፍኣት እውን ምድብ እዩ ንሱ ንሓደ ሰሙን ምስ ብዙሓት ጽኑዕ ኪዳን ከኣቱ እዩ ኣብ ፈረቓ ሰሙን ከዓ ነቲ መስዋእቲ ሕሩድን ነቲ መስዋእቲ ብልዕን ክውግዶ እዩ እቲ መጥፍኢ ድማ በኽናፍ ርክሰት ክመጽ እዩ እዚ ከዓ ክሳዕታ ምዱብ መፈጸምታ ኣብቲ መጥፍኢ ዝወርድ እዩ ኢሉ እንታይ ክገብረሉ ከሎ ገብርኤል ክነግሮ ከሎ ኢና ንሪኦ ስለዚ ክንደይ ሰሙን ተመድዩ ይብሎ ኣብ ህዝብኻ 70 ሰሙን ኣብቲ ምዕራፍ 9 ዳንኤል ክጸውም ክጽልም ጀመረ ቃል ኣምላኽ እንዳጽንዖ ከሎ እግዚአብሔር ኣምላኽ ታክገብረሉ ከሎ ክገልጸሉ ከሎ ትንቢታት እንዳጽንዕ ናይ ኤርምያስ እንዳርኣዮ ከሎ ኣእምሩኡ ተኸፊቱ ምስ ትውዓር ረኺቡ 70 ዓመት ኣኺሉ እንድዩ ኣብ 25 እንደገና ኣብ 31 ኣነ ዝሓስበልኩም ሓሳብ መፈጸምታ ደሓን እዩ ክትከዱ ኢኹም ኣብ ባቢሎን ኣብኡ 70 ዓመት ክትገብሩ ኢኹም ብድሕሩ እንታይ ክገብረኩም ኢልዎም ነይሩ ክመልሰኩም ኢልዎም ነይሩ ዳንኤል ኣብዚ እንታይ ይገብር ኣሎ ሕጂ 70 ዓመት ኣኺሉ እንድዩ ኢሉ እንታይ ክገብር ጀሚሩ ክጽልም ጀመረ እዩ ገብርኤል መጽኡ ነዚ ራእይ እንታይ ዝገብረሉ ዘሎ ኣብ ህዝቡ ዝኸውን ኣብ እስራኤል ዝኸውን ንድሓር ዝመጽእ ዘመን ኣብቲ መወዳእታ ዘመን ዝኸውን ክገልጸሉ ከሎ ኢና ኣብዚ ምዕራፍ እዚ ንሪኦ
ስለዚህ ተንሰብዓ ሶሙን ዚየነን በከም ዝገርና ከፋፊልና ክሬኒና ዳንኤል ሱስታን ቻዓተን ሶሙን ከም ዝኾና ኣብ እስራኤል ተፈጺመነን ነቲ ድሕሪ 69 ሶሙን ድሕሪ 70 ሶሙን ዝኾን ብድሕሪኡ ዝኾን ዘሎ ኣብ ትጋብ ኣይተገለጸሉን ኣይተራእዮን ነቲ ጋብ ኣይተገለጸሉን ነታ ሓንቲ ሶሙን መወዳእታ ግን እንታይ ኮይናትሉ ነራ ድሓር ተገሊጻትሉ ንድሕሪት ክንምለስ ከለና ሰሎሞን ኣብ ቀዳማይ ነገስት ምዕራፍ 11 ኃጢአት ገይሩ ምስ አሞናውያን ማአባውያን ኃጢአት ገይሩ ምስ አምልኾ ኩሉ ነገር ምስ ገበረ እንታይ ከም ዝኾነት እታ መንግስቲ ኣብ ክልተ ተመቂላ ምስ ተመቀለት ሰሜናዊ መንግስትን ደቡባዊ መንግስትን ኢልና ንፈልዮ ኣብ መጽሓፍ ቅዱስና እቶም ሰሜናዊ መንግስቲ ብ721 ናብ ነነዌ ተማሪኾም ከይዶም ኦኬ ሰሎሞን ኃጢአት ምስ ገበረ ምስ ተመቀለት ብድሕሩ ከባቢ 300 ዓመት ዝኾን ጸኒሖም እቶም ደቡባዊ መንግስቲ ከዓ ብድሕሮም ድሕሪ 150 ዓመት ናብ ምንታይ ከም ዝኸዱ ናብ ባቢሎን ተማሪኾም ከም ዝኸዱ እግዚአብሔር አምላኽ ንደቡባዊ መንግስቲ ሰለስተ ግዜ ከም ዝማረኹ ገይሮም ብ605 ዳንኤል ተማሪኹ ኸይዱ ብ597 ብድሕሩ ሕዝቅኤል ተማሪኹ ኸይዱ ብ586 ብሙሉኦም ይሁዳ ናብ ምንታይ ተማሪኾም ከይዶም ናብ ባቢሎን ስለዚ ድሕሪ 70 ዓመት እግዚአብሔር አምላኽ እንታይ ከም ዝገበሮም ከም ዝዘከሮም እቲ ትንቢት እንታይ ከም ዝኾነ ከም ዝተፈጸመ ድሕሪ 70 ዓመት እግዚአብሔር አምላኽ ልብ ዞርባቤልን ንኢያሱን እንታይ ከም ዝገበሮም ከም ዝደረኾም ካብኡ 50,000 ሰባት ሒዞም ናብ ዝሕጅ እስራኤል ንብሎ ዘለና መጽኦም ማለት እዩ ኣው ምስ መጹ ብ539 እዮም መጽኦም መቅደስ ክሰርሑ ምስ ፈተኑ እንታይ ከም ዘጋጠሞም ቶም ህዝቢ መቅደስ ከዓዩ ከም ዘይብሎም ክጻረርዎም ጀመሩ ንኸባቢ 18 ዓመት ኣቋሪጾም መቅደስ ምስራሕ ድሕሪ 18 ዓመት በሃጌን ብዘካርያስን ገይሩ እግዚአብሔር አምላኽ ነቲ ህዝቢ እንታይ ከም ዝገበሮ ከም ዘንቆሖ ብድሕሩ ነቲ ቤተ መቅደስ 4 ዓመት ወሲዱሎም ብ516 ወዲኦም ቀዳማይ ምምላስ እዚዩ እዚ በዓዞርባቤል መጽኦም እንታይ ገይሮም መቅደስ ሰሪሖም ድሕሪ 70 ዓመት ሕጅ መን መጽ ኣሎ እዝራ ይመጽ ኣሎ ከባቢ 3000 ሰባት ሒዙ ካልኣይ ምምላስ ማለት እዩ ካብ ባቢሎን እንታይ ከም ዝገበረ መጽሓፍ ቅዱስ ነገረና ዝራ ፍጡን ጸሓፊ ከም ዝነበረ ቃል አምላኽ ይጽንዕ ከም ዝነበረ አምላኽ ይደሊ ከም ዝነበረ ካው ተበጊሱ 3000 ሰባት ሒዙ መጽ ነቲ ህዝብ እንታይ ክገብሮ ከሎ መንፈሳውነት ክምህሮ ከሎ ናብ አምላኽ ክመልሶ ከሎ ኢና ንሪኦ እቲ ሳልሳይ ምምጻእ ብመን ከም ዝኾነ ብንህምያ ስለዚ ሰለስተ ምምጻእ ተገይሩ ማለት እዩ ባቢሎን ይዝገዝእ ነይሩ ባቢሎን ዝተሰዓረ ንጉስ ቂሮስ መጽዩ ኣብ ናይ ንጉስ ቂሮስ እስራኤላውያን ናብ ምድሪ እስራኤል ሰለስተ ግዜ ብደረጃታት ተኸፋፊሎም እንታይ ከም ዝገበሩ ከም ዝመጹ ዳርዮስ ምስ መጸ ካምባይሰስ ስታይልዎም ቤተ መቅደስ ዝበሃል ከይትሰርሑ ኢሉ ከልኪልዎም ብድሕሩ ዳርዮስ መጽዩ ድሕሪ ዳርዮስ በዓል አርትዘክሲስ ከምኡ እንዳበሉ ነገስታት መጽኦም ድሕሪ 70 ዓመት እንታይ ኮይኖም ከም ዝተመለሱ ይነገርና ስለዚ 70 ምጅማር ንራዮ ዝሓለፈ 69 ሶሙናት ዳንኤል ዝረአዮ ምጅማር ተን 70 ሶሙን ኦኬ ሸውዓተ ዝረብሑ ሸውዓተ ከም ኢሉ ኣሎ ኣብ ትግርኛና ሸውዓተ ሶሙን እዩ ዝብሎ ኣብ እንግሊሽ ከይና ክንሪኦ ከለና ሸውዓተ ግዜ ሸውዓተ ብሎ which means 49 ዓመታት ካብታ ምህናጥ እንታይ ዝገበረትላ መቅደስ ዝጀመረትላ ግዜ 499 ዓመት ኮይኑ ኩሉ ነገር እንታይ ከም ዝኾነ ከም ዝተዳለወ ሚልኪያስ ነቢ መወዳእታ እንታይ ከም ዝገበረ ኣብ እስራኤል ከም ዝተነበየ ብድሕሩ ድሕሪ 430 ዓመት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ዝምድር መጺ ምእንቲ ኃጢአትና ሞይቱ ምእንቲ ጽድቅና እንታይ ከም ዝገበረ ከም ዝተንሰአ ድሕሪ 70 ዓመት ከዓ ታይቶስ ንኢየሩሳሌም ከም ዘፍረሳ ተን 69 ሶሙናት እዚአን ዳንኤል ተን 69 ሶሙናት ጽቡቕ ገይረ እንታይ ገይረናልዮን ተገሊጸናልዮን ብድሕሪ ዘሎ ድሕሪ ሓንቲ ሶሙን ምዃና ግን ኣብ ማእከል ዘሎ ዝኸውን ነገራት እግዚአብሔር አምላኽ ንዳንኤል ኣይገለጸሉን እዚ ንሕና ሕጂ ዘለናዮ ዘመን ንዳንኤል እንታይ ኣይኮነሉን ኣይተገለጸሉን ኣብ መወዳእታ ዘላታ ሓንቲ ሶሙን ግን እንታይ ኮይናትሉላ ተገሊጻትሉ ኣላ ንዓይ ሕጂ ዛረብ ዘሎ ሓንቲ ሶሙን ክገዝእ ክመጽእ ምስ ብዙሓት ኪዳን ከኣትዩ ትጸረ ክርስቶስ ድሕሪ ናይታ ሶሙን ፈረቓ ነቲ ኪዳን ተኽገብሮ እዩ ከፍርሶ እዩ እንዳበለ ዳንኤል ገብርኤል ንዳንኤል ተኽገብረሉ ከሎ ክገልጸሉ ንሪኦ ኣለና ስለዚ መጻኢ ናይታ 70 ሶሙን ሓንቲ ሶሙን ብሕጂ ኣትኾን ጸረ ክርስቶስ እንታይ ምስ ገበረ ገዝእ ምስ ጀመረ ቤተ ክርስቲያን ምስ ተነጠቐት ን7 ዓመት እንታይ ከም ዝገብር ከም ዝገዝእ ምጅማርታ 70 ሶሙን ብድሕሪ ሓደ ሶሙን ክገዝዩ ኣብ 1260 መዓልቲ ድሕሪ 3 ዓመትን ፈረቓን ነቲ ኪዳን ተኽገብሮ እዩ ከፍርሶ እዩ ብድሕሪ እስራኤላውያን ክነቑሕዮም ኣብ መወዳእታ ድሕሪ 3 ዓመትን ፈረቓን ምስ ተወዳእተን 7 ዓመት ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ክገብር እዩ ክገሃድ እዩ ክመጽእ እዩ ብድሕሪ 10 ዓመት እንታይ ክንገብር ኢና ምስኡ
نجزينا سلست تقدمي محتم مسحاتهم تقدمي محتم مسحاتهم ريخون إنه عم بلاي فرس التقميت وزول دماغ استي قالوا أخلي توهبو الناس عارة كسعر كأنتي سلطان توهيبو بلنا قال السبات نزي عم بلاي فرس توت حزمت أخلي زحازك استزحازة كريستوس يلوم ترجمه مصحف قدوس كريستوس كم زي مهانيز نجرنا إذا جير وزول لأبروسو أخلين ستيفانس يزبهال نجيزي زوهاب غريكان تقعدادي ما أتلتيكس عيوم نجيزي زوهابو بس بأخلي القوس اللي زسرح مليسو دحرستوس سنجزن تايزخون زقنسل عينت أخلي ليو تاب غريك تقيس هذا اللقال نعاي زوهاب تأخلي لي وزولو قويت هايس كريستوس زقبروغن أب رؤسن تاي زودتات كم زقبر ناي من تاي مخانقة دايا دومو بلو ناي نجستات نقصات زقبرو مخانو أبت معرف عسر شعاتين نقرنا أزي تسأر كريستوسيو نام مدر ماتيو نمدر انت خجبريو كسبخيو حدا خبتهم سبات كتنتو نقول أوراتر كم زخون تزارباي كم زخون نتن عسرت نجستات كأمن كفتني توم سلسة مقبال كأبيوهم نتوم شعاته كم زومونهم نتوم سلسة انتاي كم زقبرهم كم سعرهم ناي زربع عقم كلت كم زلو كأمن كم زغل نمدر السلام كم تسأله فتح كم تسأله عند بل انتاي كم زقبر كم زت تالي تسأر كرستوتي نبي حاسوت كا تمرتن تأمرات اللي نداقبر نعوق قبلوا السبات من قد انتاي كم زقبرلو كم زد دالولو إذ نجرنا استي حزو خمس مات عم صح قدس رسل من تجيلو ولا حكي أبي في سون مرام شد شق زارب كله رسل من تكمل من تايز مات كابتل كيز مات نايمنت والتا كنحس كم دلنا أبي في سون نجيرنا له سلز قدامي محتم مستفتح عم بلاي فرستاي كم زجبره كم زمات سلزي توم نحصوت سلاسي نبلوم ويكا إيفل ترينيتي نبلوم ناتنا سلاسي انتيهم أبو ولد منفس قدسان مخانومي مصحف قدس نجرنا كومينا خا احنا زردعنا نسجد لهم قدسان سلازغون اتي صار كريستوس نبي حاسوت اتي سيطان تقبل زياتهم ثلاث يوم جن ايفل ترينيتي يوم زبالو سلازي كم منتاي كم زوص نرايهم اتقيح قبل ابرا يوحنس معرف 10 تخلته تغليص له تاسبيت كاب سماي كتورد كولا صحاي تونزيفا ورح اغرا غيرا انتاي يبلناو قيح قبل 10 قرن زلو 10 رأس زلو أبت قرن زودتها زلو نمن حيل خمزبو نتي صار كريستوس إمباور كم زجبرو حيلي كم زسنو قوي نجرنا أتصار كريستوس كخم انتاي كوتس كله كبحري أمعرف 10 سنة سخري كله كبحر ووتس انتاي كم زخونه دو كم زبالة أتي قربات النبري مسل يبلو يدو دبي رأسو أم بس يمثل أبرأس انتاي له 10 عقرنتي كم زلو شوعة رأسي كم زلو تعبيت صرف كم زلو ونابت جنبارو يوحنس كبحر ووتسيو دو كبل كله ريوا أتصار كريستوس كخم انتاي كم زوجة أبت معرف 10 سلسة تقص 10 تحدة كم مريت كم زوجة أبرأس انتاي له ناي جنشل قرن له كم جبل يززارب يبلو تتصار كريستوس كاب سماي انتاي كم زجبر حو خم زورد سبات نتصار كريستوس تاي كم زجبرو قبلو كم زعي قويت هاس كريستوس باولوس نتيميتوس كتصحفلو كله نتي حصوت كسع زقبلو برتع سحتات انتاي كم زجبرولهم كم سدلهم نجيرنا له نت حصوت انتاي كسع زقبرو كسع زقبلو سبات نت شدشت ميتن سان شدشان محتم قبلو اتي نبي حصوت انتاي كم زجبر كم زعي سلازي زياتون من ريوم علينا ايفل ترينيتي ابت شوعات عمت تاي زقبرو ننحدهم ندا تدغاغفو نمدري زغزولون اب مدري زنقسلو شوعات عمت عدل توهيبوم كم زلو دانيال ري يوحنس ون مليسو نترا انتاي غبرولو يري الله اوكي بدحرو تكالاي محتم مستفتحه حدا هامر انتاي كم زوصه فرس كم زوصه نتخالاي محتم مسفتحو دما اتخالاي انسسان عموره كبل كله سمعكو كالا هامر فرس دما وصه نتقميطو زلخا نحددو من تقاتولس نسلام كم مدر خرحقا توهبو عبي سيفكا كم ستوهبو ينغرنا بدحرو انتاي كم زخون صار كريستوس دحر 3 عامد فرقان أزي كوينات عنوات كم زخون توم بدحرو زلو أفراس نناتهم بحر نناتهم كاركتر حزوم نعون تاي كم زقبروه كم صعبو حسابون مدبون كم زفت أمو قال أملاخ يمهرنا تسالساي محتم مستفتحون مقال فرس بلو بلاك هورس يبلو نتسالساي محتم مستفتحو قاعة تسالساي إنسان عم ورا قبل كله سمعكو ريخون إنه مقال فرس استقميت وزل لعب إيدو ميزان الله أمونغو تمار بعد إنسان ما كم دمت زبالة حدا كوي نو كيس سرناي بدينار سلسته كويني كيس جمكا بدينار زيتن وينن أي تقدر قبل كله سمعكو ويبل نايمو داتا ربعي محتم مسفتحة إنسس ربعي بولا فرس انتاي كم زجبره
كم زوجة نترابعي ما حتى مسفوت حقا دمت ترابعي إنسسا نعم ورا قبل كله سمعكو رأيخون إنه بلا فرس مستقمت وزلون موت سؤال كاي صعوبة بسيفن بتميتن فيران باراوتن مدرن جيروم نرابعي أف مدري قاتلوا أنتي كم استوهبهم سلطان كم استوهبهم ساز عبد شوعات عمت زخون نجارات يوحنا استخبر كله محتمات ندافع تحكم معرف شو دشة كسر معرف 10 شمونته زيابير قويتا هيس كورسو استخبر له كله قلت أقول له كله ينادريو نتحم شيء محتم نتحم شيء محتم مستفاد حقا عوض توما بسماء انتهي زجبروريو زدحانو شواعي شاد شاي سوري حم شاي تفتح شاد شاي محتم كاسقاي توما مدرزولون زطفون دحرب شوعات عمل زخون نجارات زخون انتهي كم زقلت قالوا رينا سلازي نتمعرفات ندار أنا نريد نعوينا نريز لنا حسابات أم معرف شوعات انتهي كم زخون حموشتن شدشتن قدامي محتم كلاي محتم سالساي رابعي حمشة شاد شاي مستفتحة شواعي محتم كي تفتحة أم ماكل أم معرف شوعات قابلو أم معرف شو مونتي شواعي محتم تاي زخون زلو زفتح زلو سلازي أبتا معرف شوعات زدحنو سبات كم زلو أبتنايت أبابا جيزي أبتناي مكرا جيزي 240 شح كم نفس وقف نجد 10 تغلت شح محتم كم استحاتهم لهم يوحنا سريو بدحرو أبتي بوتات نتمعرف كينا هنريو خلنا أحزابون تاي كم زجبرو كم زدحنو أب رئيس تبجو كل التوجيلات كن ريو خلنا قدامي تعاليت كن ريو خلنا أهيد نري كم معرف شوعاتك شو منتظرلو كم شوعات 10 شوعات أحزابن كل حزب عالمين أحزابون تاي كم زجبرو شعو أبتي نشوعات عمت زدحنو خم زلوا نقولتا تقبلوا خم زلوا كلاي قطري 244 شيعم دحينهم كاب أهيد كابتوم أحزاب جن قطر زي بلهم حزبتات تاي كم زجبرو كم زدحانو تبوتا خينا هنريو خلنا عم مدريو أبكر متزوفان كأتوم أشح آلاف سبعة رينام سلزي كرمشاو عي محتم مفتوحو معرف شوعات أم ماكل أجيله شامناي محتم زفتح زلوا أم معرف شو مونتي معرف شوعات جابالو سلزي شاوعي محتم أم منتي تفتح له أم معرف شو مونتي نتسابعي محتم مسفتح عقا أب سماي كأ أستتفرق أسعز أكل انتي كونبل سقطا غونا نتمعرفاتنا تحسابات نريو زلنا أبكر ما أملاخ دما شوعات ملأختي دوي لهم رأهو شوعات ملأخت كأنتي جبرو توهبهم بلنا معرف شوعات جاب تجيرا بدحرو معرف شو مونته شاوعي محتم مستحاتمه ما انتي نرى لنا شوعات ملأخت استوهبهم ملأختي أبو نرى لنا سلازة توم ملأختي توم استوهبهم ملأخت كنوف استوهبهم ملأخت كنوف خلو أم مدرز خون قطعة زي أبي رزوف سو قطعة بب حدا انت خجبر خلو حدا ترم بخنفح كله حدا نجر خون كله إنان ريو تقدمي ملأخت مسنفحة أم مدر انتي كم زخونة تفقات كم زخونة عنوات كم زخونة اتخلاي ملأخت نفحة مسنفحة انتي كم زخونة أب بحرون مليسو قطعة كم زخونة اتصالساي ملأخ أبروباتات اترابعي صحين ورحن كواخبتن إذا أبد شوعات عمل زخون እግዚአብሔር አምላክ ንምድር በኃይሊ እታ ተፍርህ ማዓልቲ ቁጣ አምላክ ዝብላ አቡሊ ኪዳን ደጋጊ ሙዛረባ ቃል አብዝ እንታይ ትኾነሉ ግዜ ዝፍጸመሉ ግዜ እግዚአብሔር ንምድሪ በኃይል እንታይ ከም ዝገብር ከም ዝቁጣ መጽሐፍ ቅዱስ ይነግረና መርሖ ዒላ ዓሚቁን ዒላውን እንታይ ከም ዝኾነ ከም ዝተዋሃቡ ኣብቲ ምዕራፍ 9 ዓበይቲ መላእክቲ 4 ተኣሲሮም ከም ዝነበሩ ከዓ ሳድሳይ መላእኽት ምስ ነፍሐ እንታይ ከም ዝኾኑ ከም ዝተፈትሑ ይነግረና ስለዚ لك كم تزرعنا يو شاد أب معرف أبتي أمونجو شاد شان شو عين محتم قدم مفتوحو أم معرف شو عت جابرينا 244 شح زدحنو دجنا بزح حزبي كابت أبا أنتي كم زخون كم زن لاقف بدحرو رأي أمونجو شاد شان شو عين ملغت شدش تملغت تنفي حلو أب شاد شاي أب معرف شو مونت تاي كم زخون معرف شعت تطأو كم زبالة بدحرو معرف عسرت حدن يرئينا مالك ملأخ نشتمت حفتاي كم زجبره كم زحزة أو يرئينا كالو برتع ملأخ كا دبنات ونزيفو كاب سماي كورد كولوريخو شوعي ملغت حجة عبز انتهي يكوننا له أي تنفحنا له قابينا نرزلنا كلمة شوعي ملغت منفحو معرف عسرت حدن يوهانس كال انتهي يرئي له رأياتي يرئي الله أبلع له رؤسه استدبنا الله قلت دما كم تصحيو أقارون كم منتايو كم أعنود حويني بل أب إيدو خا حنت نيشتو
ግንጽልቲ መጽሓፍ ኣላቶ ነታ የማነይቲ እግሩ ከዓ ኣብ ባሕሪ ረገጸላ ነታ ጸጋመይቲ ድማ ኣብ ምድሪ እንታይ ከም ዝገበረ ከም ዝረገጸን ዮሐንስ ነታ መጽሓፍ ወሲድካ እንታይ ግበራ ከም ዝበሎ ኣብቲ ምዕራፋት ብልዓዮ ከም ዝበሎ ክትንበይ ይግባእካ እዩ ኣብ ኣፉ ከም መዓር ኣብ ውሽጡ ከም ዝመረሮ ኣብቲ ምዕራፍ ይነግረና ከም ዝጓዙ አንበሳ ዓው ብዝበለ ድምፂ እንታይ ከም ዝገበረ ከም ዝጨደረ ምስ ጨደረ ከዓ እቶም 7 ነጎዳታት ብድምፂ እንታይ ገበሩ ይብለና ተዛረቡ ይብለና ስለዚ ቅድሚት ሻውዓይ መለኸት ምንፍሑ ምዕራፍ 10 ምዕራፍ 11 መሊስና እንታይ ንርኢ ኣለና ጋብ ንርኢ ኣለና ኣብትና 7 ዓመት ናይ መከራ ግዜ ዝግለጹ እዮም ቶም ክልተ መስኻኽር ኢልዎም ዘሎ ነቶም ክልተ ምስክረይ እውን ወጨቶ ወንዚፎም 1260 መዓልቲ ክንበዩ ክህቦም እየ ኣብታ 7 ዓመት ወይ ኣብታ መጀመርያ 3 ዓመት ፈርቓን ወይ ብድሕሪኣ ዘላ 3 ዓመት ፈርቓን ኣበይ ከም ዘገልግሉ መጽሓፍ ቅዱስ ኣይነግረናን እዩ ግን ኣብታ 7 ዓመት እንታይ ክገብሩ እዮም ግለጽዮም ክገሃዱ እዮም ክብሪ ኣምላኽ እንታይ ከም ዝገብሩ ከም ዝገልጹ ይነግረና ሓደ እኳ ክጎዶም እንተደልየ ካብ ኣፎም እንታይ ይወፅእ ሓዊ ይወፅእ እሞ ንጸላእቶም እንታይ ከም ዝገብሩ ከም ዝበልዑ ንምድሪ እንታይ ከም ዝገብርዋ ከም ዘጨንቕዋ ምስክሮም ምስ ፈጸሙ ከዓ እቲ ካብ መዓሙቕ ዝወፅእ ኣራዊት ምስኣታቶም ውግእ ክገብር ክስዕሮምን ክቐትሎምን ይብለና ሰባት ንሰባት ኣዝዮም ስለ ዘጨንቖም ኣብቲ ናይ 7 ዓመት ዝኸውን ግዜ ሰባት ዞም ሰባት እዚኦም ምስ ሞትሎም ኣዝዮም ክሕጎሱ እዮም ጊፍትስ እንዳተቀያየሩ እንታክገብሩ እዮም ነንሕድዶም ክወሃቡ እዮም ድሕሪ 3 መዓልትን ገለንግ እንታይ ክኾኑ እዮም ፈርቓን ግን ከም ዝትሱ ናብ ዝንዑ ነጆ ደይቡ ከም ዝበሃሉ ኣብቲ ምዕራፍ 13 ይነግረና ድሕሪ 3 መዓልትን ፈርቓን ድማ መንፈስ ህይወት እንታይ ከም ዝገብሮም ከም ዝኣትዎም በእጋሮም ከዓ ከም ዝቆሙ ይነግረና ስለዚ ኣብ ምዕራፍ 11 15 19 ዘሎ እንታይ ይኾናሉ ሕጂ እቲ ሻውዓይ መለኸት ይንፋሓሉ ሻውዓይ መለኸት ከይተነፍሐ ኢና ሕጂ ምዕራፍ 10 11 እንሪኦ ዘለና እቲ ሻውዓይ መልኣኽ መለኸት እንታይ ገበረ ነፍሐ ሻውዓይ ማሕተም ቅድሚ ምንፍሑ ምዕራፍ 7 ርኢና ኣለና ሻውዓይ መለኸት ቅድሚ ምንፍሑ ምዕራፍ 10 11 ጋብ ከም ዘሎ ንርኢ ኣለና ስለዚ ምዕራፍ 10 11 ሓሳቡ ምስ ገለጸ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዮሐንስ ገይሩ ብድሕሪ እቲ ሻውዓይ መለኸት ክንፋሕ ከሎ ኢና ንሪኦ ኣብ ሰማይ ከዓ መንግስቲ ዓለም ናይ ኣምላኽናን ናይ ቅቡን ኮይና እያ እሞ ንዘለዓለም ዓለም እንታይ ክኸውን እዩ ክነግስ እዩ ዝብል ዓው ዝበለ ድምፅታት ኮነ እቶም ኣብ ቅድሚ ኣምላኽ ዙፋናቶም ተቐሚጦም ዘሎ 24 ሽማግለታት ከዓ ኦ ዘለኻን ዝነበርካን ኩሉ ትኽእል እግዚኣብሔር ኣምላኽ ነታ ዓብ ስልጣን ስለ ዝወሰድካዮ ስለ ዝነገስካ ነመስግነካ ኣለና እናበሉ ብግንባሮም ተደፊኦም ንኣምላኽ እንታይ ገበሩ ሰገዱ ኣህዛብ ተቆጢዕዎም ቁጣዓኡ እውን መጺኡ እቲ ንምውታት እትፈርደሉ ንባሮትካ ነቶም ነቢያት ቅዱሳን ስምካን ዝፈሩ ንኣሽቱን ዓበይትን ዓስቦም እትህበሉ ነቶም መጥፋእቲ ምድሪ እውን እተጥፍኣሉ ዘመን እንታይ ኮይኑሎ መጺኡሎ በሉ እታ ኣብ ሰማይ ዘላ መቕደስ ኣምላኽ ከዓ ተኸፍተት ኣብታ መቕደስ እውን ታቦት ኪዳን ተርአየ በርቅታትን ድምፅታትን ነጎዳታትን ምንቅጥቃትን ምድርን ዓብይ በረድን ድማ ኮነ ይብለና ስለዝታ ሻውዓይቲ መለኸት እንታይ ኮይና ኣላ ኣብዚ ተፈቲሓላ ቅድሚ ምፍታሓ ምዕራፍ 10 ምዕራፍ 11 ዮሐንስ ከም ዝረአየ ስለዚ ሻውዓይ መለኸት ምስ ተነፍሐ ልክዕ ቅድሚ ሻውዓይ መለኸት ተነፊሑ 7 ጽዋእ ዝሓዙ ቅድሚ ምርኣይና ኣብ ማእከል ከዓ እንታይ ንረክብ ምዕራፍ 12 ምዕራፍ 13 ምዕራፍ 14 ነዚ እዩ ማለት እዩ ቅድሚ ናብቲ ቁጣዓ እቶም 7 መላእኽቲ መዓት ሒዞም ምስ ተገለጹ ቅድሚ ምግላጾም እዚ ነገራት እዚ ምዕራፍ 12 ምዕራፍ 13 ምዕራፍ 14 ጋብ ንርኢ ኣብ ምዕራፍ 12 እንታይ ይርዩ ካብ ሰማይ ኣኽሊላት ዘለዋ ሰበይቲ ፀሓይ ተወንዚፋ ኣብ እግራ ወርሒ ሰበይቲ ቅልውላ ከም ዝሓዛ ክትሓርስ ከም ዝደልየት ኣብቲ ምዕራፍ 12 ጽቡቕ ገይሩ ገሊጽልና ኣሎ ኣብኡ ክዛረብ ከሎ ብዛዕባ ዓብ ትምህርቲ ድማ ኣብ ሰማይ ተራእየ ሰበይቲ ፀሓይ ተወንዚፋ ወርሒ ካብ ትሕቲ ኣጋር ኣኽሊሉን 12 ከዋኽብቲ ድማ ኣብ ርእሳ ዘለዋ እንታይ ገበረት ተራእየት ጥንስቲ ነራ ቁልውላው ሒዝዋ እትገበል እንታይ ክገብር ከሎ ናብኣ ክመጽእ ከሎ ኢና ንሪኦ ኣብቲ ምዕራፍ 12 ትቐይሕ ገበል ውሉድ ወሊዳ ብሓፂን እንታይ ከም ዝገብር ዘንጊ ከም ዝገዝእ ኣብቲ ምዕራፍ 2 ይነግረና ኦፍ ኮርስ እዛ ሰበይቲ እዚኣ ብዙሕ ነገራት ይትርጉምዋ እዮም መጽሓፍ ቅዱስ ዝነግረና ግን እቲ ብዛዕባ እታ ሰበይቲ ዝተዋሃበ መግለፂ መን ምዃና እዩ ዝነግረና እስራኤል ምዃና እዩ ዝምህረና ገለገለ ዝዓለወት ቤተ ክርስቲያን ዝወደቐት ንኣምላኽ ዘይትእዘዝ ኢሎም ትርጉምዎ እዮም ገሊኣቶም ማርያም ኢሎም ትርጉምዎ እዮም መጽሓፍ ቅዱስ ግን ዝነግረና እስራኤል ምዃና ነቲ ምዕራፋት ተጠንቂቕና ክንሪኦ ኣለና ስለዚ ኣብ ምዕራፍ 13 እንታይ ንርኢ ኣለና ሕጂ ካብ ባሕሪ ዝወፁ ኣራዊት ንርኢ ኣለና ሓደ ካብ ባሕሪ ሓደ ካብ ምንታይ
كم مدري أم معرف 12 زي قبل نبلو زلنا كم استقلت نتا سبيت قد كعاهم زمتة أبت معرف 12 ينقرنا أم معرف 10 سلستجن وجي أبت جم بحر انتاي كم زخونة دو كم زبالة اتملكوا نبر بلنا يدو دبيو أبرؤس انتاي له أخليلات له شوعات رؤس له رؤس خم انتاي كم عم بساي دانيال أبت معرف شوعات زراعي يوحنا سابت انت قبر كله التقاليلون تحسب كريو خلينا نريو أبت معرف 10 سلسة قصي 10 حدا كم مدرخة حدا انسسا خم زوجة ناي جنشل كارن اللو عندنا أفو كم أف قبلي كم قبل كا يزاربوا له السقاط تسأر كريستوسي مبزحتهم حساب الزبولو كاب إسرائيل كم تسأر كريستوس مغنيات كم بقع تمثيله سلامه تمثيله قلنا أفو كم من تايب كم قبل نبزحات كم زتالل دسيف كم زقبر نتي تسأر كريستوس كم سجدوا مثل انتاي كم زقبروا كم زقبلوا نت محتم كم زقبلوا من قد انتاي كم زقبروا له كم تسأرجلوا لك قويت يا كريستوس أبزم در خجل كله منفس عملك بحيلك أبي زسن نيوز نبرة أتي تسأر كريستوس تي نبي حسود كا كم خمس زقبر سبعة نعوق سجدوا له بسبعة تاي كم زقبر كم زت تعلل كم زسحت مزحف قدسين قرنا بحيلي سيطان تمرتن تأمرات كم زخون أولس أبكالاي تسلونك معرف كلته كابتي عسرت حدا تحت زول أو جليس أولو نتحسود كسع زعمنو أنتاي كم زقبر لهم برتع سحتت جابير كم صدر له مزحف قدس نجيرنا سلازة أبت معرف 10 سلسته تي ترى كريستوسن تي نبي حسوتن أنتاي كم زقبرو أو خم زقلاتو نجيرنا له أم معرف 10 تربعته ثم أم معرف شوعات زرعنا 244 شح زدحنو سوات كأبزوفان أنتاي كم زقبر يوحنس كم زرعه نقول تياس كريستوس أبت زوفان كم زرعه أب دبر زيتي أو نقول تياس كريستوس كجز أبت معرف 10 تربعته ريوه أم معرف 10 تربعته زول حسابن أم معرف شوعات زول حسابن أبتناي شوعات تعمت مكرا جزين تايز جبريوم زدحنو أو نبغيتها زملوسو سبات مخانم ينقرنا سلازي معرف 10 تحمشن 10 شدشن شو أنت يهون شوعات تمعت أوكي معرف شدشتر ينيرنا معرف شو مونته معرف تشعته ملأخت ملأخت مسنوفحو أمدر أنت كم زخون قطعة خم زخون مليسو خام معرف 10 تحمشن 10 شدشتن شوعات ملأخت أنت يزحزو معات زحزو نمدري قطعة كم زفسوسو ينقرنا تقدمي ملأخ نتي حزوزو لو معات مسفسسة تقدمي كده موت ونمدر أنت يجبره أفسسة نتوم محتم تعراوي زلون نمسلو السجدو كأكفو برتو أنت كم زوجهم قصل كم زوجهم تقدمي ملأخ نتمعات نمدر مسفسسو نتي تسأرو كرسوس سجدو مثلي شدشتميتن سوسان شدشان نتسوسان سوسان شدشان قطر استقبلوا نعو زملقوا نعو استجزوا سبات معات كم زوردهم ينقرنا أبسلست تخلعي دمات وأنا بحر انتاي كم زجبره أفسس تبحر كم نايموت سب زمسل دم كونه أبت بحر أنحة تنفاز زلوا كله هي ودم انتاي كونه بلنا موته سأزق جابير عملاق نتهم ملاختي كنت عنا مدرخوتو تاي كم زجبرهم فؤاد كم زهابهم سالساي دما وأنا برواتات علاتات نفسسه ترباتات تاي كم زخونه دم كم زخونه جابير عملاق أبزت ساعات زخلو تأمرت انت عمرات نجيروي نماينا من تاي كم زلوته نبدم كم زلوته ترابعي سوا كابت صحي أبت صحي أفسسه نعاون نسبحوي انت خدقبر كتندد توهاباي بلنا اتحمساي كأسوا أبزوفان تأراوي تفسسه تا منقست دمان تاي كونت المتت بسرت سعون لساناتهم تاي جبرو حيوه بسرت قانزو من أصالاتهم كان نت أملاك سماي تاي جبرو تعرفوه كاب جبرو تاي جبرون أيتنسون إذا حجي كلهم تاي زخون أبت شوعات تعمت زخون يوحنس تاي زجبر زولو زريا زولو كان معرف شديشتك سع معرف 10 شومونته اتساوعي صوا ناب أير أفسسه أبتع مقدس أبت زفان كأخوينو زبل برتوع دم صوته بركتاتن دهات نوجوداتن دم ما خونه كم زبل لكن دز أكل عابي من كتكات مدرس سبع مدري كابز فتر كتو زي كونه عابي من تاي كونه مدري خونه من كتكات مدري خونه تا عباي كتما خا أبسلس تخفل تمغلت تا كتما أهزاون تاي جبرة ودقة تا عباي بابيلون دم نايت برتوع وتعوتوا عوين خبا أبكد ما أملاك تاي كونه بلنا تذكر يبلنا سلازة أبت معرف 10 تحمشن 10 شدشن زخون بملوتي زخون قطعة أبت معرف 10 تحمشن 10 شون تن ملأخت انتاي كفس خلو سوا كفس خلو إنانري ماليسو يوحنس معرف 10 شوعته كال رايريو
معرف 13 كننببون تفتينا بين تحاسب يردانا مس معرف 10 شوعات انتي እንዳገበርና ክንጎ ክንሪዮ ለና ከነንብቦ አለና ስለዚህ ኣብ معرف 10 شوعات ዮሐንስ እንታይ ሪዩ ካብቶም ሸውዓተ ጽዋ ዝሓዘ ሸውዓተ መላእኽቲ ኻ ሓደ መጽዩ ፍርዲ እቲ ኣብ ብዙሕ ማያት ተቐሚጣ ዘላ ዓባያ መንዝራ ከርእየካ እንታይ ግበር ንዓ ነጀው ደይብልዎ ታሰበይቲ ኣብ ሓደ ኣራዊት ተሰቂላ ዘላ ታ ኣራዊት ሸውዓተ እንታይ ኣለዎ ሸውዓተ ርእሱ ኣለዎ ኣብቲ ርእሱ 10 ቀርኒ ኣለዎ ኣብቲ ቀርኒ እንታይ ኣለዎ ኣኽሊላት ከም ዘለዎ ዮሐንስ ሪ ዮሐንስ ነዝራኢ ዝኽሪኦ ከሎ ኣዝዩ ተገሪሙ ብጣዕሚ ሰንቢዱ ስለዚህ መላእኽቲ ኢልዎ ኣይትሰንብድ እንታይ ገበረልካ ናይታ ሰበይቲ ነገር ንዓኽ ገልጸልካ ኢልዎ ስለዚህ ክገልጸሉ ከሎ ኢና ንሪኦ ኦኬ እቶም ሸውዓተ ርእሲ ንመን እዮም ዝውክሉ ኣብቲ ምዕራፍ 17 ተራእዮም ዘለዎ ሸውዓተ ነገስታት ካዮም ሸውዓተ ርእሲ ዘሎ ኣራዊት ዮሐንስ ዝርኢ ዘሎ ኣብታ ኣራዊት ካታ ሰበይቲ ተወጢሓ ነታ ኣራዊት ክትገብሮ ከላ ክትመርሖ ከላ ኣዳ ኣመናዝር ዝብል ኣብዚ ጽሑፍ ኣለዋ ክዳና ኣዝዩ ክቡር ምዃኑ እንደገና ብናይ ቅዱሳን ጽዋዕ ደም እንዳሰተት ደስ ኢልዋ ትገብሮ ከም ዝነበረ ዮሐንስ ምስ ረኣያ ከም ዝተገረመ ስለዚ ነቶም ሸውዓተ ርእሲ እንታይ ዝገብረሉ ዘሎ ዝገልጸሉ ዘሎ እቶም ሸውዓተ ወዲቖም እዮም ይረዶ ኣሎ ኣብ 17 10 እቲ ሓደ ግን እንታይ ይገብር ኣሎ ይገዛእ ኣሎ እቲ ሓደ ግና ገና ኣይመፀን ምስ መፀ ድማ ቁሩብ ክነብር ይግባእ እዩ ንሓፂር ግዜ ተሓንቲ ሰሙን ትዝክርዋ ኢኹም ዳንኤል 69 ሰሙናት ኣብ እስራኤል ተፈጺመን እየን ሓንቲ ሰሙን ተሪፋላ ተሓንቲ ሰሙን ዳንኤል ዝረኣዮ ምዕራፍ 9 10 11 12 ንኣህዛብ ኣይኮነን ብዛዕባ እስራኤል እዩ ዝርኢ ዘሎ 69 ሰሙናት ኣብ እስራኤል እዩ ተፈጺሙ ካብታ 69 ሰሙናት ምስ ተፈጸመ ዘሎ ጋብ ዳንኤል ኣይረኣዮን እቲ ናይ ጸጋ ዘመን ንብሎ ማለት እዩ ብድሕሪ ብትመወዳእታ ዘመን ዝኾነ ሓንቲ ሰሙን ኣላ ኣብታ ሓንቲ ሰሙን እዩ ዝጸረ ክርስቶስ ሕጂ ዝገዝእ ገና ይመፀን ኣሎ ክመጽእ እዩ እቲ ሽዑ ዝገዝእ ንጉስ ልክዕ ከም በዓል ነቡከደነፆር ንመን ስልጣን ክቦ እዩ ነቲ ሳሙናይ ዝኾነ ጸረ ክርስቶስ ክገዝእ ክፈቅደሉ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ናይ እዩ ናይ ኤውሮፓ ዩኒየን ከይና ክንርኢ ከለናስ ክንደይ ሃገራት ኮይነን ኣለዋ ሕጂ ከባቢ 27 ዓመት ሃገራት ኮይነን ኣለዋ ምሽ ሓንቲ ጀርመናዊት ሰበይቲ እያ ትመርሐን ዘላ ንኩለን ማለት እዩ ድሓር ከምኡ ክኾን ካብ ኤውሮፓተን መንግስታት ምስ ተሳእተን 10 ተን 7 ምስ ተሰበራ ንዑ ነቲ ሳሙናይ ንዑ ከግዝእዎ እዮም ፈትዮም እዮም ከዓ ዝገብርዎ ምርሓና ክብልዎ እዮም ካብኡ ተበጊሱ ሽዑ ንብዘሎ ዓለም ታክገብር እዩ ከታልሉ ኣብ ንየሩሳሌም ክወግእ እንታይ ከም ዝገብር ከም ዝመጽእ ኣብታ ኣርማጊዶን ዝበሃል ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 16 ውግእ ከም ዝኸውን መጽሓፍ ቅዱስ ይነግረና ስለዚ ገና ይመፀና ኣሎ ምስ መፀ ድማ ቁሩብ ክነብር ይግቦ እዩ ስለዚ ዝነግሮ ዘሎን ዮሐንስ እቶም ሓሙሽተ ነገስታት እታ ሰበይቲ ተወጢሓቶም ዘላ እታ ኣራዊት እቶም ርእሲ እቶም ሓሙሽተ እንታይ ኮይኖም እዮም ሓሊፎም እዮም እቶም ነገስታት መነመን ምዃኖም ክንሪኦም ኢና እቲ ቀዳማይ ንጉስ ግብፂ እዩ ይገዝእ ነይሩ ግብፂ ሓሊፍ እዩ ድሕሪ ግብፂ ኣሶር መፅዩ ኣሶራውያን ነታ ሰሜናዊት መንግስቲ እንታይ ዝገበሮም እዩ ዝማረኾም ናብ ባቢሎን ሒዝዎም ዝኸደ መንግስቲ ገዛኢ እዩ ነይሩ ብድሕሪኡ መን መፅዩ ባቢሎን ነታ ደባዊት መንግስቲ ናብ ምንታይ ዝወሰዶም ናብ ባቢሎን 70 ዓመት ኣብ እስራኤል ኣብ ባቢሎን እንታይ ከም ዝገበሩ ከም ዝተገዙ ድሕሪ 70 ዓመት ከም ዝተመለሱ ባቢሎን ብመን ተሳዒሩ ብሚድዮንን ፋሬስን ከም ዝተሰዓረ ብቂሮስ ማለት እዩ እቲ ሓሙሻይ ግሪክ ንብሎ ንሚድዮንን ፋሬስን ዝተሰዓረ ንጉስ እዞም ኩላቶም ሓሙሽዮም ነገስታት እንታይ ኮይኖም እዮም ኣብ ሕሉፍ ገዚኦም እዮም እቲ ሓደ ሻድሻይ ግን ገዛእ ኣሎ መንግስቲ ሮም ማለት እዩ ዮሐንስ ከሎ መንግስቲ ሮም እንታይ ይገብር ነይሩ ይገዝእ ከም ዝነበረ እቲ ሓደ ግና ኣሎ ኢልዎ ኣብቲ 17 10 ጥቕሲ ከይና ክንሪኦ ከለና ገዛእ ሮም ዮሐንስ ኣብ ጳጥሞስ ተኣሲሩ ከሎ መንግስቲ ሮም ይገዝእ ከም ዝነበረ እቲ ሻድሻይ መንግስቲ ንሱ ናብ ምንታይ ወሲድዎ ናብ ጳጥሞስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለ ዝበለ ንዓኻ ይሰግደልካኒ ስለ ዝበለ ኣብ ጳጥሞስ ተኣሲሩ ከሎ እዩ ነዚ ራእይ እንታይ ዝገብሮ ዘሎ ዝሪኦ ዘሎ እቶም 7 ርእሲ ነቶም ኣብ ዝሓለፈ ዝገዝኡ ዝነበሩ ነገስታት ይውክል ስለዚ እቲ መላእኽቲ ዝገብረሉ ዘሎን ዮሐንስ ይትርጉመሉ ኣሎ ይገልጸሉ ኣሎ ማለት እዩ እቶም ኣብቲ ኣራዊት ዘለዎ ኣቕርንቲ ንመን እዮም ዝውክሉ እቶም ዝረኣኸዮም 10 ኣቕርንቲ ድማ እንታዮም መንግስቲ ገና ዘይተቐበሉ 10 ነገስታት እዮም ምስቲ ጸረ ክርስቶስ ኮይኖም ዝገዙ እቶም ቀርኒ እቶም ኣብቲ ሰለስቲኡ እንስሳ ዝረኣዮም ኣቕርንቲ ገና ብሕጂ እንታይ ዝገብሩ እዮም ዝገዝኦም ግና ከምስቲ ኣራዊት ከም ነገስታት ኮይኖም ንሓንቲ ሰዓት ምልክ ዝቕበሉ እዮም ነታ ሓጻር ግዜ ዝበልና ንሓጻር ግዜ እንታይ ክገብሩ እዮም ሰዓታት ብብዙሕ ክትርጎም ይኽእል እዩ ንዓመታት ክትርጎም ይኽእል እዩ ንሓፂር ግዜ ክትርጎም ይኽእል እዩ ሽዑ ከም ዝገዙ ይነግረና እቶም 10 ኣቕርንቲ ብሕጂ ዝገዙ
ነገስታት እዮም እዚኣቶም ሓደ ሓሳብ ኣለዎም ሓይሎምን ስልጣኖምን ካ ነቲ ኣራዊት ክብዎም ነቲ ካብ ባሕሪ ወጪ ደው ዝበለ ኣራዊት ነቲ ጸረ ክርስቶስ ነቲ ድሓር ክገዝእ ዝዳሎ ዝመጽእ ዘሎ ኩሉ ሲስተም ዝንሪኦ ዘለና ናዊ ሰይጣን ዘዳልዎ ዘሎ ሲስተምስ መዋቕር ዝንሪኦ ዘለና ትምህርቲ ንበሎ ፍልጠት ዓለም ንበሎ ኩሉ ነገራት ገለ ዝገብሮ ዘሎ ድሓርና ምንታይ ክወስተና እዩ ናብቲ ጸረ ክርስቶስ ናብቲ ናይ መወዳእታ ዘመን እንዳወሰደና ዝኸይ ዘሎ ስለዚ ከም ህዝቢ ኣምላኽ ክንነቅሕ ከም ዘለና መጽሓፍ ቅዱስ ይነግረና እዩ ቶም 10 ቀርኒ ነቶም ብሕጂ ዝገዝኡ ነገስታት ታይ ከም ዝገብር ከም ዝውክል ዳንኤል ወነዝሪእዎም ምዕራፍ 7 እቶም 10 ነገስታት ተኽገብሮም ክትንስዮም ድሕሪ ዚኣቶም ድማ ካብቶም ቀዳሞት በይኑ ዝኾነ ዓይነት ካልእ እንታይ ክገብር እዩ ክትንስዩ ንሰለስተ ነገስታት ታይ ክገብሮም እዩ ከውርዶም እዩ ምስ መፀ ሓሳቡ መሰካፈሎም ሜይብዞም ሰለስተ ነገስታት እዚኦም ነቲ ሓሳባቱ ዘይቅበልዎ ክኾኑ ይኽእሉ እዮም መፂኡ ግን እንታይ ክገብሮም እዩ ክስዕሮም እዩ ከኣልዮም እዩ ኣብቲ ልዑል ከዓ ናይ ትዕቢት ቃል ክዛረብ ነቶም ናይ ልዑል ቅዱሳን ድማ ከጽንቶም ዘመናትን ሕጋጋትን ክልውጥ ከዓ ክሕልን እዩ ንሳቶም እውን ክሳዕ ዘመንን ፈረቓን ዘመንን ኣብ ኢዱ ክወሃቡ እዮም ክገዝዩ ጸረ ክርስቶስ ኩላቶም ንዑ እንታይ ክገብርዎም እስኻ ተመሪሕካና እንተ ገዚእካና እዩ ዝሕሸና ምርሓና ኢሎም እንታይ ክብዎም ስልጣን ክብዎም ነቲ ኣራዊት ደስ ኢልዎም ዝገብርዎ ዝሰርሕዎ ዘበለ ዕዮ ንዑ እንዳሃቡ እንዳኽበርዎ ከም ዝኸዱ መጽሓፍ ቅዱስ ይነግረና ድሕሪ ዝብራኤለይት እንሆ መፍርን መሰክሕን ኣዝዩ ብርቱዕ ዝኾነ ራብዓይ ረኺቡ ኣብ ምዕራፍ 7 ዝረአዮ ዳንኤል ካብ ባሕሪ ነፍሳት ክወፁ ከለዉ ዝረአየ ነቲ ራብዓይ እንስሳ እዩ ዳንኤል ዝሪኦ ዘሎ ዓበይቲ ኣስናን ሓፂን ነበሮ ይጥሕን ነቲ ዝተረፈ ከዓ ብእጋሩ ይረግፆን ነበረ ካብቶም ቅድሙኡ ዝነበሩ ኩላቶም ኣራዊት በይኑ ዝዓይነቱ እዩ ዝነበረ ሰለስተ እዩ ኣንበሳር እዩ ነብርር እዩ ድብር እዩ ራብዓይ ነዚ እንስሳ እዩ ዝሪኦ ዘሎ እዚ ከዓ ዘፍርሆ ክሪኦ ከሎ ዳንኤል ነዚ ኣዝዩ ዘፍርህ ኣራዊት ከም ዝኾነ ርእይዎ 10 ኣቕርንቲ እውን ነበሮ ኣነ ነቶም ኣቕርንቲ እንታይ ገበርክዎም ኣስተብህሎም ነበርኩ እንሆ ከዓ ኣብ ማእከሎም ንእሽቶ ካልእ ቀርኒ ወፅያ ካብቶም ቀዳሞት ኣቕርንቲ ድማ ተን ሰለስተ ኣብ ቅድሚኡ እንታይ ኮና ብለና ተበንቆሳ እንሆ እዚ ቀርኒ እዚ ዓይኒ ሰብ ዝመስል ዓይንን ዓቢ ነገር ዝዛረብን ኣፍን ነበሮ ይብለና ንዓለም ዓለም ሕጂ በቲ ሃይማኖታዊ በቲ ፖለቲካዊ በቲ ቅልውላዊ ገለ ተሳቂያ ኣላ ኣነ እንታይ ክገብር እንዳበለ ሰላም ከምፅእ ንዓለም እንታይ ክገብር ፍትሒ ከምፃለ ብኩሉ ነገር ክህድየ እንዳበለ ከዓይዩ ካብሮም ክትንስዮም እዞም 10 ነገስታት ንጸሊ ዝመጽእ ሶምን ካብዚ ክንቅጽሎ ኢና እግዚአብሔር አምላክና ነመስግነካ ኣለና ስለትምህረና ዘለኻ ተባረኽ ዘመን ይውዳእ ኣሎ ክንነቅሕ ርድኣና ኣእምሮና ክፈት እግዚአብሔር ምጽኣት ጎይታ እንዳተጸበና ነቂሕና ደው ክንብል ምስተውዓልን ጥበብን ክትበና ንጸልለና እግዚአብሔር ንዓኻ ከይናፍቕ ሓይልና ዝበልዕ ዘበለ ይበተን ካብ ህዝብ ኣምላኽ ይበተን እግዚአብሔር ካባና ይበተን ገጽካ ከይንደሊ كين قدس كين فلن عخا كين نبر زواغا زبل استبتنا يخون سماياتنا نسخاق زأيو ومرونا نسخاق زأيو اكزيابير أملاخي قالكا كنستوع البرهان كتبنا تباب كتبنا مستوع الكتبنا بقوي تاب يسوس كريستوس نازراو نسأل لنا رخصات كن فنفن جابير منفس كايتن كفنا حتيات كنسأل منفس كايتن كفنا نابخا متباع يخون لنا نابخا متسقع يخون لنا بخلو نجر እግዚአብሔር አምላክ ያንተና ተከፊትና فقاد كان حسابات كان كنردا بخلو نجر مستوعل هبنا እግዚአብሔር محداس حسابنا ክንልወጥ ደግፈና እግዚአብሔር አቦ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ደገፍ ካን ደለለና ናይ በخلتكم ናይ በኃይልኩም በመንፈስ ይልካና እግዚአብሔር አምላክ ምጽአት ካን እንዳተጸበና ንቁሓት ክንከውን ርድአና ከይን ድንዝዝ አንተ ደንቂስካ ዘለኻ ተንስእ ተባይል ተጻሒፍ ከም ዘሎ እግዚአብሔር አቦ መንቃህ ይኹነልና بحيلخن برتعرد عنا هاليلويا يسوع قويتاي هبزل أرون ما بزل علم يسوع قويتاي ما حديرنا لو مو حداش معالتي نزعب أملاخ كنا مسجن يبارك نعون እግዚአብሔር بحقوس نزمر نخوه مدحنا إلل نبللو بمسجنا بعصدو أبكر مين بصح بمزمور إلل نبللو
እግዚአብሔር ዓብዩ ኣምላኽ እዩ ኣብ ልዕሊ ኩሎም ኣማልኽቲ ድማ ዓብዪ ንጉስ እሞ መዓመቑ ምድሪ ኣብ ኢዱ ንብረኻ ክራን ከዓ ናቱ እዩ ባሕሪ ናቱ እዩ እሱ ፈጠሮ ንንቁፅ ምድሪ ኣዳው ገበርኦ ንእግዚአብሔር ሓድሽ መዝሙር ዘምሩ ኩልኺ ምድሪ ንእግዚአብሔር ዘምሪ ንእግዚአብሔር ዘምሩ ንስሙ ባርኹ ካብ መዓልቲ ንመዓልቲ ምድሓኑ ኣበስሩ ክብሩ ኣብ ማእኸል ኣሕዛብ ተኣምራቱ ኣብ ማእኸል ኩሎም ህዝብታት ኣዘንቱ እግዚአብሔር ዓብዪ ምስጋንኡ ከዓ ኣዝዩ ብዙሕ እሞ ካብ ኩሎም ኣማልኽቲ ዘፍርህ እዩ ኩሎም ኣማልኽቲ ኣሕዛብ ከንቲኦም እግዚአብሔር ግና ሰማያት ገበረ ግርማን ክብረትን ኣብ ቅድሚኡ ሓይልን ጽባቐን ኣብ መቕደሱ እዩ ኣቱ ዓሌታት ኣሕዛብ ንእግዚአብሔር ሃቡ ክብርን ሓይልን ንእግዚአብሔር ሃቡ እግዚአብሔር ክብሪ ስሙ ሃቡ መስዋዕቲ ሒዝኩም ናብ ኣጸዱ እተው እግዚአብሔር ብቅዱስ ክብረት ስገዱ ንእግዚአብሔር ብቅዱስ ክብረት ስገዱ ኩልኺ ምድሪ ኣብ ቅድሚኡ አንቀጥቅጢ ኣብ ማእኸል ኣሕዛብ እግዚአብሔር ነጊሱ ዓለም እውን ከይትነቐነቕ ጸኒዓ ኣላ ንኣሕዛብ ብቕንዕና ክፈርዶም እሞ ኢልኩም ንገሩ ሰማያት ይተሓጐሱ ምድሪ እውን ባህ ይበላ ባሕርን ምልኣቱን ይናወፅ ይመጽእ ንምድሪ ክፈርድ ይመጽእ ንዓለም ብጽድቂ ንኣሕዛብ ብሓቂ ክፈርድ እሞ መሮርን ኣብኡ ዘሎ ኩሉ ባህ ይበሎ ሽዑ ኩላቶም ኣእዋም ዱር ኣብ ቅድሚ እግዚአብሔር እልል ክብሉ እዮም ሃሌሉያ ሕረት እግዚአብሔር ይደዋ ቢልና ዘለሎም መዓንቲ ስሙ ይባረኽ ናዞርካ ጽቡቕ ዝገበርካ ናይ ነገስታት ንጉስ ናይ ይሁዳ አንበሳ እናዞርካ ሰናይ ዝልማድካ ናይ ዘላለም ቅዱስ ኢየሱስ ኢኻ ጐይታ እናዞርካ መቑሕ ሰበርካ ብምሕረት ብሳህሊ ሃብታም ኢኻ ጐይታ ብግርማ ብኽብሪ ተኸሊልካ ቅዱሳት መላእኽቲ ሰግዱ ቅድሜኻ ንሕና እውን ክብሪ ንህበካ ካብ ልብና ብመንፈስካ እናዞርካ ጽቡቕ ዝገበርካ ናይ ዘላለም ንጉስ ኢየሱስ ኢኻ ጐይታ እናዞርካ ሰናይ ዝልማድካ ናይ ዘላለም ቅዱስ በይንኻ ኢኻ ጐይታ እናዞርካ መቑሕ ሰበርካ ብምሕረት ብሳህሊ ኤልሻዳይ ኢኻ ብግርማ ብኽብሪ ተኸሊልካ ቅዱሳን መላእኽቲ ክብሪ ነስኡልካ ንሕና እውን ነመስግነካ ካብ ልብና ብመንፈስካ ንሕና እውን ክብሪ ንህበካ ካብ ልብና ብመንፈስካ ኣምላኽ ኣማልኽቲ ናይ ይሁዳ አንበሳ ናይ ዘላለም ንጉስ ኢየሱስ ጐይታ ውዳሴን ግርማን ጥበብን ምስጋናን ክብርን ስልጣንን ሓይልን ዘላለም ንዓኻ
አልፋን ኦሜጋን ቀዳማይ ዳሕራይ መጀመርታን መወዳእታን ኢየሱስ ጎይታ ዝነበርካን ዘለኻን ኩሉ ትኽእል ብኽብሪ ትመጽእ ኢየሱስ ጎይታ አልፋን ኦሜጋን መጀመርታን መወዳእታን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ዝነበርካን ዘለኻን ኩሉ ትኽእል ብኽብሪ ትመጽእ ኢየሱስ ጎይታ እናዞርካ ጽቡቕ ግበርካ ናይ ዘላለም ንጉስ ኢየሱስ ኢኻ ጎይታ እናዞርካ ሰናይ ዝልማድካ ብምሕረት ብሳህሊ ኢየሱስ ኢኻ እናዞርካ ምቑሕ ሰበርካ ብምሕረት ብሳህሊ ጎይታይ ሃብታም ኢኻ ብግርማ ብኽብሪ ተኸሊልካ ቅዱሳን መላእኽቲ ሰግዱ ቅድሜኻ ንሕናውን መስግነካ ካብ ልብና መንፈስካ ንሕናውን ቅዱስ ንሕናውን ቅዱስ ንሕናውን ቅዱስ ንብለካ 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 ኣምላኽ ኣማልኽቲ ናይ ዘላለም ንጉስ ናይ ይሁዳ አንበሳ ጎይታ ኢየሱስ ውዳሴን ግርማን ጥበብን ምስጋናን ክብርን ስልጣንን ሓይልን ዘላለም ንዓኻ ኣልፋን ኦሜጋን ዝነበርካን ዘለኻን ኩሉ ትኽእል ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ክብሪ ንበካ ኣለና ሃሌሉያ አዶናይ አዶናይ ኤልሻዳይ ያህዌ ኤሎሂም አዶናይ ኤልሻዳይ ያህዌ ኤሎሂም አዶናይ ኤልሻዳይ ኤሎሂም ያህዌ
Come
ኢየሱስና ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ኢየሱስና ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ በኃይሊ ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ በኃይሊ ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ፍቱና ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ በግርማ ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ኢየሱስና ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ኢየሱስና ንገስ ክበር ክበር ንጉስና ክበር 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 ኢየሱስና ክበር ንገስ ኢየሱስና ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ኢየሱስና ንገስ ክበር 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 አምላክና ክበር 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 አምላክና ክበር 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 ብስልጣን ክበር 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 ብስልጣን ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ በግርማ ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ክበር ንገስ ግርማ ንገስ Oh
ክብር ክብር አምላኽና ክብር ንገስ ክብር ክብር ንገስ ብግርማ ንገስ ክብር ንገስ ክብር ንገስ ክብር ንገስ ብግርማ ንገስ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ አይ እንደይ ተገርም አምላኽኻ አይ እንደይ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ሃሌሉያ አምላኽኻ ኢየሱስ ተገርም አምላኽኻ ተገርም ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተደንቕ አምላኽኻ ተደንቕ አምላኽኻ እንደይ ተደንቕ አምላኽኻ አይ አይ እንደይ ተደንቕ አምላኽኻ አይ እንደይ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ እንደይ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ ተገርም አምላኽኻ እንደይ ተገርም አምላኽኻ
እሰግድልሃለሁ ሃሌሉያ እሰግድልሃለሁ አምላኬ እሰግድልሃለሁ አዶናይ ኤልሻዳይ ያህዌ ኤሎሂም ያህዌ አዶናይ ኤልሻዳይ ኤሎሂም ያህዌ ያህዌ
እግዚአብሔር በክብሪ ከቢሩ እግዚአብሔር በክብሪ ከቢሩ አማሕደሩ እቲ ሓያል ብክብሪ ከቢሩ ኣብ ዙፋኑ እግዚአብሔር ብክብሪ ከቢሩ ኣብ ዙፋኑ እግዚአብሔር ብክብሪ ከቢሩ ኣማሕደሩ እቲ ሓያል ብግርማ ከቢሩ ኣማሕደሩ እቲ ሓያል ብግርማ ከቢሩ ኣብ ዙፋኑ እግዚአብሔር ብክብሪ ከቢሩ ኣብ ዙፋኑ
ዙፋኑ እግዚአብሔር በክብሪ ከቢሩ ስግደት ንዓኻ ስግደት ንዓኻ ስግደት ንዓኻ ስግደት ንዓኻ ስግደት ንዓኻ ንጉስና ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ንጉስና ክብሪ ንዓኻ ክብሪ ንዓኻ ክብሪ ንዓኻ ስግደት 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 ንዓኻ ስግደት ንዓኻ ስግደት ንዓኻ ንጉስና ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ንጉስና ክብሪ ንዓኻ ክብሪ ንዓኻ ክብሪ ንዓኻ ኢየሱስ ግሎሪ ነዚ ንጉስ ስግደት ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ክብሪ ንዓኻ ክብሪ ንዓኻ ክብሪ ንዓኻ ስግደት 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 ንዓኻ ስግደት ንዓኻ ስግደት ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ክብሪ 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 ንዓኻ ክብሪ ንዓኻ ክብሪ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣምልኾ ንዓኻ ኣብ ዙፋኑ ኣብ ዙፋኑ እግዚአብሔር በክብሪ ከቢሩ ኣብ ማሕደሩ እቲ ሓያል ብግርማ ኣብ ዙፋኑ ኣብ ዙፋኑ ኣብ ዙፋኑ እግዚአብሔር በክብሪ ከቢሩ ኣብ ማሕደሩ እቲ ሓያል ብግርማ ከቢሩ ኣብ ዙፋኑ እግዚአብሔር በክብሪ ኣብ ማሕደሩ እቲ ሓያል ብግርማ ብክብሪ ከቢሩ ብክብሪ ከቢሩ ብክብሪ ከቢሩ ብክብሪ ከቢሩ ብግርማ ከቢሩ ብግርማ ከቢሩ ብግርማ ከቢሩ ብግርማ ስዒሩ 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 ብሓይሊ ስዒሩ ብክብሪ ከቢሩ ብክብሪ ከቢሩ ብክብሪ ከቢሩ ብክብሪ ብግርማ ብግርማ ከቢሩ ብግርማ ከቢሩ ብግርማ ከቢሩ ስዒሩ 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 ኣብ ዙፋኑ ኣብ ዙፋኑ እግዚአብሔር በክብሪ ከቢሩ ኣብ ማሕደሩ
Amlaha malakte, na
يهودا أنبسا بين خانقو بين خانقو يتعدنلو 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 يسجدلو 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 أملهن بينو أملهن بينو أملهن بينو أملهن بينو يتعدنلو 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 سجدت معو سجدت نبينو أملهن بينو يسوس ببينو أملهن بينو سجدت نبينو أملهن بينو هللويا يسوس غويتاي هللويا حبيرنا እግዚአብሔርና መስግኖ هللويا እግዚአብሔር አቦነ መስግነ ካሎና እግዚአብሔር አቦ ንዓኻ ክንውድስ ንዓኻ ልዕል ከነብስ ለዘኻልካና ተመስገን እግዚአብሔር አቦ በትዝሃብካና ኃይሊ እግዚአብሔር አምላክ ንኹሉ ኺልካና ያኻ ሞደጊምና ነመስግነ ካሎና እግዚአብሔር አባዬ ኩሉ በሐጎስ ለዝመላእካ ተመስገን እግዚአብሔር አብ ነገር ገበረልና ንሕና ወንተ ሐጎስና ጽሑፍ ይጎይታ إنه إجابة ربو نعخا خن حجوس نسخان تحجوس الناس لسفتها تمسكن إجابة أملاكه إنه حجون سلمو بان 20 كنت لينا إجابة ربو إجابة أملاك كفت ذهب كنا إن إجابة ربو نهبمو إجابة ربو بكل سلة بارخنا تمسكن إجابة أملاكه حدو كمان قونا سؤال لزيل دقيمنا نمسكنا كلنا إجابة ربو نبارك سلة بارخنا تمسكن إجابة ربو كلهم بكلهم كون كنا يخمو نمسكنا كلنا እግዚአብሔር አምላኬ ነው ስለትዝመጽ እና ቃሉን እግዚአብሔር አቦ ተተመለስኩም ናባይ ተመለሱ ይልካና ያኻሞ ጎይታ እግዚአብሔር አቦ ናባኻ ክንምለስ በቃልካ እግዚአብሔር አምላክ ልብ ነፍስ ወከፍና ክትረትዖ እግዚአብሔር አቦ ናባኻ ክንብርካ ክትረደና ብሽም ኢየሱስ ናባኻ ንቀርባለና
እግዚአብሔር አቦ በቃልካ ዘነነና እግዚአብሔር አቦ በቃልካ ፈውሰና ኩሉ ከም ትኽእል አሚንና ነመስግነካ አለና ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን بتفكر ودخ يسوع كريستوس سم حدا أملاك آمين كم يعرفيتكم እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ኳዕ ብድሓን ብሰላም ናብ ቤት እግዚአብሔር መጻኹም መዘምራን ጎይታ አዚዝ ይባረኽክን ሚሚ ሓላፋ ሁላተን ተባረኽልና ጎይታ ይባረኽኩም ኦኬ ካብ ቃል አምላክ ሓደ ጥቕስ ክንርኢና እሞ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 ፍቕዲ ካብ 23 ክሳብ 24 ዘሎ አምላክ መንፈስ እዩ እቶም ዝሰግዱሉ ድማ ብመንፈስን ብሓቅን ክሰግዱሉ ይግብኦም አቦ ከምዚ ዝበሉ ሰገድቲ እዩ ዝደልሞ እቶም ናይ ሓቂ ሰገድቲ ነቦ ብመንፈስን ብሓቅን ዝሰግዱሉ ሰዓት ክትመፅእ እያ ንሳኻ መዓሰ ሕጂ እያ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ በዚ ሓሳብ ዝናስተንተና ኩሉ ግዜ ኣብ ቅድሚ ኣምላኽ ክንቀርብ ከለና ኣምልኾና ንዑ ዝበቃዕ ክኾነልና እናሓሰብና ብመንፈስን ብሓቅን ክንሰግደሉ ይግባአና እሞ በዚ ቃል እዚ ክነስተንትን ክንቅኒ ዝሰሙን እዚ ዝጥቕስ እዚ ክህበኩም ይደሊ قتيلنا نعم قبالة جيش سجرينا مجمرتا جزيهم أما أخلنا كتاتفوز متأخم تليهم عاداوكم كترينمو شمكم من كاوي كم زمت أخم كتلالينا مجمرتا جزيهم زمت أخم أجيش يبلنا أوكي كلاتنا زنبرنا ينزلنا مالتي اوكي سلازم اللي دلينانيو جست نتو محبر تراي تنزلوا انا مدب كذا خرجكم دل مالتي تن نايمن اسيات نابتا ناي سوني تغير الله ساعه 5 فرغان سوني سولوس كم تلمد شدشن فرغان مبزحتو مالتي تن يديتات كا ناي نغو تن تمهارو زلوكم زي طعمكم كا أب ناي نجوه ناي أبايتي زجبر ناي الأختي يعقوب إنا نتصنع زلنا أو خاطساتفو كأدمكم دلي ربع تاناي مخرن معدن جزيلة ننتقم الله ساعة 10 بقول كنا دخلنا كانسيل مسد لينا نبصر
أقدمنا قصرة حزنا ربع جن نايكم عمد بس لازله خنت ليجوني أمد راح أقدمك. هاللويا سمك زابير أملاخ زتبارة يخونه يسوس قويتاي هاللويا نجزابير كابتسجع نبتسجع كابدحن نبدحم بسلام زساقور السبع ما أكلنا له كبري قبوي كابهزبو هاللويا يسوس قويتاي نتي كسب زعلت زي تصقون محرتون زير حق الله بسهلون رديتون كبيبون زنبرن نزلوا أملاخي أما كل هزبو ترخيبة سمو خمس جن محرت بزيح الليمو نأملاخ سلزين جروه باتم محرتون سبحات يخونا هاللويا زابير سنايو كبرنا أملاخ يخون لو هاتو كابتوم نوز فرهو محرتو خاني كابتوم نقطعو زدليو زيل قص أملاخ زير حق أملاخ سمو سبارة يخون أما كلكم دويلة تسقى أملاخ نزق الزين نزق أقول قلوت زخ قلقل محرتون تسقى أملاخني بزح اللي كل عدل أقول قلوت زخفت نسو توانا أقول قلوت يسوس كريستوسي لازم كبري يخون مجمرتنا أملاخي بدحريو أبزي دويلة زلقو خاني أمانم كابخاتكم زبلس ويحلف زبل زلنا أيقونن بفتصم كم أخي تحاسبوا زابير بتصقوا زستر أملاخ عدل زخفت سلزخون اللي سلت التوهبن عدل كبيت غرسيان أقول قلوت كقلقلون أملاخ بارخكم أقلقلت بيت غرسياننا زابير لمون نهزبو زبلو قال الله آمين آمين زبهال قال الله نهزبو ما نمسب أبزي أما أكلنا حدا كريي وي قص نقص تراي ونتاي كم تخدنا خمسل أيقونن أبزي ترخيبو زلو زابير نقدا يقال كم زلو أمين يمتعي هاللويا زابير لومي نماسر تتاتو نأرعتو زسبر حيلن قالن كم زلو أمين إذا هزب متعي لما منفس قدس كان تدالي الله نتزدل الزبالة كم قالوا خمال قالوا كم دليتو خمال قالوا هاللويا منفس قدس هياوي أما أكلنا قدم تقال قرب دقائق كنصلينا بروخات حواتي هاللويا نتبروخ منفس قدس كأن نفسه كفنا نعدمه هاللويا أبو ندلي كالنا أبو نسمع كالنا هزبخا أنجيهو جسجيسو زلو ناخان نقال كان صقخان دلي فتصم كالا أيقونا اتركب أملاخي خانسخا اتركب يسوسي خانسخا أب زمانات ملو زيت خل كالا أبو إخ اتعي تأمرات تقبريخا هزبغا يدلي كالو ندلي كالنا بزي عرفت زي منفس قدس بروح
هاللويا أما أكلنا تمالالاس نبوزحات نفسات من تخسعر بعلخات تزارب هاللويا محدرات هزبخا منفسكا يملايو هلاونت كا يملايو ناتكا كبري يملايو هذا كوادو كبل كم زي كل هاللويا اتزلمت كنا منفس قدس بروح اتزلمت كنا اتركبنا بروح منفس قدس نسمعك هلنا هاللويا قبات كابت قدس مستقلت صوي مليئو انجر ببم نايتي كفو زمن كحسامتيو اكزي ابيهر بيتي اتي يقتلو مع انت ام نفس وكب رأيات نايلبي اصفح فيحو فوس من لقافل ترخيبو الترسع من النتي برختي رقيتو كلو أبزريو تقميتو آمين لومي كومي يكون أبزبغا الترسع اكزي بهير ذكريو ترسع اتحاد اكزيابيه يذكريو اتحاد ولا زمن ينواح حيل برتاعون يوسخ اكزيابيه ارتفتيقن ممات محسن سارا ارستي ايكونن يساقك ولد بلدت وين حقوسك خوين يكزيابيه يخيليو كابتي موتي وين موصال مادو توين زفه اكزيابيه يذكريو توان زفه اتحاد اكزيابيه يذكريو اتحاد هاللويا ابو نسخا خميخا نزترسع تذكر املاك نزتجفلق شامبقو زي تسبر املاك نطف طواف زي تطف املاك هاللويا هاللويا لومي حزبخا يتذكر ابز بيت زي فنحني يغون من قسقات منفس قدوس يغون هاللويا نفس وكف سب يتنكف كم تزمط خوينو አይመለስ ቃል ከአማከልና بتأمرات عيه سغا يلبس لما عنتي انا تلويت خملس احواتي تلويتم كملسو حزب املاح تلويت خملس هاللويا ابون قالكا بمنفس قدس اخبرو انا احواتي نتزبلنا منفس املاح تعزيزنا اشيلنا نبرختنا مئتاو يخونلنا نبخراناتنا مدياب يخونلنا هاللويا لومي حمامات زبالو يودعو يفوزو لومي عقاننتي عبزوريانا زسفرو بزي لكع يواردو بزي لكع نفسات يناقفا هاللويا حزبخا يبصح حزبخا لوما عنتي زي حزب زي ناتي معلتي اكب املاخ يبل نبيتو خملس كله بخبري اغزابير يسنه نابت اغزابير زرعيلو دقا يتو لومي متنخافنا منفس قدس كخون نصلى علنا نباريخا بمنفس قدس كاردايو ردايو قال برخت قال لوهات بجكاتو سغازبل كان انت زي كوينو قالناي سغاناتي كيحوس دقا كنافري بشم يسوس بمنفس قدس كتبارخا نصلى علهم اذان حواتي باركو نلبوم نمسمع باركم كله ابزوريانا زسفر تصاناصان نايتو اكوي منفس هاللويا بسم يسوع كريستوس نودق لنا يودق بسم يسوع كريستوس فح يبالو يبطون صلاه እግዚአብሔር ማህደር እግዚአብሔር ምድያብ ይኹነልና አጀንዳ አምላክ መخفات ይኹነልና ይምጻ ትخመጽ ዝግቦ ክብርና ባና በስም ኢየሱስ ክርስቶስ ጸለና ሃሌሉያ አሜን አሜን ስም እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ናአናሎ ማዓንተ ዝብሎ ነገር አሎ ቃላለዎ كمزيلكا أي نبرني زبل كونتات
كابتي نجر زوجة قال الله تفلتوا ديهم بروخات حواتي أبوزح سبن بفلاي كان أب أمنتن حواء دمصتات كم زلوا كابزن نبيك خيره مبردو ساغري كحالفودو نز شجر زي خلده زغونتات زي مبردو توديو عيني كتريا أملا كم تعب زوريا نخالوت يمان تقام زبارو زلوا أحواتي أنا غايب بارغني رسعين ندينا عي ناتي جزء آخرين دي بزح دمت تاتك أب أمن تعلو زي دمت زي سمع دمتي بت مسبل كاز مت أكاتو أكوي زمت أو كوف هم بالك بين خمس كونكا أو وشتخاز مالال سكا زتفالالي نجر رأسخان نخدوك زجبر بزح دمت تات الله زابير لو ممكن نزم الله شالله آمين نزون قال الله زابير أم نفس وقفنا نبتصينا نسترانا زي تزارمنا أبحلفني نحن أملاخ نزتزارمنا له زابير لو ما أنت من الله شالله سميك زابير زتبارك يكون آمين ما بقى ستقصنا تزيد خيمكم تزيد تسأليكم من كبس زلكم من خبر على أملاخ حف كنبل أتيوم نخل قويتاي باركم تنبيتي سياس ما بقى ستقصي كاب تنبيتي سياس كنزاربينا تنبيتي سياس 56 معراف كاب تقصي ثلاثة كساب تقصي شمون تزلو كننبوبينا بشم يسوس كريستوس كننبوبينا كم زخان يبل اتمسك زابير حبرت زقبره مصعتنيا امين بولس كبروخات حوات مسك زابير ندينا حبرت جرنا زابير بزعبانا يزارب زلو اتي مسك زابير حبرت زقبره مصعتنيا بحق زابير كابوزو فلينيو ايبل امين اتي سلوب دما انه نقصومي ايبل سلازي زابير كم زيبلالو نتوم سنابتي زحلو ناي زحقسو زحاريني كداني دما زصنعو لي سلوبات ناتهم عبيتي أوش قدام بي سفرة كبوداتن أوالد زنبلتن سم كهبهم إيه ناتهم مأنت خقول قلو نسم إجزابير كفقرو بارتو خوني لهم مس إجزابير زحابرو مسأتن ياتات سنبت كيف رسو زتنقعو كدانا يونزاتن خلاتهم بيتيسين نقولهم نهزبتات بيت صلوت كسمة إيه أمه ناتهم ناب قدس كورناي كم صوم أبيت صلوتي كحقسهم إيه زحر مسواتاتهم حردهم أم مسواتي قبل كقوني إتناتهم فحيلهم زلوا إسرائيل زعاقب إجزابير دما أبرئتهم أكباتو قالوتهم كأكب إيو يبل إجزابير يبارككم من يخبركم من كفلوا بروخاتكم سخاتكم إذا تنبيت إسياس 56 معراف كتردعنا عند حركوينا دحر بايتا أخن فلتان نقددينا دحر بايتا سلخلتها مغنيات نبي إسياس أبزيات تنبيتو تصحيفو الله وياسفيرو الله قداماي إسرائيل كم هزبي بزعبهم بروحو ريو خابز تنبي نبي إسياس حدا كاب سدت تمليسهم ناي سدت مقدعتو تاتهم أحوهم أبايتهم سريحهم بيت مقدسهم أحدثهم من سريحهم مكابابيا من أعريملو أبز تقمط الأوان أما كل اتهزبي حدا زربا وي حدا كركر زتل عليه يمثل نسخاني نجزابير زوكل هزبي مني مالت إسرائيل بينهم ترحدهم ولا اتياتهم حجي وسنتنياتات كوينهم مسؤوم تمليسون زلو قانوت أحزاب جناخم مسجزابير حبرت زقبرو مانيو كابزيوم كلتن قطتان نجزابير زملكوتو حزبي بزعبهم حدا تزاربي 56 معراف بملئتا كالاي كاني 56 معراف بزعبا تنبيتاوي تروق كريستوس يسوس مسمصه تزارب وي اتانفت تنبيتا ويتانا يسوس كريستوس بعلو اب 10 معراف وانجيل يوحنس انتاي لتزاريبلو بجكا زين بغواسه ازياتن كاب كال بوتا كاب كال سفرا مغواسه اللوانين نابزي كبني بحد خاني كغواسين زبلو تنبيت التملكتيا بكريستوس يسوس زمت مدحان بجكا اب حد حزبي اب حد عليه زصرح زي كونس نكريستوس نتتقلص صقاملا زتقبل زبل كله مغواس املاخ مخانو تنفت تنبيت ايا ازيا معرف ازيا بملئتا خنزاربا كلنا كابز زنببنا يتوسخاني كاب تقص ثلاثه جمينا حساب شمونته زنببنا اب كلته كخفلا يخلاين قداماي اتيا تقص ثلاثه زلا تصنحلنا مو كاب تقص اربعه حساب شمونته زلوا لو ما انت ولا خنزاربلن انت زي قالنا انت زي اركبنا لن بزعبا اتي مس اغزابير حبرت زغبره مصاتنيا مالت جنتايلز كابحزاب زمصه
እንታይ ዝበለ ኪዳን ክስዕብ ዝግቦን እንታይ ዝበለ በረኸት ካብ ኣምላኽ ከም ዝቕበልን እተን ጥቕስታት ይዛረባይ ሎማ አንተ ግና ከምቲ ጎይታ ብመንፈሱ ኣብ ልበይ ሓዲርዎ ዘሎ ታ ጥቕስ ሰለስተ ጥራሒና ክንመሃራን ክንዛረበላ ንሳኻኒ ደጊምና ነንብባ ከም ዝትብል ኣምላኽና ቃላቱ ይባርከልና እቲ ምስ እግዚአብሔር ሕብረት ዝገበረ መጻእተኛ አሜን በሐቂ እግዚአብሔር ካብ ህዝቡ ክፈልየኒ አይበል እቲ ስሉብ ድማ እንሆ ንቁጾም አይበል አርእስትና ኻኒ ቃል በቃላ ኣብታ ጥቅስ ዘላ አነ ንቁጾም አይትበል እግዚአብሔር ይብላሎ አሜን ዝበለ አሜን ይኹነሉ አሜን አሜን እቲ ናይና አኻትኩም እንዘጥልል አምላኽ በበረኸቱ ዘለምልም አምላኽ ዘመንና ዝባርኽ አምላኽ بنبي إسحاق قدم زتزاربو بكريستوس يسوع حبرت مسجبرنا نقصي زبلة كبانا سلزتالي إخبار كم زيبلا لولو من حزبو أنا نقص أمي أيتبل أمدر سدت كزلم لم أملاك لك أمين زبلة أمين يخون الله أمين سم إخبار يبارك بمسرتهم إذا تقصي سلسة زنبنا يا أملاك بعليو إسحاق زتزاربو زلوا مالت يا قالسي قال بقالا كاب إخبار زمتت قال يا إسحاق صحيفنا زلوا إخبار نزيع قال إزيا خزاربه خلو خاني أب كنات نايسب أي تمركزة أب حيل نايسب أي توكله من الباشون كنات تغير يخليمو أنت تلوت الله ميلو نزيع قال زيا أي تزاربان بفتم أي تزاربان إخبار نزيع تقص زيا خزاربه خلو بعلو أبرسو هاللويا أملكوته وحيلو أبتلعلو خلوت أبلال زبل سلطانو تعمامينيو نزيع قال زيا تزاربوا أنا نقص أمي أيتبل هاللويا آمين زابير بارك ስለዚህ ነብይ ኢሳያስ ካብ ቃል እግዚአብሔር ዝሰምዖ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ሰለስተ ነጥብታት ኣብዚያ ጥቕስ እዚኣ ተዛሪቡ ኣሎ ቀዳመይቲ ነጥቢ ምእንቲ ጽቡቕ ጌራ ክትርዳእና እዚኣ መልእኽቲ ቀዳመይቲ ነጥቢ ተዛሪቡዋ ዘሎ ንሕና ኻን እንዛረበላ ዘለና ቃል እቲ ምስ እግዚአብሔር ሕብረት ዝገበረ ሰብ መን እዩ ዝሰብ ስለምንታይ እግዚአብሔር ምስኡ ንዑ ዝዛረቦ ዘሎ ምክንያቱ ከምታ ኣብ መእተው ዝበልናያ إذا معرف إذا بزعبا أحزاب نب أملاك مملاس مالت كاب زرعي أبراهام زي كونو كاب تولد أيهود زي كونو بزرعي نب أملاك جنا حبرت زجبرو انتي مالت حبرت زجبرو إركي زجبرو أتامين بلو مثل إخبار تسامعوا أبتمخرناتو خاني هو حراي إشي زبالوس أملاك بزعبهم قلاوتيو نتي مس إخبار بأمنة حبرت زجبره إزبل اللي أنا نقص أمي أيتبل أتابعون نخم زلوا بلوا أبغون نخم زلوا أنا نقص أمي أيتبل بلوا بروقة عواتي أنتي كوي نخم زلوا أيتفلتونيهم أنتي تحلف كم زلا حفتكم أيتفلتونيهم إذا لهم ملأخت خون الله اللي نعا كاب جودا موتي أمين زبالة أمين توزق على زي أمين هاللويا سلازي يوم أحزاب زياتهم لما أنت تاريخهم كأيروب مغنياتو أبزداكم عسران سلسل معرف نحريخما كاب تقص حدا جميلة خسامو دادا كالكالي تمرعت معرفاتها بملة عسران سلسل خمز قبر أما حدرها يا أيوتو كمزن على زلو ما كل هزبها أي تسمبر خمز زلو أم مقدسي آتي مسوات أيام على دابلت بملة اتخل كل معرفاتها معرف ندحرينا رغم زي زتقل كله حق موسى زخول كله لو مجنا بأمنة بكريستوس يسوع مس أملا حبرت سلاز جبرة زابير كان بزعبو قال يوصهالو نابنت اسكنر أمن تخردنا أما تعفروت ندحرينا زابير نوزبو كم زبطحو نامي مسمعسي تلعلتي زبلنا بيتيل بنجيرة تباريخا بيتيل بمحرة زابير تبتحا مسمعت نامي تبقيسا يبلنا نغلتين أنستدقا سسعما بلاد حنكونا نبيت كنت ملسا أبيت أبوهن كده دقيم أنا دو أبيت يرسخ رقبل كنه مسبلة تنسي عربا تنسي أنت جبرتي زبلنا نحما تسعما تفهنوتا روت جنا يبلنا متحف كندسنا أطبق أبي حقيفة كباخي كفلة جدي عيتبالني أبتخد يا أخي أبتحضر يا أحضر حزبي ناي ناخن موت انتزاي كوينا قال زفلينا نجر يلن كابز حليفة خان تايلا أملاكي حبرت زجبر مسك زعبير هاللويا أملاكي أطبخ بلا عزا قدي هاي تبالني أمالك تمالي رأي يومي أب حدا رأيتهم متسنن عقوننا عيراخومن
بجك موتن كانزان تزكونا كالكم طلع كالون أمالخت أبوتاتي تملي سري يومي ولا حانت قرا برخت قفت لها كالون أنا قنا أملاخ نعمي رأي الله هزمو خبات حبولو لا يتعامين بولو هزمو خبات بقدي أعتبر إنك ملص تمسك زابير حبرز جبر السق هاللويا زابير بزعبو يزارب زلو سلازي تبقي سنمتا تلاعيلن كان أتوانا بيتين بجزء عصير قدامي عصير نايسجم كان أتوا يبلنا بس أتوا خاني بيتن مستقمتا عنا جزء متسجنا خاني تزانتهم أنت خاني عصرة أبتغالاي معرف أريم كتكرم إلى مسكدت يقوم مادو بقر النتاس أمناي بواز بهالهبتام سبعي كرمت بلنا أو كتكرم كله أنت هو يتعزي أمر عدا قاشا مسبولون باسي يا يسمع كان دقة ما أباوي سبيتي لنامي إذن زجبرت زمت أتلو شو بعض قربي لو زاربا خلون تايلو أتقولي سلامنا أخيهم كابز مقرمزي نيمان كنت أجام أي تلقسي ربع خانة أتوي مستيوم جزء أتي كان بلعي كابت متإس كان ستي شو نساف جميلة سجدة زغند زاكل محرد زغند زاكل موقس كم يجرخون مسبلوتوس حدا تنبيتاو زخون قال نتنسا زوجناتو زمرت أتومس عملك تكونسي كونفس جيرو لا الرجاجيت الله بزعبا خسمي الله نحمات كزجبر كلام محرد أتأمين نحمات كزجبر كلام دقنقات سمي الله بين أي حدا كيان نسخ نبزيت فلت يا حزبي قديفكي نبزيت فلت يا صدرابيت كقديفكي زمت أخن تتحوس كن يلوها بدحريو عصبغي هاللويا كابتي أبتحتي أخنافو كتصللي الكزمات أخي ملو يغنالكي نتمسك زابير حبرز قبر حزبي هاللويا الرقاقي تلا روت والحنتي تفلت الرقصنات نايبرخت عين برا هذا نقر تفلت مسنا أم مخانن مسن أملاخ نأم مخانن قالي يلا تزوج جنة أملاخن أكيد مع حالي فتصنع الله هاللويا أتصل قويتال كان إيشي نقر زوسن قال لك هذا كدمي خاي برخت حالي فلكات صنع تدالي الكاي صنع لكزابير كبري يقولنا أسبق ملو يقول أب تحت أخنا في إسرائيل كتعقبي كونكن متخي أب تحت حزب أبراهام هيكونكن متخي أب تحت تدخل زخل أملاخ سراويت كتعقب متخي شو ربعي معرف ننتر روت تمرع سالساي معرف يصنحنا تبهل سلو زخونه ربعي معرف وراس ترخيبو مرعو ترخيبو اتمرعو كان بعلو بعض ينيرو اي تقرمن مرعا تغيرو املاك مسجن ابيت اتيا روت مسعاتوت بتي ابوخر حرساسي انتي ولدت يزبلنا مصحف قدس ود ولدت سمو امصلي من الى سميته ايوبد لا سمياتو حراي ايوبد من ولده نسي كان من ولده أتا نقص وسقلا نقص داويت ولده أبتزارناتا نقصات قوات خينهم أتي مسك زابير حبرت زجبره بلوس قدرت راح يزود كسارة يا بلون مقصد راح ميت خمان مستقلك زابير زخل سلازر يقوما روت كوسن زقنا حزبي كابز تنتسأله إسران سلسن معرف نايزداقم زقنا حزب مسمت أسي زابير كاب كرس زر ناتاس نقصات قوات أخيلو هاللويا أتام سجزابير بإمنة بكروسات يسوس حبرت زجبر كادو لغا وانجيل يوحنس ربع عايم عرف بزعبة خاين زارب وانجيل يوحنس شو عايم عرف بزعبة خاين يزارب كاب كبدو يبلنا مصحف قدوس ملولي رواتات ما هوات يفلفل يبلنا زابير مسكن بلوس نجاراتو يفلفل اتيوم فري منفس قدوس راح يكون كان تري وبطات منفس قدوس بلصي كاتره مس እግዚአብሔር ሕብረት ዝገበረ ሰብ አነ ንቁጾሜ አይበል ናብ ደገ በረኸትና ናብ ደገ ልምዓትና ኢና አቲና ዝክሮ ዲቁም ሐዋርያት ተአኪቦም ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ብፍላይ ሉቃስ 18 ምዕራፍሲ እንታይ ኢሎሞ ኩሉ ሓዲግና ሲዕድናካ አባይትና ትካልና ስራሕና ንግድና كل حد ناس عنا كايلهم مغنياتو مناباش أبزوريهم ملسيلهم كريو خلو اتيوم مسوم مقاففتهم زنورو وي أبتبري توقو تقميتهم قبرزو كبو زنورو بلتيقهم ريهم كخون خوليهم أبايت عبيت صريحهم ريهم كخون خوليهم عبيت تكالات غيرهم ريهم كخون خوليهم دقهم أبزبت صحاب صحهم ريهم كخون خوليهم كابز تبقيسهم حاجتهم مخونو أيز بروخ يسوس كان ناتكم بركات أبز مدرا أيكونن أب سمايت راح يتصبي أيبلان عصر شمنت معرف وانجيل لوك أسم دحراب أنبيبكما
بعلو قويتنا يسوس كريستوس انت يلوم عدا نجر فلوت يلوم سلي يلو ها نمنجست أملاخ زحد سلا منجست أملاخ يلو يقريتا سلا منجست أملاخ يلو أبايتو زحدك ولوداتو زحدك بيتو زحدك تكالو زحدك ولودو زحدك كله زحدك عدا نجر فلوتو أبزي زمن إزي أتبل تقال زابير مسجد أبزي زمن إزي ميت كعبة بركة أتبل تقال زابير مسجد ميت كعبة بركة أي تودع أكون ناتكم نجر إزي يوم مدراو نجر كبيس سيبهم تري لهم نسخاتكم جن كاو زحلف خان حدا نجر تدالي له أبتعت متكاني نايس العالم هيوت هاللويا زابير بارك مستي مسك زابير زجبر السب أنا نقص أمي أيبل زابير زي زبلو زلو نزبو نزي نحنا كاب رباطات كاب كبدنا رباطات ما هيوت نفلفل ندحر كوينا زي فراونا خناتات كملت يخولهم من الباش زفرونا خناتات كان كقاطمنا يخولهم قنا كمتي إرمياس زبولو بقوان وعي أيتفرهن يلو أجزابير مسجن بعمد درك خاني أيتنكرن يلو أجزابير مسجن كم مفراي كاني أيتوقارصنا من يزيا زي أتمثيل زلان تلكمني أتي مسك زابير حبرت زجبر الس هيوتو ناس أبقى يزخيد أوانجلي وهان الزلو سب جليلا نايك أبتي عدك أنا مرعى مش تجيرو أبقى أنا نايك جليلا ويتنا يسوع كريستوس زترق بلو إذا مهزبي مرعى راح يكونون أداليو انتايم جيرو من دحركمني عدومات كاطرح كان عيكون عدمو ابتعد مسي كركب زغبو غويتايم عدمو املاخ باركم مسترقبلهم وينهم مستوداسي اتي امرعس انتاي تخوني لكم تحسبوا سالوا مو مع عدوم حزبي ششايك انت ود يله اندات بحال سب كان ايدات حاصي بخت مسح اندات تصبي انتاي مخوني لكم تحسبوا اي تغرمون يسوع كريستوس اماكل اتوراي مركبو غنا انتاي خوينو انتيلنا نتي شتا زينبرو ماي نتي حبر زينبرو ماي ناوين نابشتان زلوك ايرو نتي ترايم زنبره نايتي مرعاز زنبره غويبتا كان مملاي خوينلهم كاو حالفوخه اتاتو راي تصبق لهم نيسوس كريستوس حبرت مغبار ناس ابيت كان متصبق يجمر ابي هوت كان متصبق يجمر كسابلو متصبق ايراغان كسابلو متصبق يوحدال أي تشجر زابير لو من بزعبة قال أوتيلو أنا نقص أمي أي تبلي سمك زابير بارخ أمين زبلا أمين يخون له هاللويا تأخل إتنت بنا نبي إسحاق زاروا زلو أتمسك زابير حبرت زجبرة متعاتنيا زابير كابهزبوك فلينيو أيبل تبلك عن خليت الله زابير سي كابهزبو كفلينيو أيبل إذا قال زيا وزيا رئيس زيا خن حاسبة خلنا أنتينا نرد بزعبة تنصلو زسمع عنا خونات أوشنا أتردعنا هيوتنا مسكال إننا نتصرنا مدقاس قبل علنا زسمع عنا خونات أتردع وي نخستوك زابير بتصحوا نعيجنا أي بتصحنن رزقا إننا نتصركا رزقا إننا دقسكا اتمالالو سلو كونتات أملاخ بعلو بنبي إسحاق جيروغنا إكزابير كابهزبو كفلينيو أيبل اتمساي حبرت زجبرة آمين أولادكم إذا قال زي يحلف عبيتكم يحلف عبزمنكم يحلف إكزابير مدالوي أملاخ أيكونا بفطم أيكونا إكزابير ليلا وقليلا زجبر بحري يبلو نزبت يحون نتزمنتل نزي عهيبون نتي عزحدك بحري يبلون نسو كم سبع أيكونا إذا سلت فلت أي أملاخ كاني عبزمنو اتمساي حبرت زجبرة حزبي إكزابير كاب حزبو خفلينيو أيبل يلوز زارب زلو ريخو مادو بروقات أحواتي نغيد مو نرى أب أملاخ ليلان قليلان كم زيلا أب قلاتي سالساي معرف مو ننبب هايز بلك قال كم زسان حنا خطريهم قلاتي سالساي معرف كاب تقص عسران شدشان جميلنا كساب عسران شعاتن كننببن قلاتي سالساي معرف كاب تقص عسران شدشان كم زيبل بكريستوس تطمقكم زبولكم نكريستوس لبسكم أمه بأمنات بيسوس كريستوس كلاتكم ولود أملاخ إخم كلاتكم بكريستوس يسوس حدا إخم تريوان دلهم أب أملاخ بحري ليلة وقليلة خمزيلة نزا حدا هيبو نزا حدا خمزي منتل زريانا تغستاتين زياتين
مليسو بزي أي هداوي ويسرعوي يلبون بزي بارياس ويجوا يلبون أتسيلو خان بزي تبعتاي وي أنستا يلبون ناي كريستوس كايب كونكم دقيم زر أبراهام إخم كم تتسفخاني ورستيخم زابير مسكن أملاخ ليلا وقليلا زي قبر أملاخ نقول بحد عين زري اتيامر ايت عينو خاني بتا فقرو بكريستوس زتقلص بزغان نحنا ولودات مسكون ناس اذا صحافي باولوس بعلو نتم بكريستوس يسوس امنت زغبرو مس قداماي بامنت زتعزز ابراهام سي ينات اصرو الله ابراهام سلان غزاروسن زرون سين بامنت تعزز يلنا مش حكي سلازي بمقنيات مئزازوس عصبي رخيبو عصبو خانتاي نيرو نتيك زابير زدالونلو بركه مورا حراي بكريستوس يسوس كان ناب املاخ زحابرو ناب املاخ زمصخه كاب ابراهام زفاليوم انتايو انتينا والحانتي نسو بامنت تعزيزو نا املاخ كبر مسراي نحنا غاني بيت املاخ زسوددو ود يسوس كريستوس كاب امنا اب املاخ ادلو يلن ابراهام تباريخو دو اب زمنو نزبو زخون برغت انا نسخانك اب زمننا لومي اغزابير كابو زبو خفليني ايتبل برغت زتدالو ولكا حزبيقا هاليلويا نات كبرخ زلكا زي غوان املاخ نزي اهيبوس نمصاي تازمنطل اتخوم زبل يسوس هيقربنا اتهم مس እግዚአብሔር ሕብረት ዝገበር املاخ مس እግዚአብሔር ሕብረት ዝገበር ህዝቢ املاخ مدالو املاخ ايكونن እግዚአብሔር ካብ ህዝቡ خفليني ايبل ስለዚህ ابراهام بمخنيات نيشتي مؤمنون نيشتي مؤزازوس كندت ججيف زخونه بركت نتولدታት زخوني تقبل حقيدو يسوس كريستوس بمؤمنانو وي بمؤزازو نغزابير ابو خاني نن زمانات مولو نغزابير ابو زخون حزبن احزاباتن عديغلوي زابير مسغر ስለዚህ ابزيا منغست املاخ ابزيا بدم يسوس كريستوس زتعدى كلا هيوت نيشي ነገር እተበርክታ ናብ ዓቢ በረኸት ያተሳግረካ ስለ ጎይታ ኢልካ نيشي ነገር እትስዋ ናብ ዓቢ ደገ ናይ ዘለዓለም ትውልድ ዝኾነ በረኸት ያተእትወካ እግዚአብሔር ካብ ህዝቡ خفليني አይትበል بتن هزبوز بتصحلو بركتنا أخاخاني بتصحكا بتن مدحن هزبوز بتصحلو بركتك أخا يبتصحكا قال أملاك كومدا أيكون نزبلنا عبداوي ها رباطات سي نجحتات እግዚአብሔር ስም ማይ መልئنا الله مشلو قدمي عزلا طقس ግንታይሎ ንስኻ ንምድሪ እንታይ ትገብራይሎ ትበጽሐን ዕልቅልቅልቅልቅ ተብላን ኢሎ እግዚአብሔር መስገን እዚ እንታይ ዲ ዘይዳሎ አምላክ ምስ በጽሕ ክበጽሕ ኮሎስ مساله تنكيفوس بابا جورجو وين باستر جورجو زمنطلو وي زنطرو ايكونا كومو نايسب بحري نحنا خان نفس باي تتصقعنا زماناتو عمتاتو زي ودا نغس نغسات يسوع كريستوس هاليلويا هذا سبعي ابنت كنوسد اما صحف ارمياس غزاكم كيدكم كتنبو يخم تزانتا خنو حنا سلو زخونه اب 38 معرفسي اتيوم مسافنت ابتو وانتي زنبر اب اسرائيل بمغنيات ازيوم مرحقهم كاب املاك ودقت حاتات مبزحس እቲ እግዚአብሔር በነቢ ኤርሚያስ ዝብሎ ዝነበረ ቃል አይኮነን ክእዘዝዎስ ክሰምዑ ከማን ባሂብሎም ነይሩ ምክንያቱ ኤርሚያስ አንጻር ሓጣቶም አንጻር ዓመጾም አንጻር በደሎም ይዝውጅ ነይሩ ስለዚህ ኣብ ከምዚ ኩነታት ኮለው ኤርሚያስ ተዛሪቡ እንታይሉ በጃኹም ስምዑዎ ንእግዚአብሔር ዝብል ዘሎ ኣብዚያ ምድሪ ተቀመጡ ሰናይ ክገብረልኩም አይኮነን ዝብል ዘሎ አምላክ ናብ ምድሪ ከሊዳውያን ውረዱ ዝብለኩም ዘሎ እዚያ ምድሪ ክትግምጠልያ ክትነድድያ ክትጠፍያ أبايتا بحوق نددي نفسكم أدحنو زمتك خونلكم بركتك خونلكم نبتيهم وتعزلوا حزب تساقروا بالهلوك زابير شعب زحت أطوارهم حديقهم كادمو جميرهم حجة يوم مسافة تقاني نيد تيوم وتحدراسي يلمسوا مالو إرميات يدكوما مالو كم زندا بلا حسين نات أبرند أولو عزيهم قيهم سحيزهم يبلونا نيرمياس حيزو يبلنا قال أملاك أبتي بيت ما أسرت الزنبر إلا نقول دربيو يبلنا أتي إلى خان ما ينبرون تكان نبرو يبلنا مو إرمياس كاني أبتي تكات واحد يبلنا ولا خموت يوم حد يقومه شو هذا السلوب كوينو إثيوبيا وتبهيلو الله أبو تتقيسو نشوع إثيوبيا تسلم أفريقيا ومخانو يترسو حراي نزنا حجي إثيوبيا خي مسلوكم إذا تسلم باريا زنبر السبعي أبو بحبو نام نقص كيدو بتجخان نقص إتباريا زي أبير زخانة إرمياسي نصوص أبت إلى بيت ما أصرت زلوا دربيمو إنه خموتي أبزي عم درخان برتو تميتي زلوا بتشخف قد مخنو تصيلو شعوت نقص له بين خاي تقولوني خا حيالا ثلاثة كابزيوم عكيتي وسدمو جمد أبرس جمد شرك أبرس شرك قصيركم قطوع خبيلو شعوق هيدم تحبيهم جمد أبرس جمد وساسيهم
30 ሰብኣይ ኮይኖም ንኤርምያስ ስዒቦም ኣውፅሞ ስዒቦም መሰውፅዎ ኣብቲ ቤት ማእሰርቲ ብሂወት ጸኒሑ ኣብኡ ተቐሚጡ ዘወር እንዳበለ መላለስ ነይሩ ኣምላኽ ካኒ ነዚ ሰብኣይ እዚ ማለት ዝባርያ ዝገበራ ንእሽተይ ግብሪ ርእይዋ ዕቤድ መለኪ ዝበሃል ሰብኣይ እዚ ሰብኣይ እዚኣ እቲ ንእሽተይ ምሕረት ዝገበረሉ ንኤርምያስ ኣምላኽ ዓብ ገይሩ ኣቋፂርዋ ማይ ካብለይኒ ፓስተር ኣብ 39 ምዕራፍ ሕጂ ንኺድ 39 ምዕራፍ ትንቢት ኤርምያስ ካብ ጥቕሲ 15 ክሳብ 18 ዘላ ነንብብ ፓስተር ከተንብበልና ምዕራፍ 15 ትንቢት ኤርምያስ ኖ يغريتا معرف 39 ካብ ጥቕሲ 15 ክሳብ 18 ዘላ እሺ ብስም ኢየሱስ ከምበየ ኤርምያስ ኣብቲ መካበብያ ቤት ማእሰርቲ ተኣሲሩ ከሎ ከዓ ከም ዝብል ቃል እግዚአብሔር ናብኡ መፀ ከድካ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣምላኽ እስራኤል ከም ዝብል ኣሎ ኢልካ ነቶም ኢትዮጵያዊ ዕብድ መለክ ንገሮ እንሆ ነተን ኣብዛ ከተማ እዚኣ ተዛረብክዎን ቃላት ንማዓታ እምበር ንድሓና ዘይኮነ ከውርደላ እየ በታ መዓልቲ እቲኣኻ ኣብ ቅድሜኻ ክፍፅማ እየን በታ መዓልቲ እቲኣ ከናግፈካ ንስኻ ድማ ኣብ ኢድ እቶም እትፈርሆም ዘለኻ ሰባት ኣይክትወሃበን ኢኻ ይብል እግዚአብሔር ኣተኣሚን በልዎ ነዚ ቃል እዚ ሪኢኹሞ እቲ ንእሽተይ ነገር ስለ ፍርሃት እግዚአብሔር ኢሉ እዚ ስሉብ ኢትዮጵያዊ ንኤርምያስ ምሕረት ዝገበረሉስ ኣምላኽ ኣቋፂርዋ ሪእዋ ስማዕ ኢሎ ሽዑ ብነቢ ኤርምያስ ገይሩ ካብቲ ከናግፎ ኢለ ዝሓሰብኩ ህዝቢ ከናግፈካ እቲ ምስ እግዚአብሔር ሕብረት ዝገበረ ኣምላኽ ካብ ህዝቡ ክፈልየኒ ኣይበል ኢና ንብል ዘለና ኣይበል እዚ ሰብኣይ እዚ ወላ ሓደ ዘድሕኖ ስልዩ ዝግደስ ወላ ሓደ ኣይነበረን ምክንያቱ ህዝቢ እስራኤል ኣይነበረን ባርያ ነይሩ ግና እቲያ ንፍርሃት ኣምላኽ ሓዲራቶ ንኤርምያስ ዝገበሮስ ኣምላኽ ኣቋፂርዋ ሪእላ ኣብዚ ቤት ኣምላኽ ስለ ጎይታ ኢልካ ንእሽተይ ኣገልግሎት ትገብር ኣለኻ ዶ ኣይትንዓቃ እግዚአብሔር ብዘድልየካ መዓልቲ ክባርኸካ እዩ እግዚአብሔር በቲያ ንዓኻ ተድልየካ ግዜ ክዝክረልካ እዩ ኣይትንዓቃ ቅድሚ ሰብካ ተበጊስካ ሰዳታት ተተዓራርዶ ኣለኻ እሙንኮን እግዚአብሔር ሓዳርካ ከተዓራርየልካ እዩ ኣይትሸገር ቅድሚ ሰብ ከተበጊስክን ኣገልግሎት ኣምላኽ ትፅዕት ደለኺ ብጸሎት ብመዝሙር ብኻልእ እግዚአብሔር ከቋፅራይ ስለ ደቅኺ ክፅዕት እዩ ስለ ህይወትክ ክላዕለልክ እዩ ስለ ቤት እግዚአብሔር ኢልካ ስለ ኣምላኽ ኢልካ እትገብሮ ምሕረትን ፍርሃትን ምሕረትን ለውሃትን ንኻልእ ሰብ እግዚአብሔር የቋፅረን እዩ ስለ ኤርምያስ እዚ ነገር እዚ ምስ ሰብኣይ እዚ እግዚአብሔር ኪዳን እዩ ብልክዕ ክገብረን እየ ኣብዚ ምድሪ ዝኻን ክፍፅመን እየ እተን ምጥፋእ ኢለ ተዛረብኮን ቃላት ኣይክንዕፋን እየ ንኣኻ ግና ክባልኻካ እየ ሃሌሉያ ቅድሕነካ ካብዚያ መከራን እዚአን ከውፃካ ኣታ ብክርስቶስ ኢየሱስ ምስ ኣምላኽ ሕብረት ዝገበርካ እዚኣ መዓልቲ ትውዳእ ኣላ እዚኣ ዓመት እዚኣ ትውዳእ ኣላ ዓመት ኣሎ ሃሌሉያ ዝውዳእሉ ዘመን ኣሎ ናይዚ ዓለም እዚኣ ሽዑ ክዝክረካ እግዚአብሔር እዚኣ እምነት እዚኣ ኣብ ማሕደራት እግዚአብሔር ከተብፅሓካ እያ ሃሌሉያ እዚ ሰብኣይ እዚ ከመይ ዝበለ ምንጋፍ ከም ዝበፅሖ ኢና ንርኢ ትዝክሮ እንዶ ኣብ ዘፃት ቀዳማይ ምዕራፍ እተን መሕርስቲ ናይ ዕብራውያን ዝነበረ ኣንስቲ ትዝክሮ እንዶ ፈርዖን እንታይ ኢሉ ኣዚዝዎን ተባዕታይ ዘበለ ውሉድ ምዝውለድ እንታይ ግበርኦ ቅተልኦ ንኣምላኽ ፈሪሐን ግን እንታይ ገበራ እየን ዝብለና ነቶም ቆልዑሲ ብህይወት ይንበሩ ሓደገን ዝብለና እግዚአብሔርከ ስኺሉ ርይወን ስኺሉ ተዓዚብወን ኣታ ኣባይ ትገበረለን በለለይ ቤት ገበረለን እግዚአብሔር ካብ ህዝቡ ክፈልየኒ ኣይትበል እቲ ንእሽተይ ናትካ ነገር ዝርኢ ኣምላኺ ዘቋፅር ኣምላኺ ምስ ከምዚ ዝበለ ኣምላኽ ኢና ዘለና ሃሌሉያ ኣታ ቤት ዘይረኸብካ ኣብ ቤት ዘይኣተኺ ሓፍቲ በዚ ይባርኸኩም ኣለኹ እግዚአብሔር ናብ ቤት ምእታዊ ይግበረልኩም ምእታዊ ይኹነልኩም እግዚአብሔር መስገን እቲ ምስኡ ዝወጎንኩሞ ኣምላኽ ሻላ ዝብሎ ኣምላኽ ኣይኮነን መዳለው ኣምላኽ ኣይኮነን ሓደ መዓልቲ ከምቲ ኣብ ዝሓለፈ ሰንበት ዝዝምሩልና ዝነበሩ ቲንኤጀርስ ሃይስኩል ተማሃሪት ኮላስ ገለ ኣሕዋት ኣምላኽ ባርኮምሲ መስኪሮምላ ሓቂ ታሪክ ዝነግረኩም ዘለኹ መስኪሮምላ እዚ ሓፍቲ በቲያ ተመስከረትላ ብእምነት ንጎይታ ተዓዚዛቶ ንጎይታ ስዒባቶ ተቐቢላ ሽዑ ትመላለስ ስድራኣ ለውጢ ይርዩ ወይለ ይርይዋ ኩነታታ ናይ ጴንጠ ኮይና እዚኣ ቆልዓ ሽዑ መጠንቀቕታ መፅዩ ኣይሰዓበቶ ነቲ መጠንቀቕታ ምስጓግ መፅዩ ስደት መፅዩ
زيت فلت أو زيت تصبيت أو أمرأة متسوى كونتات قتيموا حسيبات أو زيت فلت بمخنيات بمنتازي سدات عبر السدات سنات عبر السنات عرقت تمرت أقوارات بمخنيات بوضح مكرة أب تحت السب حدرت حسيبات أو زيت فلت أب تحت السب إنها حدرت إنها سرحت أبايت إنها حتسبت هيوتات مرح نيرة تمرتات قصر نيرة زعبير كان السوق إلو يريح شو ما تري كوينو زي قلعة أو امرأة عملاق ديباري خوا زرع على نت بسقيلة ينفرستاتاتو ينفرستاتيا تماهيرة تمرقة ممهر كوينة خا أنت مدبا أبت بيت عملاق كاني كي يبكرت تمالالس مستين جروب نايت قلت كوينة تسلي أنجيها تمسكنمل هيوتات جن بخمسين دقيقة تسأله خلو ما علتات ندحلف خلو بيت زجبر الله سبعة أي ترخبن كل ما علت أنت بكنيرة أحواتا كلن تمرقين من أساس نبور سدرا أي تشقوا أنت سلزقون كمبر زحت كوب زحاتو بس خمس سلزقون كمبر كل ما علت عد ما خان دخل أملاك كان يعذب السخان أمنتها حلو شو هذا ما علتي أربعة مساعات وتعد ما خان حصرات زانتا من أنتي أمريرة هذا ما علتي نبت بيت مقدس أملاك متى أمريرة تبكنيرة بغي تبلنيرة بك أبت مسوي السفرة كوينة تبكنيرة شو حنتنا إمنت جينا عد هاي خمسة زبولة أبوتات هديتات بزحلنا أبت ما عد كوينة تريامو إلى تعذب خسبت ودم سود شو متى تبلا كسو قالي لو ما عندي كتسلي لمتى نبعتكن مهلا لخن مسمعكو جنا فتسيم بزعباي كتسلي كألكم بزعباي تسلي تسنحي بيتنا رو بحد خنكيت نعنايس كززارة بكلني لا بيتها وسيدة زاد اللي فقرن معدان صولتن غير أفانيتا كاب حج ندحر أبصومن سلست معد صومن صولتن دا قبرن خان بزي أجزانا نعم لك كنت صبينا الجوي زعبير بزعب خزبولو الله إلى أنا نعبي للسدة عمد حليفة والحنت لو تقيلن صولت جناي بخورن ولا روعن سلستن عمت مسكونت زبورو خابو هذا قاشان أبت بيت عملخ يمت نوح عمتات عبز قباب جدة تفيز نبر السدرو زنابر زنبر سبع يمت شعو أحواتو سدرو تبغ يرون بيرومين سوقن حدا راي قبرن أحواتو خام بقوي تخوينهم تصنحوا سدرو ما نبيت أملاح إذا ما ماتوا اتقال قال خام بزعبة فقر كريستوس فقر أملاح سبخ نيرس لبو بفقر كريستوس تماريخ أو أنا قوي تاي قبل شعو زدليون نمالة مرتون نمالة حدار كتقبر عليك نحنا ود 50 شو عتون كان كحنيش تقول عين رخبل كان كم زبلت ممهر الله يلوم سدرو حجي زاربو وحرا معطتوان يبهال مقربا نزي أسبيتي منيا من نزي ممهر منيا تعسبيتي أقربهم شو عم سزاربون سألين حراي تبل حراي كتبل كل حج حسبه قال 4 عامت يا زلا بيولوجي بزبله نمولاد أنت 9% كمان يحلف ها يساقري أتينا يسمى ساينس زبلوخه أتينا يسمى قانقا زبلوخه كانوا قانقا إجزابير مسكن تمرع تفضلوا لكم بروقات حواتي بيوصل زلا يبزعبا از مسكر زلهم اكاتاتيلو املاح نعمت سلسته ولاد هيبوا እግዚአብሔር ይባረክ አታምስ እግዚአብሔር ህብረት ዝገበር ከህዝቢ እግዚአብሔር ከህዝቡ ክፈልየኒ አይትበል ቋንቋ ሰብ ካሊ ቋንቋ ሰማይ ካን ካሊ ቋንቋ ሊካውንት ካሊ እግዚአብሔር ዘምብሮ አብ ህዝቡ በረከት ግና ካሊ እግዚአብሔር ከህዝቡ ክፈልየኒ አይትበል ንስኻን ንቁጾም አይኮንካን እግዚአብሔር እትምስኡ ዝወገንካዮ ዝገፍዕ ዝርሳዕ ረሳዓይ አምላኽ አይኮነን ነተአብ ጎንኹም ዘሎ ዘይርስዕ አምላኽ ኢኻ ተጣቢቕካ ዘለኻ በልዎ ይስማዕ እዚ ቃል እዚ ናብ ቤት ሒዙ ይኺ ዘይርስዕ ኪዳኑ ዘይጠልም አምላኽ ሃሌሉያ ዝዝክረካ አምላኽ ኢኻ ሙሱ ኢኻ ኪዳን መስሪትካ ዘለኻ ስም እግዚአብሔር ይባረኽ ሃሌሉያ ለዚ ነገራት ኩሉ ተቀየሩ ስለ ጎይታልና ናአሹ ነገራት እንገብሮ ስለታ ፍቅር አምላኽ በትንሱ ዝላኸ ወዲ ኢየሱስ ክርስቶስ አሚንና እንስዕቦ ኣብ ሰማይ ገጅፍ ማሕደር ይዘዳልወና አቢ ደገ በረኸት ይዝኸፍተልና ኣነ ንቁጾሜ ኣይትበል ህዝቢ አምላኽ በረኸትካ ዘጥልል ህይወትካ ዝባርኽ እግዚአብሔር ኢኻ ተቃሪንካ ዘለኻ ምስ ኢኻ ሕብረት መስሪትካ ዘለኻ ስሙ ይባረኽ እቲ ሳልሳይ ካኒ እዚ ነቢ بزعبا من يزارب زلو أبزيات تقصي أنتيلنا إخبار بمن يزارب زلو أنتيلنا بزعبا أتي فتسيمو فرا يبلين زبل بنقص زتمثل السب أنا كفر عكلني نايم فرا عمتاتي حالفني زبل
نزل سبزسي أملاخ انتهي يبلو أنا نقص أمي أيتبل جينا جزيخا أي بتصحن بحج تدالي الكازلو يا عبي بحج دجز خفتلك يا عبي إذا قال زي رأس خاخة دننا يكون نزجبرك أفلو بخا خاتقنا هاللويا كنا كم تبلي زجبرك نزدنا نزد تصبر من فسكا حف زبلك علي زقال زي يس أنا فري بالليل نايم فري عمتاتي حليفني نزبل سب بنقص تمثل زابير بزعبو خاني زارب الله أتزبونا قال الله كاب قدا قد زوت نخوناتنا زلوت ما جم حقه نزارب انت واي سبعي خما كنا واي سبي كما كنا ام نقص اوام زلو بوتا خيدو خزور دس زبلو نقص ود انت خطر يلي لم يزفوت سب لم يزفوت حق اندي زارب زلو بزح قتل يا زلو او دس لك منጫጫታ ማይ زلو ገለመላ አው ኮይንካ ክትሳል حق اندي زارب زلو نقص هيوت يبلون هنا نبل زلنا زنقصهم كل تمر رجعين زلوا قداماي تقريصو فحم كلوت فحم مسمصلكن كان بون كتغبرالنا صبح قصر حالو اتخال اي مرچو خان حمخش خوين خوغحف كرغص ايكون اندي سلازي كاب نقصهم زبات تريت يلن وي اتصبيو فري يلن اما املخ دا انتي زبل زلو بزعبا اتي نقصهم يزبل زلو فري بلين ايتبل كبل خلص املخ انتي زبل زلو بغبر دا يكونن سغو ميت زلو بغبر دا يكونن ناي مفراي عمتاتو حليفو زلو بغبر دا ايكونن كوناتاتو درق كوين زلو اغزابير دا انتي زبل زلو اتاو قانقو فلو ينسو ملكوتي قانقو هاللويا عين خمزريا زيفر كوناتات كم زبلو زيبين عملا هاللويا نسو اندحر تزاريبو بقدي خغبرو هاللويا زبون نقص تبعله سب ويفريو حلفو ناي مفراي فري جزيو حلفو زلو سبسي اتي زقر نقر قبل علي اتخوناتاتوس انتايو اغزابير زبل زلو ندحريلنا صقا املاح كنيو كوناتاتو انا نبل زلنا حلف زبلت صقا املاح بيون ناتو اتي دنگاغ خوينو زلو نقرات وي باوندرز ناتو إنا نزارب زلنا اتزقى أملاخ سي كاو حلف فيبل اتزلم لما أملاخ سي حلف فيبل اتزاتركو سمم فاس قدسي زيادو حلف يبل إنا نبل زلنا زابير مسجن سلازي ولا زرع نجر انت زي اللوم أباخا ولا زجبت نجر نايم فراي كوناتات زبهق نجر انت زي أباخا هوتي متى يبلان أي تبل يزبل زلوك زابير مسجن مخنياتو صباح تولد أي تفلتني خا يس هاللويا نابي وي ناتي كونتات كاب حج ندحار صبو نجر كمتص وي صبو نجر كوص كباي اي كلني اي تبل اغزابير زلملم املاخ سلازخونه هاللويا غزي برختي حليفني غزي تمرتي حليفني غزي ناي معباي هيوتي حليفني ناتي غزي حدا زغبرلو ولاد زولدلو زما ززامدلو غزي حليفني اي تبل انا زغلغللو زغويلو بنسنتي صعاتي حيلي كله زغويلو وان حليفني اي تبل يزبل زلو اغزابير مخنياتو صقا زهب نسي زلملم نسي كمدلاي ايكونن كمغياي ايكونن كابهانقو مبال ايكونن بحيلن بمنفسن بصقاناتونيو نغرات زقير انا نقصومي اي تبل بغزابير تسفا الله ابز قدميكم تلطيفا زلا طقس مرأيوا افيسون قصر 1 قدامي معرف طقس 6 انتي لاديا تجمر زلا اتي اباخاتكم يا تبل زلا سناي غبري زجمره من نغورني من اتامنيو እግዚአብሔር አምላክ አባኹም እንታይ ጀመረ ሰናይ ግብሪ ሃሌሉያ ከመጀር ካን ንቁጾም የትብል ኩናታት ሪኻ አበደን እዚ ቃላት እዚ ድሕጂ ኤቨን ኢዝራውያን አይን ደግሞና አታሜን በለላይ አሜን ዝበለ አሜን ሃሌሉያ ኤቨን ኢዝራውያን አይን ደግሞኒና አይ ድገምኒ ዋና ዝቤትና ዋና ህይወትና ዝኾነ ኢየሱስ አማከልናሎ ሃሌሉያ ተአምራት ምግባር ካን ልማዲ ምብጻሕ ንህዝቡ ካን ልማዲ أنا نقص أمي أتبال كم زلنا أين نبرنا أنتو قلنا كنبر ذا حسب سلا أدلو أتبزلو زريعة نزيا هاجر كنور ساينا نقول له أنقطع الزغون وهبت تواهيبنا الله بيج أنا فرات النعبي ببيت تخرسيانات النعبي النسفح أنا نقص أمي أتبال إذا ما الأختز نقول كتر حزي يكون كم بيت خرسيان إجزابير نهزبو زبلو زلو نبيتو زبلو زلو قالي مفراي موسى زخون له هاللويا
ስለዚህ አባታትና አባኻትኩም ኣብ ኩላትና ሰናይ ግብሪ ዝጀመረ ኣምላኽ ሃሌሉያ ብኡ ተስፋ ኣሎ እሱ ስለ ዘሎ ይኻኒ ኣነ ንቑጾሜ ክፈርኣይ ክእልኒ ናይ ምፍራይ ዓመታት ሓሊፉኒ ኣይትበል ዝብል ዘሎ እቲ ተስፋ እዚ ኻን ንኩሉ ዳይሜንሽን ህይወትናይ ዋላ ንጥዕናና ተስፋ ኣሎ ንምጥዓይ ስጋና ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ ከድኩም እንደረኣይዎ ኣብቲ ቤት ሄስዳ እቲ 38 ዓመት ዝደቀሰ ሰብኣይ ናብ ክርስቶስ ተሰኪሞም ደም ኣምፅኦሞ ጽዒኖም ደም ኣምፅኦሞ ኣይኮነን ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ይናበትኡ ኸይድዎ እቲ ብዛዕባ ስጉ ምሕዋይ ዝጽበ ዝነበረ ሰብኣይ ብዙሓት እቲ መልኣኽ መሰንቀሳቐሶ ነቲ ማይ ካልኦት ፈተውቶም ተተሰኪሞም ከውርድዎ ከለዉ 38 ዓመት ግን ተስፋ ከይቆረፀ ተጸቢዩ ሰብኣይ እዚ ኣምላኽ ብዛዕባ ጥዕናና ዝግደስ ኣምላኽ እዩ ሃሌሉያ ብስምብራቱ ሓወኹም ጥራሕ ኣይኮነን ዝብለና ሓጢኣት ናይ የቕሬታ ሕማም ናይ ኩላትና ኣብኡ ስለ ተፃዕነስ ብዛዕባ ክርስቶስ ኣብ መስቀል እንታይ ተባሂሉሉ ብሕማም ሉዱይ ሕማም ናይ ኩላትና ናይ ስጋና ዝገፋፈፈና ሕማም መንፈሳዊ ነገርና ዝገፋፈፈና ብዛዕባ ጥዕናኻ ዝግደስ ኣምላኽ እዩ ኣነ ንቑጾሜ ኣይትበል ህዝቢ ኣምላኽ ንሰብ ዘይንነግረሉ ክንደይ ሕማማት ተሰኪምና ንጓዓዝ ንኾን ካብ ሕጂ እንዳሓር ግና ስፍራ የብሉ ናባኻትኩም ስፍራ የብሉ ናባና እግዚአብሔር ህያው ስለ ዝኾነ ቃል ኣውፂሉሎ ለዚ ባዕሉ እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናብቲ ሩባ ሰሊዮም ከይዱ ነዚ ሰብኣይ ኣታ ሰብኣይ ክትሓውዶ ደሊኻ ረ ጎይታይ መን ከውርደኒ በል ዝብለካ ኣለኹ ዓራትካ ሒዝካ ለኪደላይ ሃሌሉያ ዓራትካ ሒዝካ ተለዓል ዓመታት ፀረትካ ፅረላ ሎማዓንቲ ፅራ ባዕልኻ ታሪክ ዝልውጥ ኣምላኽ ኣነ ንቑጾም ኣይትበል ብዛዕባ ጥዕናኻ ዝግደስ ኣምላኽ እዩ ብዛዕባ ጥዕና ኣንቲ ከምዚ ኸማኹም ብእምነት ንጎይታ ተኣዘዘቶ ኣደ ሰብኣያ ምስ ሞታ ጓል 11 ዓመት ሒዛ ጓል ተኣልያ ተዕብያ ነይራ ሽዑ ካብ ዘንበብኮ እያ ሽዑ ሓደ ግዜ እዚኣ ጓል ኣብ ቤት ትምህርቲ ሓሚማ ትበሃል እሞ ተሰኪሞም ናብ ቤታ የምፅዋ ተሰኪሞም ምስ ኣምፅውዋ ተኣድየም ምስ ረኣየታ ኣዝዩ ከቢድ ነይሩ ኩነታታ ሕክምና እንተወሰደታ ብፈተውቲ ጌራ ልዕሊ ዓቕማ ዝኾነ ሰልዲ ቢል እዩ ተዋነ ጊርዋ ከፍሎ ስለ ዘይትኽእል ክሕግዛ ስለ ዘይክእል ዘየለ መበለት ብምንባራ ሞት ጎላ እናተጸበይት ኣብ ቤታ ኮይና ተዓፅያ ትበኪ ነይራ ትበኪ ነይራ ሽዑ ለይቲ ሓደ መዓልቲ ካብቲ ትበኽየሉ ዝነበረት ለይቲ ኮውታ ቤታ ተኳዕኩ መን ኣብቲ ዓዲ ኣብቲ ከተማ ኣዝዩ ፍሉጥ ስዩም ዝኾነ ስሙ ልዑል ዝኾነ ዶክተር ነይሩ ኣነ ዶክተር ኩስተ ኢልዋ ሰንቢዳ ክፍት ኣቢላቶ ኣቤላ እታ ዝሓመመት ጓልኪ ኣብ ውሻጣ ሒዛቶ ኸይዳ ዘድሊ መድሃኒት ገይሩላ ዘድሊ ነገር ሕክምና ገይሩላ ሽዑ ምስ ወደአ እንታይ ኢልዋ ክፃባፀብ ጀሚሩ ዕዳኸ ክንድዚ ክፈልኒ ኢልዋ ውይ ጎይታይ ኣነ ዳ መበለት ሰበይቲ ድኻ ወላ ሓንቲ ዝኽፈል እኳ ዘይብለይ ዝኽፈል ተዘይብልክ ዳ ከመይ ጌርክ ኮታ ለይቲ ደዊልክ ንዓያ ተስኢክኒ ኢሎ ወሪዱኒ ካብ ድኽነተይ ተላዕለስ ቴሌፎን ናይ ገዛ ኸማን ዝበሃል ዘይብለይ ወላ ሓንቲ ቴሌፎን ኣይፈልጥን በዓል ቤትክ ኸማን ደዊሉ ክኸውን እሱ ዳ ቅድሚ 10 ዓመት እዚኣ ቆልዓ ህፃን ቆላ ሓዲጉኒ ምስ ሞተ እንዲሉ ሽዑ እቲ ዶክተር ምልስ ኢሉ ርእዋ እቲ ሰበይቲ ኣማኒታ ኣምላኽ ዲኺ ኢልዋ እወ ትጽልይ ፀኒሕኪ እወ እሞ ኣምላኽ ኣብ ክንዳኺ ጓልኪ ክሕክመልክስ ገዛይ ኳሕክሕ ደዊሉ ዝፀዊዕኒ ኢልዋ ኣታ ስለኻ ዝግደስ ኣምላኽ ስለ ጥዕናና ዝግደስ ኣምላኽ መንፈሳውን ስጋናን ምጥዓይ ዝደሊ ኣምላኽ ዋላ ኣብቲ በይንኻ ኮይንካ እትበኽዮ ሰማይ ይሰምዓካይ ግልፅ ፅብል ኢና በኻ ኣነ ንቑጾም እየ ኣይትበል ተስፋ ኣሎ ውሉድ ንምውላድ ዓመታተይ ሓሊፉኒ ክፈርየ ኣይክእልኒ ኣይትበሉ ውሉድ ንምውላድ ተስፋ ኣሎ ሃና ውሉድ ከይተቐበለት ኮላያ ካብ ኣምላኽ ከም ተቐበለቶ ተረዲኣስ ንኣምላኽ እንታይ ኢላቶ እቲ ተባዕታይ ውሉድ ትበንስ ኣነ ተመሊሰ ንዓኻ ምንቲ ከገልግለካስ ክበካየ ተጠኒሱ ነይሩ ሳሙኤል ንገሩኒ ተወሊዱ ነይሩ ሳሙኤል ኣይተሓስበን ሳሙኤል ዝበሃል ስም ከማን ኣይተሓስበሉ ነይሩ ሃና ግና ብእምነት ከም ትቐበል ፍረ ኣብ ኣምላኽ ኣርጊፃ ስለ ዝፈለጠትን ዝኣመነትንሲ እቲ ዝወሃብ ውሉድ ንእግዚኣብሔር ዝኾኑ ውሉድ ከም ዝኾኑ ኣርጊፃ ተዛሪባ ኣታ ህዝቢ
ናይ ምውላድ ግዜ ናይ ምፍራይካ ካብ ሰማይ እዩ ካብ ሰብ ኣይኮነ ካብ ዶክተር ኣይኮነን ተስፋ ኣሎ በአምላኽ ሃሌሉያ ሓደ ርእሱ ከይድንን ውሉድ ትልዑል አምላኽ ኢና ሓንቲ ሰብ ርእሳ ከይተድንን ልባን መንፈሳን ከይስበር ውሉድ ትልዑል አምላኽ ኢኺ ሃሌሉያ ብዛዕባ ዝግደስ አምላኽ ኣብ ሰማይ ኣለኪ ስም እግዚአብሔር ይባረክ ተስፋ ኣሎ ብዕዮና ተስፋ ኣሎ ብቢዝነስና ከድኩም እንደርአይዎ ቃል እግዚአብሔር ክዛረበና ከሎ ኣብ ካልኣይ ነገሥት 4 ምዕራፍ ካብቴን አንስት ነቢያት ሓንቲ ኸይዳን ኤልያስ ታይዳ ኢላቶ ብምኽንያት ዕዳ ናይ ሰብኣይ ምንባሩ እዚኦም ደቀይ ክልቴኦም ወረስቲ ዝኾኑ ኣለይቲ ቤቶም ዝኾኑ ሰብኣይ ብሞት ሲኢነስ ብዕዳን ነዚኦም ደቀይ እዚኦም ስእኖም ኣለኹ ኢሏ እንታይ ዘለክብ ገዛ እንታይ ኢላቶ ሰልዲ ዝተኸዘነ ሰልዲ ዝተኸዘነ ወርቂ ኣለኒ ኢላቶ በፍጹም ولا حنت زي نبرة بجكاتنا السماء يزرد أبوها ولا حنت زي نبرة سبايتي أتصل بيزنس كذا حل أملاخي سلا حدار كذا حل أملاخي سلا عيو كذا حل أملاخي ناتي نجر أب بانكرابت أتي أب كرايسيس وديقة أيتبال نقول أو ما يكون كان فرق تفري نبار فرق تفري سبب سمك زي أبي ربارك تين وحدة زيتس أنتي كوينة ننزل لنا أتعدا خفيلا بولني عدا خفيلا من نوابرنا تزب زخون كان نسدرا زخون كان أكيبا تعال بيت بلحنت ساجيرا أتا أبيت كا أم محفوظة ولا حنت زي ملكا بحدار كا بنابرها تشجع بناش مقبتات زين بلي عموت هيك موت نابقى لي أم كودقة نقال لي أم كل من يلكا تحسب زابير بزعبها زي بلالو كابت زي بالكا كفل فلالكاي كفل فلالكاي أنا نقص أمي أيتبر زابير سلخا زحل أملاخ مسويخا حبرت كير كذا لخا سمو يبارك سلام فساوي أقول قلتنا عيونا تسفى له نتعياتي خنعي من فساوي أقول قلت من دي تسوي عنا سلازيوم أبزي أزلو قلتي كون زارب زلو سلقزار ساي كون زارب زلو كل هزب تسوي نتا من قصة أملاخ زيت أكمل لنا منقنا هذا يسبخ هذا ما يستي أملاخ كان يبقول صحوفي كلاتنا تحاجزنا نعيون ناي كلاتنا ليلة وقليلة زي بلوزي سلا زعيونا أنت هيدي تبايلو تصوعنا من دي فرا زي بلو دي تصوعنا بكذف اللي يسوس دي تصوعنا أبدا بفتصم تصفع الله نمفراين أبو وانجيل يوحنس 15 معرف 16 كزارب كله قوي تبعلو انتايل أنا حرقكم منبر نسخاتكم حرقكم من كتكادون فراخ تفورين فريقهم والنبارك خون نبو بسميز لما نكون زبالة من تقبلكم نازي مدبكم فرز فري نبارك فرق نفرينا انت عدل تخفيتو الكازلو ناي ميديا عدل تخفيتو الكالو يسوس كريستوس سبيخ هاي تودان يسوس سبكو ابت ميديا عدل ناي صراحه دي تخفيتو الكازلو بزحات مسارح اللغه يسوس سبكو مسكر لهم فريق نبارك زخونه نسماي عصب تكول انتي تخفيتو الكازلو بيت اندا اتخ مغوس دي تقبل رخيب كزلغي ام نفس وكب بيت دي حنقو فايلم صبي غاز قبلو خانتلو اذون عدلي مدرخي هاللويا يسوع سبكو اتفر حزبي خاص انفر حزبي املاك عبيت املاك دي عيو ابز بيت املاك دي عدل كفيت زلو يسوع تسبي غاي تودان زفر النسي حوارات رقص فرع لكم اي تباهلون انت يوم تباهلهم كيلو بسماي منقص املاك وانجر زروت راح يلو انا خان مسخاتكم كهنا يلو عاد سب الرقاقيص انها بحنت ختمه اياتون عزاس كدحنوك وهاون يميل اياتون بامنات اتيو كريستوس كان سبيقو نتتسبك خان املاك بمنفس قدسم بتعمراتون يصعو نبره صحوفي انا نسخاتكم كان ازي صوعنا انا نقص امي ايتبل ناي مفرا غزينا اينا نجمر زلنا اذا عمت نجمر عندنا زلنا نفرينا زلنا ناي مفرا عمتنا زاوير بعلو تزاريبون دي انا نقص امي ايتبل فرين اتفري كبيس كتبخالو لما ناي فري يا عزي عمت يا فري كبي بلوم يس نزي مدبكم صحفي ازي خاتم مدبكا انا نقص امي ايتبل تسفالو اب املاك ስለዚህ ያመል እختنا ንጠርንፋ حج بزعاز يوم 3 ነገራት ተዛሪብ ኢሳያስ ክጠርንፋ ከሎ ግና ሓቋፍ ዝኾነት ሓረግ ወይ ቃል ኣብታ ጥቅስ ኣቀሚጥሎ ንመለስ ሞና ኣብታ ጥቅስ ተበገስናላ ኢሳያስ 56 ኢሳያስ 56 ርኢኹም ማዶ
تغسلسته أبا حنت نجار قميت ولا الله يا زقمت أخ أنت يا اتمس إجزابير حبر الزجبرة متعاتن يا مسبلة بحق إجزابير كابوز بو كفالينيو انتهي عيب الحزوازيا شو قصلو تسلوب دما إنه نقص أمي ها عيبل ريحمن زين كل تترجي من زلوا حرك انت زين قال تين عيبل تلنا دايركت تأزازي نفتون نطلعين تأزازي من يزز زلوا إجزابير بحلو أنا نقص أمي عيتبل أنا إجزابير كابوز بخفاليني عيتبل عيتبل زلا ترنا في تحرق نايتي تقصية ويحقق في حسابها ويقال نايزيا لذي إجزابير عيتبل ندحري لك بزعبة هيوتك بزعبة أقول قولتك بزعبة نبرخة بزعبة صرحك عيتبل أنت آمين بل وعيتبل أملاخ زي بلو بزعبة عيتبل صقا يسوع كريستوس بزعبة زي تزاربه عيتبلي آمين ترى خطبلي عيتبلي أنا قص أمي عيتبل تايلو الشيء عيبلنا يا خطبل لذي نيوتنا ننابرانا هيوت نزرعلو إمامك ما تقوله نو أنا كاب سمبراتو ملكتنا عنا زلنا السبيبل قيرونا تقامقا تفعلتن نغو بيزنس كا عنوتن كما تقوله نو فري عصبي كاب أملاخ بزح زخانة نغو صومي هاي تباهيلي أنا بفصم زعبا يكون نزبل بزعبا أقول قلت كا قطعات تقوله بزعبا حداركا بزعبا نبرخا شجرك بزح كله عتا هزبي تما يتبل إجزابير عيتبل قبلك خلو تزارب يزبلك هذول ماله تزاروا جن تسمع يزبلوا بزعبخة آمين بقولوا لي تسمع بزعبخهم تزاروا تي أملاخ بزعبخهم تزاروا مثالي عصر شمان تم عرف كزارب كله تقصي عسران حدا نتايلو موتن هيوتن أب سلطان حدا نجاري زلوا موتن هيوتن أب سلطان حدا نجاري نجارني قال يلا مرقم زرع حلفات صنحكا برغة زرع لم يعد صنحكا أبزي حمق زرع حالفات صنحك أبتيا أبزي سناي زرع عصيتك خطوت ويا بيتك الذي إجزابير سلطان زقمت الله أكل لنا إذا أكل زخان إجزابير إذا يبل الله برخة زرع الله أنا نقص أمي أتبال هاللويا إساس زجيري الرجال زرع الله أتبالو إزبل إجزالو إجزابير مسكن كسام ماسي إذا سبز كوي زلو موت بيتا يكون نزلو تفاد أبايا كفت أمني إتسباتن هزبن قالوا تنزبلو علمن سيطان نزبلو بزعباي أيكوني كسامع عسي خبل زلو إذا سب كسامع عسي خوج ويكزارب زلو ندعريلنا كنا ذاتو خساب زلوات هيوت كزار على الله نتا هيوتو نابرو خساب زغير كم تجزابير زبلو أملاخ زبلو بزعبو أنا نقص أيكونكون زد تبارك كي لمعت راح يزلو أبا يبل لمعت خساب زقبل لمعت خساب زقبل إرمياس كساب ما يقريتا هزكيل أبت سلاسان شوعتن معرف كسام ما أصدق قال تزاريبو أتيوم نقطات عطات أمتنتاي كساب زغنو نقولني هياو تنفاس زغنو عطمي نبعطمو كساب زقات عطم مغدني قربتن جماوتن سجان كساب زلبسي قال تزاريبو عطازبي بزعبة خناتات قال تزارب تزاربو قال كان قال برختي قال كان انت السيطان زغنا أيكونن قال دقمتن عطانتن تنقلتن زبلو أيكونن سماين مدرن فترة أب سماي كوين غان عخاز ملكته كازلو أبوها بزعبة غاز قدس أملاخ كاز زبالو قال بزعبو تزهرب شعوب بعلو نسنتاي كخوني مسلكم برخفت كتري وياهم سقاه كلبس كتري وياهم كنا تاتك عاير كله تري وياهم زتعات ودا قدول لك لو مي بقالات أفكا برخت كاجركا كفتو زابير سلطان قميت الخلو سلطان برخت لذي إساس رقوط زخون نجاري تزاريو أيتبل زابير زي بقولوا قال أيتبل متربر ناتكا كسب نابلم عزقير فريقة خان أبزحك خساب تأكب كناتات كان أواجات كان كسب زقمتل زقاماتل هاللويا قال برخة تزارب أيتبل ندحر تباهيلو أيتبل لذي إساس إزي عمل أختي زي أي زحل له أنا نقص أمي أيتبل من تمسك زابير حبرة سكبر إزي متنخاف إزي مدراو تحستو خي مسلوكم حرا حدا حاوخ خفتو كخلص مدراو تحستو يبارك كايمش جزاك جبرالك خيل عمل خباركو ماكينه جزالك خيل تكال اوكي مدراوي اذا كن مدراو طرح يكونن اذا زاربنا زلو سمياون مدراون برختي متنخافنا الى علي ناي دغ كله زخفت منم كعطو زيكل ناي املاخ برختي سلازا انا كل زمل الله يندي اذا ينزلني كلاني بزين كعقبه ايتبل እግዚአብሔር زي بقولو قال نبيتك
ንውሉድካ ንስራሕካ ንመንፈሳዊ ኣገልግሎትካ ንዕዮኻ ኣብ ምምላስካ ኧረ ፕሮሰስኩም ኣእትዎ ንፕሮሰስኩም ኣይትበልዎ ንስኻትኩም ንቁፃት ኣእዋም ኣይኮንኩምን ጸሊ ዝርከበኩም ልምዓት ዝርከበኩም ብሉፅ ፍረታት ዝቕንጠበኩም ናይቲ ልዑል ውህበት ዝተቐመጠልኩም ነብሱና ከምዚ ጌርና ክንሪኣ ጽቡቕ እዩ ታሪክ ዝቕይር እግዚአብሔር ሙሲና ሓድነት ጌርና ዘለና ሃሌሉያ ሎሚ እንታይ እዩ ኣብ ህይወትኩም ንቕይፁ ተዓፂኩም ዘሎ ናተይ ነገር ደሪቁን ዘሎ እዚያ ነገር እዚኣ ኣብ ፍረ ክትበፅሓላ ኣይከኣለትን እዚያ ነገር እዚኣ ብፍጹም ተስፋ ቆሪፀላ ኢደይ ሂቤ እትብልዎ ነገር ኣለኹም ጥዕናኹም ክኾን ይኽእል ስራሕኩም ክኾን ይኽእል ሓዳርኩም ክኾን ይኽእል ውሉዳትኩም ክኾን ይኽእል መንፈሳዊ ኣገልግሎትኩም ክኽእል ማሕበራዊ ህይወትኩም ክኾን ብዘየገድስ ሎሚ ኣብዚ ነጥብታት እዚ መንፈስ ቅዱስ ክዓይፈት ኣሎ ኣባኻትኩም ክዓይፈት ኣሎ ሃሌሉያ በዚያን ነጥብ እዚአን ክንጽልይና በዚአን ክንጽልይና ኣነ ንቁጾሜ ኣይትበል ኢልካኒ ኢኻ ሎማዓንቲ ሎሚ ከምኡ ኢልካ ተዛሪብካኒ ኢኻ ስለዚ እብል ኣለኹ ሃሌሉያ ተዛረቡ ስለ ደቅኹም ተዛረቡ ስለ ዕዮኹም ተዛረቡ ስለ ኣገልግሎትኩም ተዛረቡ ስለ ሓዳርኩም ተዛረቡ ስለቶም ብእምነት ዝተቐበልኩምን እትቕበልዎምን ውሉዳትኩም ተዛረቡ እግዚአብሔር ኣይትበል ይልካሎ ክፉእ ዘርኢ ኣይትዝራ ይልካሎ ንቁፅ ኣይትበል ይልካሎ ፍረ ዘይብለይ ኣይትበል ይልካሎ ሃሌሉያ ኣቦ ነዚ ቃላትካ ዝመንፈስ ኣልምሶ ሃሌሉያ ተኣምራት ይኹን ዝተዓፅወ ምኽፋት ይኹን ብሽም የሱስ ካብ ቃልካ ዝተላዕለ ኣርዑት ዘበለ ምስባር ይኹን ብሽም የሱስ ደጌታት ምኽፋት ይኹን ናብቲ ዝዓበየን ሃሌሉያ ናብ ርሒብ ጎደናን ምውፃእ ይኹን ሃሌሉያ የስ ስምካ ይባረኽ ክብል ከለኹ ኢኻ ሓይለይ ክብል ከለኹ ኢኻ ዓቕመይ ክብል ከለኹ ኢኻ ሓይለይ ክብል ከለኹ ኢኻ ዓቕመይ ሜዳ ኮይኑ ርኤ ዓብይ ሜዳ ኮይኑ ርኤዮ ተዓብይ ከረም ጎልጎል ኮይኑ ርኤዮ ተዓብይ ከረም ጎልጎል ኮይኑ تعبي هاللويا كنزارب كلنا أخران زقعز أمنة اللاتنا هاللويا كنبل كلنا بزعبا بيتنا بزعبا هيوتنا هاللويا ناب سقاكم أي تطمتوا ناب كوناتاتكم أي تطمتوا ناب تزدرقن ما هتصناتكن أي ترايا فرزة فرق زابير فرزة قاطر عملاغي ناب تبزح فرزة أخلو عمتات أقول قلتي آتاكم أي تبل كم أي تبل حجي بشحات حالم تخصب النخون زابير كجففي زرع وانجيلكا يس سقالة بيس خطريخا عيو خطريخا برخت رجيت خطريخا كبعت كاب قدس واحد حالك هزبيخا هاللويا لومي زي تعاطولكم لومي زي تخفت قدناتاتكم رأيوه بشم يسوع كريستوس تصوعوه بزعبوه قالها وتصقلوا أملاك أنا كعيول لي هاللويا من الباش مزي تعمرات زقبر أملاك مزي مدحنكا زدل أملاك مسؤول حبرت زي قبرك حاو حافته أما كلنا نتلقى أما كلنا اندحر اللغي لومي إذا معلت مدحان حبرت إن تخل الله معلت دق برخت تقبل الله معلتي اتدحن الله معلتي سمكز لوت الله معلتي كوناتات كاز غير الله معلتي لوميا أي تحلفا نتمس زابير حبرت زي قبر سب أملاق زدالو ولو برخت هبزي أمدري نعزل على من هيوت هالو من الباشا ما كلنا قاشا سبت له نكرسوس زي فلته زي ملك تزون ناخي حفتي ناب كريستوس نعي ناب تنيوت كبرخت عدالي الله زلو قويتا زابير كبارخ تدالي الله زابير كبتصح تدالي الله أنا نقص أمي عتبل جزء مدحانك أي حلفة كان جزء برختك أي تساقر كان هاللويا سماينا بخا تنكيرو يتمت هالو يدلك هالو فقر أملاك هاللويا أنا نقص أمي عتبل هاللويا تمسجن يسوع بمنفس قال كان زقلقل كنا اتزاربنا أملا نغناتنا تزارب كأتلوت أملا هاللويا أنا نهزب خان قال تقبلنا لنا نحن نقطعات أقوى ما يكون معنا هاللويا مسخا حبرت كم جبرنا مستغل زغل أملا حدنة فقرن محرة هوة كم مسردنا دق برختنا مخفاتيغون هزب غاي كفت ناب تزرع غالو برخت يوتو ناب بوزح تسقو يساقر ناب تكزابير زراعي يلو سناي قدنا مديابي قنالو
برختي موصا يخونلو برختي مرغاص يخونلو ابت زابكنا قال نقوم علينا ابت نزبخا تزارب كاي قال دو نبل علينا هاليلويا تزاربوا بروخات احواتي سلبيتكم تزاربوا املاح زدالو بركت هالو سقاي تبلو سلو ولداتكم تزاربوا سقاي تبلو دقنا خورسو زغبو بركت እግዚአብሔር አዳሊ አሎ ከይ መሐላለፉ ከይን መሐላለፍ ከምት እግዚአብሔር ዝበለና ምዝራብ ይኹነልና ሃሌሉያ ስምካ ይባረክ yes ስምካ ይባረክ ስምካ ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ እንተ ሲና ብዘለናዮ ክብርና አምላክ ይኹን እስኪና አምላክ ክብርና ሀቦ yes በአምላክ ተሰፎ ይለናልና እግዚአብሔር ቃል አሜን በእግዚአብሔር ታይግበር ይልና ተስፋ ግበር እወ ልብኻ ቀጥ ይበል ይጽናዕ በእግዚአብሔር ተስፋ ግበር ይሉ አይትኺዱ አይትውጹ ፕሊዝ this is the last moment yes በረኸትና ጠርኒፍና ኢና ነኸይድ አሜን ኢየሱስ ጎይታዩ አሜን ሃሌሉያ እግዚአብሔር ሰናዩ ተዛረበና አምላክ ሽሙ ይባረክ አሜን ንልብና በተስፋታቱ ዝሐደሰ አምላክ ሽሙ ይባረክ በተስፋታቱ ንልብና ተዛረበ አምላክ ሽሙ ይባረክ እግዚአብሔር ይገደይ ስለኻ አሜን ማንም ሰብ ተጨኒው ቃብል ለቆማት ሓንቲ ስድሪ ክውስኽ ዝኽእል ሓንቲ እመት ክውስኽ ዝኽእል የለን ይብለና ናይ እግዚአብሔር ቃል አሜን ለዛ አምላክ መስገን እሱ ይሓልልኩም እዩ ነሱ ይሪኤኩም እግዚአብሔር ይመስገን yes እግዚአብሔር እኮ ተዛሪብሎ ብዛዕባ አዕዋፍ ሰማይ ተዛሪቡ አይዘራ አይዓጸዳ ማዕከን የብለንን ግና እግዚአብሔር በብግዚው ቀለብ ይበል ይሉ ክብርና አምላክ ይኹን ንስኻትኩም ካው ትወልጽ አሜን አና ካው ይበልጽ እስክበሉ አና ካው ይበልጽ أنا خاوي بلتي أنا خاوي بلتي والهاللويا جابير يبارك بزعبا أتكلتي مرور كزارب كله عم بابا مرور كزارب كله خاني هاي فتلة هاي زرعو هاي يتوا هاي دخمو جناح أملاح مسكن يا سلمون كم كله خبرته خماتهم تايخونن هاي تخدنن آمين هاي تخدنن زجنجن أملاح خلوكم آمين ده سمع زشنشن أملاح خلوكم نابرستو ذات أملاخ برستو ذات أقوى أملاخ ألوكم آمين ألوكم من البعض حدش بس قوي تاخد الله لي تدليو مزي نابرستو ذات أملاخ مزي بتسفى ذا سنق أملاخ كل الله يدلي الله خص اللي يدلي الله خطبله نملك هذا اللقمة حدش مز قوي تازي كل الله يدلي خص اللي يدلي خفلت يدلي أنا قوي تاز تبله سبات حدش يلقمن نحراب كوابيهم الله خينو حق زوم يس أي حلفهم مز قوي تازي من لا يخون لهم لا مسكن متى رستم يس جابير يبارك آمين يسوع قوي تاي كبرنا أملاح يخون يس نايك جابير قال تحولنا تصنحو نقص أمه أي تبال يلو أم كوا أنت قالوا يلو تصفى الله كبرنا أملاح يخون أم كوا أنت قالوا تصفى الله هاللويا أنت تقول تقوى تاي يخونيو يجيب كبرنا أملاح يخون تقول كاي كون كان به وصل لك آمين آمين دخ سمع أنت تقول تقوى يجيب ولدتها تخا أي ودون يوم آمين مستقر تأسي عند حدا صبغ دخل مريت عبد العلي غير كله عند جنان تاي خون هيوت يزر آمين آمين دخ سمع نجار كات تقوري يترفني تقوري يترف نجار يبل كم تخبها لنا صنحي أبك جابير تصفى الله هاللويا أنا يتصفى أملا بأمنة زبله سلام حقوسكم لبكم يملا آمين أنا يتصفى أملا بأمنة زبله سلام حقوسن لبكم يملا أنا يتصفى أملا بأمنة زبله سلام حقوسن لبكم يملا أيوه هاللويا سلام يجزاء بيتكم حقوس يجزاء بيتكم جون حوي يجزاء بيري باركة بارك كنا خا أتصنعني خنا خا لبنا الله عيلك يا خبتك يجزاء بير ذهبك أتقام ملشي وسخلك ملش كاسفح دق زرات خا ورس بيسوس كريستوس سمار كم تانكت كيسي يجزاء بير بتناتو عدك يعتك كريد يكبرك خبرنا أملاح يخون هاللويا أبا فازر لازم نبرنا معلتنا مسكنا كلنا كابتا كنجمر كلنا بصلوت زقومت حفتي كذاب زاس عزية بدحريت بصلوت زقوم حوات أحد يا بيربو ترد أملاخ ترقف أملاخ رديت كن اللهم حجز كن اللهم والتا خنهم رديتهم نسخة بكريستوس يسوع مسناي زبلة قباب اللهم جابير عبي سلهز بخاون بارخك كاللخو مرق حزبي بروح حزبي زبلكا بيتاون موتون يبارخ بيسوع كريستوس ياوشم نسخة خللا خنهم نسخة كرمية موسى مجلسهم نسخة خن كبرها دجنهم يخون بكريستوس يسوع كفو كيرخوا ملك الدحان جبرنا اللهم
እታው መውጾም ዘበለ ሁሉ ዝተባረኸ ይሁን ተግባር አዳውም ይባረክ ቃላት አፎም ሐሳባት ልቦም አብ ቅድሜኻ በሆግ ይሁን እግዚአብሔር ዝገብሮ ዘበለ ሁሉ